ۋاي ئايرىلغان ئېقى بۆلۈنگەن، ئاللا بۆلۈنگەن. ئاۋۇ بۆرىگە يەمدۇر جان. جىمى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارى ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى ھايات شاھىتلەر سۆھبەت پروگراممىمىزدا ئۇزۇن يىللاردىن بۇيان ئامېرىكىدا ياشاپ تۇرۇۋاتقان غۇلامىدىن پاختا ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، غۇلامىدىن ئاكا، قانداق ئەھۋالىڭىز، ياخشى تۇرامسىز؟ كۆپ رەھمەت، ۋەئەلەيكۇم ئەسسالام. غۇلامىدىن ئاكا، ئاۋۋال مۇشۇ سىزنىڭ ھاياتىڭىزنى تونۇشتۇرۇشتىن بۇرۇن، سىزنىڭ دادىڭىز ھەققىدە، بوۋىڭىز ھەققىدە، مۇشۇ ئۇرۇق-تۇغقانلار ھەققىدە، سىز قاچان، قەيەردە تۇغۇلغان، مۇشۇلاردىن سۆزلىگەچ، ئۆزىڭىزنىڭ پۈتۈن ھاياتىنى بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ، كۆپ رەھمەت. مەن ئانامدىن 2.5 ياشىمدا، ئانام ۋاپات ئەتكەندىن كېيىن، مەن چوڭ ئانام، چوڭ ئانام دېگىنىم مېنىڭ ئانامنىڭ ئانىسىنىڭ ھىمايىسىدە چوڭ بولدۇم. دادامدىن 7 ياشىدا ئايرىلىپ، مەن يەنە شۇ چوڭ ئانامنىڭ ھىمايىسى ئاستىدا يېتىشتىم. شۇ چاغلاردا مەن قەشقەردە ئېچىلغان نمۇنە مەكتەپ دېگەن يېڭى مەكتەپتە بىرىنچى ئىپتىدائىي مەكتەپنى، ئىككىنچى ئورتا مەكتەپنى پۈتتۈرۈپ، كېيىنچە ئېچىلغان گوجىبەن دەپ ئاتالغان گىمنازىيۇمدا 2 يىل ئوقۇپ، ئۇندىن كېيىن مەن باشقا مەكتەپلەرگە ياكى ئۈرۈمچى يا تاشكەنتكە ياكى نەنكىنگە، ئۇ زامانكى مەركەزگە ئىمتىھانلىرىغا كىرىپ، بىرىنچى ئەلا دەپ ئىمتىھاندىن ئۆتكەن بولساممۇ، مېنى بۇ چوڭ يەر ئىگىسى، بۇرژۇۋا، پان-تۈركىست، پان-ئىسلامچى دېگەن قالپاقنى كىيدۈرگەن دادامنىڭ بالىسى بولغىنىم ئۈچۈن مېنى ئوقۇشتىن مەھرۇم ئەتتى. ئوقۇش ھەققى يوق دەپ ئانكېتلىرىمنى گېرى چېۋىرگەن ۋاقتىدا مەن خانلىق مەدرىسىدىكى داڭلىق ئالىملەردىن ئەرەبچە، فارسچە تىللاردا ئىسلام تارىخى ۋە قۇرئانى كەرىم تەپسىرلىرىگە قەدەر ئوقۇپ، 4 يىلچە ئوقۇدۇم. مانا شۇ چاغلاردا مېنىڭ دادام ئەھمەت پاختا دەپ تونۇلغان. پاختا دېيىشىدىكى سەۋەب، مېنىڭ دادامنىڭ دادىسىنىڭ دادىسىنىڭ دادىسىدىن تارتىپ پاختا تېرىلغۇچىلىق ئىشلىرى بىلەن مەشغۇل بولغىنى ئۈچۈن، دادامنىڭ دادىسى مۆمىن چوڭ، ئۇ قەشقەردىكى پاختالارنى توپلاپ، دوگوۋار قىلىپ، يەنى ئېكسپورت قىلىدىغان بىر جەمئىيەتنىڭ رەئىسى بولۇپ سايلانغان ئىكەن. مانا شۇنىڭ بىلەن قايسى مۆمىن چوڭ دېسە، ئۇ پاختا مۆمىن چوڭ دەپ ئاتالغان ئىكەن. ئەنە شۇ چاغلاردا مېنىڭ چوڭ دادام ۋاپات ئېتىپ، دادام پۈتۈن ئۇ يەر زېمىنلەرگە قاراپ، دېھقانچىلىق ئىشلىرى بىلەن شۇغۇللانغان ۋاقىتلىرىدا، دادام ئۇ زامانلاردا ئىنقىلاب دەۋرى ئىكەن، 1933-يىلى. شۇ 1933-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ، ئەنە، باش قوماندانى بولغان مەھمۇد مۇھىتى، مەھمۇد سىجاڭ دەپ ھەم ئاتىلىدۇ. شۇ زات بىلەن دادام ناھايىتى يېقىن ئىكەن، ئىشبىرلىكى قىلىپ، يېڭى مەكتەپلەرنى ئېچىشقا باشلىغان چاغدا، دادام دەسلەپ قىلىپ، ئۇ ئەۋۋەلقى زاماندىن قالغان ھېلىقى سامان تولدۇرغان بورىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ، ئەلىپبە-تەسە ئوقۇپ، 3 يىل ئوقۇسىمۇ خەت يازالمايدىغان بىر نېمىلەر بار ئىدى مەكتەپتە. شۇنى دادام، مەن يېڭى مەكتەپ ئاچايلىق دەپ، مېنىڭ ئەسلى پاختا زاۋۇتى بولغان يەردە، يەنى پاختا زاۋۇتى كەچتى بۇ يەردە. دادام، چوڭ دادام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، دادام تاشكەنتتىن پاختا زاۋۇتى ئەكېلىپ قۇرغان ئىكەن. قىزىل دەرياسىنىڭ بويىدا، سوقا تۈگمەنلەر بار يەردە. شۇ پاختا زاۋۇتى قۇرغاندىن كېيىن، بۇ دادام ئەھمەت. قايسى ئەھمەت دېسە، ئەھمەت پاختا دەپ بۇ ئىسىم بىلەن تونۇلغان ئىكەن. شۇ چاغلاردا دادام ئاچقان مەكتەپلەردە ئانام نامىغا بىر قىز مەكتەپ، مېنىڭ چوڭ دادام نامىغا بىر ئوغۇل مەكتەپ، 35، 35 كىشى ئوقۇيتتى شۇ چاغدا. مەن ئۇ زامان ئاران بىر كىشى يۆتىلەپ ماڭسا تۇتۇپ ماڭالايدىغان ۋاقىتلاردا، مەن شۇ 1933لەردە تۇغۇلغان ئىكەنمەن، شۇ ئىسلام جۇمھۇرىيىتى قۇرغان زامانلاردا. ئۇندىن ئەۋۋەلرەك دادامنى بۇ بىز ئىسلام ئاچتۇق، يەنى ئىسلام جۇمھۇرىيىتى بولغان بۇ جەمئىيەتكە بىز قورال لازىم. ئۇ چاغدا يېڭىشەھەر، كونىشەھەر دېگەن بار ئىدى. كونىشەھەر دېگەندە سېپىلنىڭ ئىچىگە قورشالغان خىتايلار تېخى تامامىيلى تازىلانمىغان چاغلاردا، بۇ مەھمۇد مۇھىتى بىزگە قورال لازىم. بىز تېخى يەكەن، خوتەن بۇ تەرەپلەرگە يايىلالمىدۇق دەپ، شۇ چاغدا قورال ئېلىش ئۈچۈن دادامنى تاشكەنتكە يوللاشقا، مەھمۇد سىجاڭ، يەنى مەھمۇد مۇھىتىنىڭ ئاكىسى مۇسۇل ھاجىم بىلەن بەش كىشىلىك ھەيئەتنى ئېۋەتىش ئۈچۈن، قورال ئېلىش ئۈچۈن قەشقەردە پۈتۈن خەلقنى توپلاپ، ئىئانە توپلايدىكەن. شۇ چاغدا دوسقان ئېچىپ، ئىختىيار قىلغانلار بىزگە ياردەم قىلسۇن دېگەن چاغدا، ھەتتا خاتۇن-قىزلار قۇلىقىدىكى زىرىنى ئېلىش ئۈچۈن قانىتىپ تۇرۇپ، چىقىرىپ، قولىدىكى بىلەزىك ئالتۇنلىرىنى شۇ ئاق داستىخانغا تاشلىغان ئىكەن. شۇ چاغدا ناھايىتى جىق ئالتۇن، كۈمۈش، خۇسۇسەن بۇ قىممەتلىك ياقۇت تاشلارنى، ئىچىدە ئالماستا بار ئىكەن. شۇنداق قىممەتلىك تاشلار بىلەن بەش ئات مال قىلىپ، دادامنى ئەركەشتام يولى ئارقىلىق تاشكەنتكە ئېۋەتىشكە بۇيرۇيدىكەن. مىللىي مۇداپىئە رەئىسى بولغان مەھمۇد مۇھىتى. دادام ئىلتىماس قىلغانىكەن. سىلى باشقا كىشىنى ئېۋەتسىلە، مەن تۇرۇپ تۇرسام دېگەندىكىن، ناھايىتى ئاچچىقلىنىپ، ئەمىت ئاخۇن، سىز بارمىسىڭىز كىم بارىدۇ؟ سىز بارىسىز دېگەن چاغدا، سەۋەب نېمە دېسە، مېنىڭ خاتىنىم ئېغىر ئاياغ، بۇ شۇ بىر ئاي، ئىككى ئاي ئىچىدە تۇغۇلىدۇ، تۇغىدۇ. مېنىڭ بولۇشۇم لازىم دېگەن چاغدا دادام شۇنى دەپتىكەن، مەن ئىكەنمەن شۇ تۇغۇلىدىغان ئادەم. شۇ چاغدا سەن تۇغۇلۇش ئالدىدا تۇرغان چاغدا مېنى تاشكەنتكە ئېۋەتكەن، بىز تاشكەنتكە باردۇق دەيدۇ. بۇ يەردە مەن مۇھىم نەرسە شۇكى، بىز شۇ بەش ئات ناھايىتى قىممەتلىك تاش، ياقۇت، ھەممىسىنى بىز نېمىگە ئاپىرىپ، تاشكەنتكە ئاپىرىپ تاپشۇرۇپ، بىزنىڭ غايىمىز شۇ يېڭى چىققان بەش ئاتار مىلتىق، شۇنىڭغا ئوخشىغان مىلتىق قوراللارنى ئېلىش مەقسىتى بىلەن بولغان. بىز باشلىغان ئىنقىلابتا 10 ئادەمدە بىر مىلتىق، بىر پاي ئوق ئاتسا ئىسسىپ كېتىدىغان، توختاپ قالىدىغان. شۇنداق مىلتىق، قالغان توققۇز ئادەمدە چوماق بار ئىدى. چوماق، جۇلغۇننىڭكى چومىقى قىلغان. شۇنىڭ بىلەن بىز خىتايلارنى قوغلاپ چىقىرىپ، بىز ئازاد بولغانتۇق، شۇنىڭ ئۈچۈن قورال لازىم ئىدى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنى قورالغا ئېۋەتكەن چاغدا بىز، مەن بىرىنچى قاتار ھاياتىمدا بۇنداق چاپاننى كىيمىگەنتىم دەيدۇ دادام. قۇيرۇقلۇق قارا شەپكىلەرنى كىيىپ بىزنى ياساپ، شۇ يەرگە ئېۋەتكەن دەيدۇ. شۇ چاغدا بىز تازا چېگرىگە يېقىن كەلگەن چاغدا بىر دەريانىڭ بويىدا بىز توپلىنىپ، بىر ئىستىراھەت قىلىپ، تازىلىنىپ، ئەتىگەنلىككە ئۆزبېكىستان چېگرىسىدىن بىز تاشكەنتكە بارىمىز دەپ ھازىرلانغان. شۇ چاغدا بىز بىر، شۇ بەش كىشى بىز مەسلىھەت قىلدۇق دەيدۇ. بىزنى يېڭى ھۆكۈمىتىمىز بۇ قوراللارنى ئېلىش ئۈچۈن مۇشۇ ئالتۇن كۈمۈشلەرنى بىزگە بەردى. مېنىڭ پىكرىمچە، بۇ ئالتۇن كۈمۈش، بۇ نېمىنى سوۋېت ھۆكۈمىتى، سوۋېتلار ئىتتىپاقى مۇتلەق قەتئىيەتلىك ئالىدۇ بۇنى بىزدىن. ئەمما قورال بەرمىسە كېرەك. بىزنى قۇرۇق گەپ بىلەن سىلەر كېتىۋېرىڭلار، كېيىن ئارقاڭدىن ئەۋەتىمىز دەپ قويۇپ، بۇنى بەرمەيدۇ، چۈنكى بۇ رۇسىيە، يەنى سوۋېتلار ئىتتىپاقى بىزنى سۆزدە قۇۋۋەتلەپ، ئارقىدىن بۇ شىڭ شىسەي، يەنى باشقا ئېتى شىڭ دۇبەن دېگەن خىتاي قوماندانى ئۈرۈمچىدىكى، ئۇنىڭغا ياردەم بېرىۋاتىدۇ. ئوق ئۆتمەس تانكىلىرىنى بېرىۋاتىدۇ. ئوق چاچار ئۇچقۇچلىرىنى بېرىۋاتىدۇ. شۇنىڭغا ياردەم قىلىۋاتىدۇ. بىزنىڭ بۇ يەردە ئىسلام جۇمھۇرىيىتىگە ياردەم بەرمىسە كېرەك دېگەن پىكىر ئوتتۇرىغا ئېتىلدى دەيدۇ. شۇ چاغ نېمە قىلايلى دېسەك، كېرىم ئاخۇن ئاكام دېگەن ئارىمىزدىكى بەش كىشىنىڭ بىرى تەكلىپ بەردى دەيدۇ. بارى بۇنى بىزمۇ قوبۇل قىلىمىز. بۇ ئورۇس بەرمەيدۇ. مۇشۇ ما تەرەپ ئافغانىستان ئىكەن، بۇ تەرەپ ھىندىستان ئىكەن. بىز شۇ تەرەپكە ئۆتەپ كېتىپ، شۇ يېرىم كۈنلۈك يول، شۇ تەرەپكە ئۆتەپ كېتىپ، بۇ پۇلنى، بۇ قىممەتلىك نەرسىلەرنى بىز سېتىپ، بىر ئامېرىكامۇ ياكى ئەنگلىيەنىڭمۇ ئەڭ چوڭ بانكىسىغا ئامانەت قويۇپ تۇرۇپ، بىز چەت ئەلدە 100 دانە تەلىپە ئوقۇتۇۋالساق، شۇ تەلىپىلەر ئوقۇپ يېتىشكەن چاغدا بۇ يۇرتنى قۇتقۇزالايدۇ. بىزنى خىتايدىن قۇتقۇزىدىغان ئوقۇغانلار بولىدۇ. دېگەن چاغدا بۇنى ھەممىسى، بۇ ناھايىتى ياخشى مەسلىھەت. ئەمما بىزگە بۇ يېڭى قۇرۇلغان ھۆكۈمەت ئىشەنگەنلىكى ئۈچۈن بىزگە ناھايىتى كۆڭۈلدىن چوڭ بىر ۋەزىپىنى بەردى. بۇلارنى بىزگە ئامانەت ئەتتى. بىز بۇنى تاشكەنت ھۆكۈمىتىگە، ئۇ سوۋېتلار ئىتتىپاقىغا تاپشۇرماستىن بىز بۇنى ئېلىپ كەتسەك، بىزنىڭ خەلقىمىز ئاڭلىمايدۇ، چۈشەنمەيدۇ، بۇنى ئېلىپ قېچىپ كەتتى. بۇ ھۆكۈمەتنىڭ ئەمرىگە ئىتائەت قىلمىدى دېگەن بىزگە ئېغىر جىنايەت، گۇناھ ئارتىلىدۇ. بۇنى خەق چۈشەنمەيدۇ بىزنىڭ ياخشى نىيىتىمىزنى. ئەڭ ياخشىسى بىز ھۆكۈمىتىمىزنىڭ ئەمرىگە بىنائەن بۇ ئەمرنى يېرى ئورۇندايلىك، بېرەيلىك. بىز شۇ يولدا خىزمىتىمىزنى ئادا قىلغان بولىمىز دېگەن چاغدا ھەممىسى توغرا گېپىڭىز. شۇ مەسلىھەتكە كېلىپ بىز ئەتىسى ياخشى كىيىنىپ، بىز بۇنى تاپشۇردۇق دەيدۇ. بىزنى سوۋېتلار ئىتتىپاقى ناھايىتى قىزىل گىلەم سېلىپ، بىزنى ناھايىتى ياخشى كۈتۈۋېلىپ، مېھمان قىلدى. بىز ئۇ ئامانەتنى تاپشۇردۇق. قولىمىزغا بىر خەت ھۆججەت بەردى. سىلەر كېتىۋېرىڭلار، بىز ئارقاڭلاردىن ئېۋەتىمىز دەيدىغان. شۇ چاغلاردا ھېسابىمىز بىر مىلتىق ئۈچۈن 12 دانە قوي بېرىشىمىز لازىم ئىدى دەيدۇ. يەنە باشقا بىر قوراللارنى ھەر بىر ئوق مۇنچە قويغا بەدەل بولاتتى دەيدۇ. شۇ ھېساب بىلەن بىزگە ئېۋەتمەكچى بولدى دەيدۇ. بىزنى ناھايىتى مېھمان قىلىپ ئۇزىتىپ قويدى. بىز ھۆججەتنى شۇ چاغدا كېلىپ مەھمۇد مۇھىتى، يەنى مىللىي مۇداپىئە نازىرىغا تاپشۇردۇق دەيدۇ. ئەمدى بۇ مېنىڭ دادامنىڭ گېپى. مەن ئەمدى يەنە كەڭرەك سۆزلىسەم. سىز دادىڭىز بىلەن قاچان كۆرۈشتىڭىز؟ بۇ گەپلەرنى سىزگە قاچان، قەيەردە ئېيتىپ بەردى؟ سىز ۋەتەندە قېلىپ قالغانغۇ؟ ھە. دادامنىڭ بۇ گەپلىرىنى 14 يېرىم يىل، يەنى 15 يىل كېيىن، دادامنىڭ ھاياتلىقىنى ئۆگەنگەندىن كېيىن، مەن ئىستانبۇلدا دادامغا قويۇشۇپ، بۇ گەپلەرنى ئۆز ئاغزىدىن ئىشىتتىم. يەنە مۇھىم بىر گەپلىرى بار. ئۇنى دېيىشتىن ئەۋۋەل، نېمە ئۈچۈن سەن 14 يىل نېمە بولدى بۇ ئارىدا دېسىڭىز، دادامنى بۇ شەرقىي تۈركىستاندىكى ھۆكۈمەت، ئۇنىڭ جەنۇبىي شىنجاڭ دەپ ئاتالغان ئالتە شەھەردىكى ئەڭ چوڭ باش قوماندانى دادامنى قىچقىرىپ، بۇ سىز ئەھمەد، سىز يېڭى مەكتەپ ئېچىپسىز. تارىخ، جۇغراپىيە ئوقۇتۇپسىز. تۈركىيەدىن مۇئەللىم ئەكەپسىز. سىز بۇ سىياسىتىمىزگە قارشى ھەرىكەت قىلدىڭىز دەپ ئۆلۈم جازاسىغا مەھكۇم قىلغان بىرىنچى قاتاردا. ئۆلۈم جازاسىدىن قۇتۇلۇش ئۈچۈن ئۇ چاغدىكى گومىنداڭچى، يەنى ئۇ قوماندانلار كۆپى ھۆپىنكەش خىتايلار بولغىنى ئۈچۈن پۇل لازىم ئىكەن. دادام بىر ئامال قىلىپ، 14 جىڭ ئالتۇن بېرىپ، يەنى پارىخور خىتايغا پۇل بېرىپ، ئۆلۈمدىن قۇتۇلغان ئىكەن. مەن 14 جىڭ بولغان، نېمە بولغانلىقىنى بىلمەيمەن، قانچە كىلوگرام بولغىنىنى. پەقەت 14 جىڭ ئالتۇن، دادامنىڭ دېگىنى. بەرگەندىن كېيىن يەنە دادام ئازاد بولىدىكەن. زاتەن دادام ھەر 3 ئايدا، 5 ئايدا بىر سوراق سوئال بىلەن قاماقتا يېتىپتىكەن. ئۆمرىنىڭ يېرىمى. شۇ قىلدىڭ، بۇ قىلدىڭ. سەن نېمىشقا جۇڭگو بىلەن تىجارەت قىلمايسەن، ھىندىستان بىلەن، رۇسىيە بىلەن تىجارەت قىلىسەن دەپ دادامنى قانچە قاتا سولاپ چىقىرىپ، سولاپ چىقىرىپ شۇنداق قىپتىكەن. شۇنداق بولسىمۇ يەنە دادام كۆپرەك ئۆزبېكىستان، قىرغىزىستانلارغا بېرىپ، ئۇ يەردىن مال-مۈلۈك كەلتۈرۈپ، دادام مەملىكەتتىكى ژۇڭ، بىزدە تىۋىت دېگەن ناھايىتى يۇمشاق ژۇڭ بار ئىكەن. شۇنى يۇدۇرۇپ، ھازىرلاپ، پاختىنى توپلاپ، دوگوۋار دەيدۇ، بىزدە ئەمدى ئېكسپورت قىلىدىكەن. ئۇنىڭغا بىزگە لازىملىق ھەتتا چويۇن قازانمۇ، كالاچمۇ، شۇ، بۇ كىيىم-كېچەك، رەختلەر كېلىدىكەن. ئەپسۇس، مىڭ ئەپسۇس. مەن كەلگۈسىدىكى ياشلىرىمىزغا مەن شۇنى دېمەك ئىستەيمەن، بىزدە بىر ژىڭنە ياسايدىغان بىر فابرىكا بىر يەرمۇ يوقكەن، يول قويمىغانىكەن. ئىش يازىدىغان قەلەمنى ھەم قىلالمايدىكەنمىز، يول قويمايدىكەن. ئاشۇنداق پاخال سالغان بورىدا ئولتۇرۇپ ئېلىپبە تەسەنى ئوقۇيدىغانلارغا ياردەم بەرگەنىكەن. يېڭى مەكتەپكە يول قويمىغانىكەن. ئۇيغۇر تارىخىنى ئوقۇغان ئادەم يوق بولۇپ كېتىدىكەن. كىتاب دېگەن يوق ئىكەن. مانا شۇ ۋەزىيەتتە خەلقتە بىر ئويغىنىش بولغان. ئاتۇشتىن باشلاپ قەشقەردە ھەممىسى مەكتەپ، يېڭى مەكتەپ ئېچىلىپ، بۇ كەڭرىگەندىن كېيىن بىزنىڭ ئەپسۇس، مىڭ ئەپسۇس، بەزى جاھىل ئوقۇمىغان بىزنىڭ يوغان سەللىلىك كىشىلىرىمىز چېقىپ قويغانىكەن. بۇلار يېڭى مەكتەپ ئاچتى. بويۇنلىرىغا تەۋقى لەنەت ئاستى. بۇنى كىرىۋاتنى تەۋقى لەنەت دەپ قويغان. تەۋقى لەنەت ئاستى، ساقىلىنى بېشىغا قويدى. چېچىنى، ساقالىنى چۈشۈرتۈپ بېشىغا قويغان، شۇ قىلغان، بۇ قىلغان دېگەن گەپلەر بىلەن ئاتىلىدىغان. ئەمدى دادامنى شۇ چاغدا سەن جەدىدچى، جەدىد دېمەك، يەنى ئىسلاھات پەرۋەر. ئۇ نېمە بىلەن قاماپ چىقىرىپ قىلغان چاغلاردا، مەن سىزلەرگە ئېيتسام، ياشلار بۇنى بىلىپ قالمىسا لازىم. بىزنى جاھىل قويغان. كىتاب دېگەن نەرسە يوق. بىر تارىخ ئوقۇغان ئادەمنى ئۇنى يا سولاپ قويغان، يا يوقىتىۋەتكەن. شۇنداق بۇ ۋەزىيەتتە مەن دادامنى ئۈچىنچى قاتا ئاقسۇ ۋىلايىتىگە پالى قىلدى دەيدۇ خىتايچىلار. يەنى، سەن 2 يىل ئاقسۇغا كېتىپ قەشقەرگە كەلمەيسەن دەپ، رۇسلار سىبىرىيەگە ئەۋەتكەندەك ئاقسۇغا ئەۋەتتى. ھالبۇكى ئاقسۇ ناھايىتى چىرايلىق بىر يەر. بىز ئاقسۇدا 2 يىل قالدۇق. سەن ئاقسۇغا كەلگەن چاغدا ئاقسۇدىكى كاتتا بايلار بولسۇن، ھۆكۈمەت بولسۇن، سەن تىجارەتنىڭ ناھايىتى چوڭ ئادەم ئىكەنسەن. سېنى ئاقسۇ ۋىلايەتلىك مەركەز بانكىسىغا جىڭلى قىلىپ ئەۋەتتى. جىڭلى دېگىنى شۇ باشلىق قىلىپ ئەۋەتىدىكەن. دادام شۇ بايلارنىڭ ئادرېسىنى ھەممىسىنى بىلگەندىن كېيىن بېرىپ، ھەممىسىدىن تەشۋىقات قىلىپ، بىزگە مائارىپ لازىم، خەلقنىڭ ئوقۇشى لازىم دەپ پۇل توپلاپ مەكتەپ ئاچقان. مەكتەپ ئېچىڭلار، مەكتەپ ئېچىڭلار دەپ شۇ ئىشلار بىلەن مەشغۇل بولغان. يەنى بۇنى دېيىشىمدىكى سەۋەب، بۇ مەكتەپلەر چوڭلاپ كۆپەيگەن چاغلاردا ئاقسۇ ۋىلايىتىندە چاڭچىلىخانا دەپ ناھايىتى كاتتا بىر بىنا بار ئىكەن. خىتايلارنىڭ تىياتىرخانىسى ئىكەن. دادام كاتتىلار بىلەن گەپلىشىپ، مەسلىھەتلىشىپ، بۇنىڭ نېمە ھاجىتى بار بۇ يەردە؟ خىتايلار بولمىسا، بۇنى چېقىۋېتەيلىك بۇ چاڭچىلىخانىنى دەپ چېقىپ، يەنى خەلق كۇلۇبى، خەلق كۇلۇبى دەپ ئىسىم قويۇپ، ئۇ يەرگە دەسلەپ قىلىپ قەشقەردىن ئاشۇ قەدىمىي مۇقامچىلارنىڭ باشلىقى بولغان چوڭلىرى، روزى تەمبۇرى، قاسىم ئەننەغمە دېگەنلەرنى ئاقسۇغا ئەكېلىپ، ئاشۇ يېڭى ئاچقان چاڭچىلىخانىنىڭ ئورنىغا يېڭىدىن ياساپ چىققان خەلق كۇلۇبىدا بىرىنچى قاتار مۇقام ئانسامبىلىنى مۇقامىنى، ئۇيغۇر مۇقامىنى جانلاندۇرغان. بۇنى خەلقلەر ناھايىتى ياخشى سۆيگەن. بۇ گەپلەرنى مەن كېيىن چىققان، شۇ يەردە مۇئەللىم بولغان ئاقسۇدا، شۇلاردىن ئېشىتىپ، مەن غۇلامىدىن ئەمەت پاختىنىڭ ئوغلى دېگەنچە سۆيۈپ كەتتىم، قۇچاقلاپ، مەن مۇئەللىم ئىدىم. بۇ سىزنىڭ دادىڭىز مائارىپ خۇسۇسىدا بىزگە جىق ياردەم قىلغان ئادەم بۇ، دەپ شۇنى ئۇ كىشىلەردىنمۇ ئاڭلىدىم. ئەمدى گەپنىڭ خۇلاسىسى، بۇ 2 يىللىق قەشقەرگە كەلمەيسىز دېگەن، 2 يىلنى يەنە شۇنداق سەبرسىزلىك بىلەن كۈتكەن ئۇ ئاقسۇنىڭ دوتىيى، خىتاي، شۇ 2 يىل پۈتە-پۈتمەس سىز كېتىڭ ئەمدى، سىزنىڭ تۇرۇش ھەققىڭىز تۈگىدى، قەشقەرگە كېتىڭ دېگەن يوللىغان. ئەمدى بۇ يەردە مەن بىر نەرسىنى قوشۇپ قوياي. تارىخىمىزدا بىلىسىز، سېيىت نوچى دېگەننى. ئۆزىنىڭ ئۆلۈم خېتىنى ئۆزىنىڭ قولىغا بەرگەن. قەشقەرگە كېلىپ، ئۇ قەشقەرنىڭ ئۇ چاغدىكى ئامبال دوتىيىگە خەتنى بەرگەن چاغدا، ۋاي، نېمىشقا ئەپ كەلدىڭ بۇ خەتنى؟ كەشكە تاشلىۋەتسەڭ، دەپ ئۇ كىشىنى ئاتقان، ھە؟ ئۇ تارىختا بار، سېيىت نوچىنىڭ ئۆلۈمى. شۇنىڭغا ئوخشىغان دادامغا ئۆلۈم خېتىنى قولىغا بەرمەي، دادامنى يولغا سېلىۋېتىپلا ئارقىسىدىن دەمبۇ دەيدىكەن، تېلېگرام بىلەن قەشقەرگە بىلدۈرگەن. ئەھمەت ھاجىم، ئۇ چاغدا ئەھمەت پاختا كېتىپ بارىدۇ. كېلىش بىلەن باراۋەر سەن ئۇنى كۈتۈۋال، ئۇ دۇنياغا ئېۋەتكىن، دېگەن. شۇنىڭ بىلەن دادام كەپتۇ. بۇ گەپلەرنى مەن دادام بىلەن 14 يىل كېيىن كۆرۈشكىنىم دېدىم. ئەمدى قەشقەرگە كېلىش بىلەن باراۋەر بىزنىڭ شۇ پاختا زاۋۇتى بار، توققۇزاق ھىلاكۇ دېگەندە، قىزىل دەريا بويىدا، شۇ بىزنىڭ سوقا تۈگمەن، ئۇلار بار ئىدى، شۇ يەردە زاۋۇت بار ئىدى، شۇ پاختا زاۋۇتى. شۇ يەرگە چۈشكەن چاغدا، ۋاي، ئەمىت ئاخۇنۇم كەپتۇ، دەپ ئادەملەر كەلگىن تۇرۇپتۇ كۆرۈشكىلى. ئەتىسىلام بۇ سىلىڭبۇ دەيدىغان شۇ ئەسكىرىي نېمە، ئادەم ئەۋەتىپ، بىز بۇ كىشىنى ناھايىتى چوڭ بىر مۇراسىم بىلەن كۈتۈۋالايلى، خوش كەپلا قەشقەرگە دەپ، قازى ئاخۇنۇملارنى، ناھايىتى چوڭ ئادەملەرنى، ھۆكۈمەت مەمۇرلىرىنى قىچقىرىپ، بىر نېمە بېرىدىكەن، خوش كەلدىڭ دېگەن زىياپەت بېرىدىكەن. ئۇ زىياپەتتە دادامنى قىچقىرىپتۇ، سىلىنىڭ شەرەپلىرىگە سىلى خوش كەلدىڭ دەپ بىر زىياپەت بار. دوتەي جانابلىرى سىلىنى قىچقىرىدۇ دەپ. دادام بېرىپ، چىرايلىق كىيىنگەن، شۇ ھالدا بېرىپ، تا 12گە قەدەر سۈرىدىكەن ئۇ زىياپەت. ئەمدى خوشلىشىپ، ئۇزىتىپ قويىدىغان چاغدا كېتىپ قالسا، ئەمدى ئەڭ ئاخىرقى ئىشىكتىن ئۆتۈش ئۈچۈن كېتىپ قالغان چاغدا، ئۇ يەتتە ئىشىك بار ئىكەن، ئەشە ئۇ دوتەيگە كۆرۈش ئۈچۈن. شۇ ئالتىنچى ئىشىككە كەلگەندە، ئارقىسىدىن بىر ئەسكەر جۇغۇرۇپ كېلىپ، ۋاي، سىلە ئەمىت ئاخۇنۇم، سىلىنى دوتەينىڭكى، يەنى گوۋېرنور ئەمدى، ۋالىي. ئۇنىڭ سىلىگە مەخسۇس بىر گېپى باركەن، سىلى بىلەن بۇ زىياپەتتە دېيەلمەپتۇ. سىلى بىر يەردە توختاپ تۇرسىلا، دەپ بىر ئۆيگە ئەكېلىپ قويىدىكەن دادامنى. شۇ ئۆيدىن ئولتۇراپتۇ، بەك ئۆزى ئىشى كۆپ، تېلېفوندا شۇ بۇ دەپ، يەنە بىر ئىشىك، يەنە بىر دەرۋازىنى ئۆتۈپ، يېقىن بىر يەرگە، ھۇجرىغا باشلاپتۇ. يەنى قىسقىسى گەپنىڭ، ئۈچىنچى ھۇجرىغا مۇشۇ يەردە تۇرۇپ تۇرسا، مۇشۇ يەرگە كېلىدۇ دەپ قارىسا، ھېچبىر تۈڭلۈكىمۇ يوق، دېرىزىسىمۇ يوق بىر ئۆي. ئولتۇرۇپتۇ. زاتەن مەن دەيدۇ دادام، مەن شۇ كۆڭلۈم ئېغىپ، مېنىڭ قەشقەردە مېنى پۇتۇمنى تازا زەنجىر بىلەن باغلاپ، ئۇ زەنجىرنى بوينۇمغا سېلىپ، بوينۇمنى نېمە بىلەن مىخلاپ، ئۇنداق پۇت-قولۇمنى قوپالماس، ئولتۇرالماس، مۇشۇنداق قىلىپ قويغان دەيدۇ، قولۇمنى باغلاپ. شۇ چاغدا مەن شۇ يەكەنگە. مەن ئۇنىڭغا سورىسام، بۇ يەر نەگە كېتىپ بارىمىز؟ يەكەن دېدى. مەن بىر شۇ سۇ ئېقىۋاتىدىكەن بۇ يەردە، شۇ يەردە توختىسا، مەن بىر ناماز قىلىۋالسام، ئىككى رەكەت تەرەت ئېلىپ، دەپ شۇ يەردە بىر ناماز قىلىپ، ھارۋىكەشكە، سەن مېنى تونۇمىسەن؟ ياق، تونۇمايمەن. مەن شۇ ئەھمەت پاختا دېگەنمەن. سەن مېنىڭ ئائىلەمگە كېتىپ، ماۋۇ مېنىڭ يۈزۈمنى ئېيتقان رومال، ما كىچىك بىر قەلەمتەرچە باركەن، شۇنى بېرىپ، سەن نېمە كۆرگەن بولساڭ، شۇنى مېنىڭ ئائىلەمگە يېتىشتۈرگىن، دەپ ئۇ ھارۋىكەشكە ئۇيغۇرچە دەپ قويۇپ، تەرەت ئېلىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇپ ھازىرلىنىدىكەن. مېنى چوقۇم بۇلار ئەمدى ئۆلتۈرىدۇ دەپ. شۇ شەكىلدە كېلىدىكەن، تا سابا تاڭ ئېتىشقا يېقىن كەلگەن چاغدا دەرھال ئالتە كىشى باركەن، ئارقىسىدا ھەممىسى قىلىچلىرىنى ئوينىتىپ تۇرغان، چاپماق ئۈچۈن، كەسمەك ئۈچۈن كاللىسىنى. دادام ئۈچىنچى سىرىدا ئولتۇرغۇزىدىكەن، قولى باغلىق، شىمدى ئۆلۈمگە. كاللىسىنى چاپىدىغان چاغدا بىرىنچى سىرىدىكى ئادەم بىر ئۇرۇپتۇ، كاللىسى ئۇچۇپ كېتىپ، سەكلەپ قاپتۇ. شۇنى كۆرۈپ، مەن دەيدۇ، ئاجايىپ بولدى، شۇ دۇنيا قىپقىزىل بولۇپ كەتتى دەيدۇ. ئىككىنچىسى بىر ئۇرۇپ يېرىم كەستى دەيدۇ. شۇ چاغدا مەن، بالام دەيدۇ، مەن ئەمدى دادام قۇتۇلغاننىڭ گېپىنى دەۋاتىمەن ھازىر. قانداق بولۇپ قۇتۇلدى؟ بۇ ئۈچىنچى ئۆلۈم جازاسى ئىكەن. ئۇ ئاشۇ يەردىن ھۆكۈم كەلگەندىن كېيىن ئۇ پۇلمۇ ئالمايدىكەن. زاتەن دەيدۇ، بالام، مەن ھەر زامان مۇشۇ ئىككى قاتتىق مۈرەمدىكى قاتتىق سۈرۈشكە دەيمىز بىز ئۇيغۇرچە. سۈرۈشكىنىڭ ئارىسىدا ئىككى دانىدىن تىللا ساقلايتتىم دەيدۇ. شۇ مېنىڭ كاللامنى ئالىدىغان خىتايغا بەرسە ئاسانراق، توختاۋسىز كېسىدىكەن. شۇنىڭغا ئۇ پۇل بەرمىسە، ئۇ جاللاتلارغا قىيناپ كېسىدىكەن. شۇنىڭ قۇتۇلۇشى مەن ئالتۇن ساقلايتتىم دەيدۇ. ئۇ كىيىم-كېچەكلىرىمنى چىرايلىق كىيىنگەن، ئۇ قاپتۇ دەيدۇ، جېكېتىمدە. ئۇمۇ يوق، ھېچنېمە يوق. شۇ قانچە سانىسىگە قورقۇتۇپ، شۇ چا، پا دەپ ئۇرىدىكەن دەيدۇ. شۇ ئۈچىنچىسىنى كەلگەندە، شۇ كاللىسى ئېسىلىپ قېلىپ، بىچارە قوپاپ، پۈتۈن يەر قان چېچىلىپ كەتتى. شۇندىن بېرى مېنىڭ كۆزۈم كۆرمەس بولۇپ قالدى دەيدۇ. دۇنيا قىپقىزىل بولۇپ كەتتى. كېيىن قاپقارا بولۇپ كەتتى. مەن ئاشۇ بىر بوش تاغاردەك ئولتۇرۇپتىمەن دەيدۇ. بىر ھازادىن قارىسام، مېنى كاچاتلاپ، بىرسى سۇ چېچىپ، يېمە قىلىپ يۆلەۋاتىدۇ دەيدۇ. مەن پۇت-قولۇمدا جان يوق. يۆلىگەنچە ئولتۇرۇپ قېلىۋاتىمەن دەيدۇ. شۇ شەكىلدە يېرىم سائەت مېنى بىراز ھوشۇمغا كەلتۈردى دەيدۇ. ھوشۇمغا كەلگەندىن كېيىن مېنى ئىككى ئادەم قولتۇقۇمنى يۆلەپ تۇرىدۇ. قارىسام، ئۇزۇن بويلۇق بىر ئۈچ يىلتىزى بار خىتاي تۇرىدۇ ئالدىمدا دەيدۇ. مېنى تونۇدۇڭمۇ دېدى دەيدۇ. يوق، مەن تونۇمىدىم دېسەم، مەن ئاقسۇ ۋىلايىتىدە باش قوماندان، ئەسكەرلەرنىڭ باش قوماندانى چېغىمدا، نەنكىن ھۆكۈمىتى، ئۇ زامان مەركەز يا، نەنكىن ھۆكۈمىتىدىن مېنىڭ ئەسكەرلىرىمگە كېلىدىغان پۇل كەلمىدى دەيدۇ. كەچ كېلىدۇ. مەن بىلىمەن، بۇلار 3-4 كۈندىن كېيىن كېلىدۇ. شۇ كەلگەن چاغدا مەن بانكاڭغا ئۇ پۇلنى تۆلەيمەن، ماڭا ھازىرچە قەرز بېرىپ تۇرساڭ، دېدى دەيدۇ. ئەمدى مەن بىلىمەنكى، بۇنىڭغا بەرسەمدە ئالىدۇ، بەرمىسەمدە ئالىدۇ، پۈتۈن ھەربىي قۇۋۋەت ئۇنىڭ قولىدا دەيدۇ. ماقۇل، مەن بېرەي دېدىم دەيدۇ. شۇ چاغدا سەن ماڭا ئەسكەرلىرىمنىڭ مائاشىغا قەرز بەردىڭ دەيدۇ. شۇ ئەمەت سەنمىسەن دېدى. ھە، مەن شۇ. دېگەندىكىن مېنى يۆلەپ قوپۇرۇپ، ئوفىسىغا ئاپىرىپ، ماڭا چاي بېرىپ، شۇ قىلىپ، بۇ قىلىپ دەيدۇ. سەن نېمە گۇناھ قىلغان؟ بۇنداق ئۆلۈمگە مەھكۇم بولاپسەن؟ توختاپ تۇر، مەن بىر تەكشۈرۈپ كۆرەي، جىنايىتىڭ نېمە ئىكەن دەپ، 1 سائەت مېنى ئەشەدە توختىتىپ، ئۈرۈمچىگە تېلېفون قىپتۇ. تا نەنكىنگە تېلېفون قىپتۇ. نېمە گۇناھسى بار بۇ ئەھمەت دېگەننىڭ دەپ. ھېچ نەرسىسى يوق دەيدۇ بۇ ئادەمنىڭ، بىزدە ئۇنداق نامى، نېمىسى يوق دەيدۇ، دوسيە. بۇ پەقەتلا موسكۋادىن كەپتۇ بۇ ئەمىر، بۇنى يوقىتىڭلار دەپ. موسكۋانىڭ ئەمرى ئىكەن. سەن ئورۇسلارغا نېمە قىلغان دەپ سورىدى دەيدۇ. مەن ھېچنېمە قىلمىغان دېسەم، مەن سېنى قويۇپ بېرىمەن. سەن ئازادسەن، ئەمما بىر شەرتىم، سەن مېنى كۆرمىدىڭ، مەنمۇ سېنى كۆرمىدىم. سەن ھازىر 15 دەقىقە ئىچىدە مەن بۇ قاراۋۇللىرىمنى ھەممىسىنى 15 مىنۇت كېيىن يېڭىسىنى تېگىشتۈرىدىكەن-دە، شۇنى مەن تۇتۇپ تۇرىمەن، كەچ يوللايمەن 15 دەقىقە. شۇ 15 دەقىقە ئىچىدە مانا دېرىزىدىن چىقىپ سەن قېچىپ كەت. ھىندىستانغا كەت. سېنىڭ بۇ يەردە تونۇغانلىرىڭ بارمۇ دەپ سوراپتۇ. يا مەن بۇ يەر نە دېسەم دەيدۇ، يەكەن دېدى دەيدۇ. يەكەن. باش قوماندان. سەن تونۇشلىرىڭغا قەيەردە؟ ھەممىسى ئېتىنى ئېلىپ، تونۇشلىرىغا ئەشەدە ئەسكەر ئېۋەتتى دەيدۇ. سەن بىر دېھقاننىڭ كونا چاپىنىنى، كىيىم-كېچەكلىرىنى ئەپ كەلگىن دەپ بۇيرۇدى دەيدۇ. شۇ يەردە ئاشۇ دادامغا ئاشۇ يەرلىك خەلقنىڭ، يەنى دېھقانلارنىڭ چاپىنىنى، شۇنى بۇنى ئەپ كەلدى دەيدۇ. شۇ تەبدىلىي قىياپەت قىلىپ، سەن ئۆتۈپ كەت. مۇمكىن بولسا، كۈندۈزى ئۆزۈڭنى يوشۇرۇپ، كېچىسى ماڭ. چېگرىدىن ئۆتۈپ كەت، دەپ مېنى يولغا سەپ قويدى دەيدۇ. شۇنداق قىلىپ مەن بۇ ئۇ چاغدىكى قارا، يەنى بەزى قاچاقچىلار بار ئىكەن، شۇ ئۇلارنىڭ يولى بار ئىكەن ئۆزىنىڭ ئايرىم. بۇ تاشقا قاراپ ماڭىدىكەن، ئۇ تاشقا قاراپ ماڭىدىكەن، شۇنداق قىلىپ چېگرىدىن ئۆتۈپ كېتىدىغان يوللار بار ئىكەن. شۇ ئادەملەرگە بىراز ئۇ مەن ئۆلۈمدىن قۇتۇلۇش ئۈچۈن ساقلىغان تىللانى بېرىپ، بىزگە يول سەپ قويغىن ھىندىستان يولىغا دەپ، كېچىسى بالام دەيدۇ، بىز ماڭدۇق دەيدۇ. كۈندۈزى تاغنىڭ كامىرىغا چىرىپ، تاش بىلەن ئۆزىمىزنى قوپۇتۇپ، 9 كۈن، 9 كېچىدە بىز ھىندىستانغا ئۆتەپتىمىز دەيدۇ. بۇ يەر نە دېسەك، ھىندىستان دەيدۇ، دەيدۇ. ئۇ يەردە ئۇيغۇرلار بارمىكىن دەپ تاپالماي، ئەڭ ئاخىرى تاپتىم دەيدۇ. ئاچارچىلىق، پۇل يوق، مۇل يوق. مۇشۇ يەردە بىر ئىككى دانە ئالتۇن چىشىم بار ئىدى، ئېزىق چىش. شۇنى چىشىنى تاپتىم دەيدۇ. مۇشۇ چىشىمنى بىر تارتىۋەتسىڭىز، ئالتۇن چىشىمنى. سىز ساراڭمۇ؟ بۇ قانداق دېگەن، ناھايىتى ساغلام چىشكەن بۇ. بۇنى تارتماڭ دەپ تارتقىنى ئۇنىمىدى دەيدۇ. ئاندىن كېيىن يەنە باشقا دوختۇرغا كېتىپ، ۋاي، بەك ئاغرىپ كەتتى، بۇ چىشىم شۇ، بۇ دەپ يۈرۈپ، تارتىۋېتىڭ دەپ، تارتتۇرۇپ، ئۇيۇل ئالتۇن ئىكەن دەيدۇ. شۇنى سېتىپ، 2 ئاي قۇرۇق نان يېدىم دەيدۇ. پۇل تۈگەپ كېتىپتۇ. ئەڭ ئاخىرىدا مېنىڭ بىر تونۇشنى تېپىپ ئالدىم دەيدۇ. ئۇ بىراز قەرز بېرىپ، سەئۇدى ئەرەبىستانغا ئۆتۈپ كېتىپ، 2 يىل تۇرۇپتۇ ئۇ يەردە. ئاياغ قاپى، كەش-مەش سېتىپ، بىراز توپلىنىپ، بۇ بىزنىڭ تۇرىدىغان يەر ئەمەسكەن. مەن مىللىي داۋانى يۈرگۈزەلمەيدىكەنمەن. بۇ ياساقكەن بۇ يەردە. مىللىي داۋا قىلىدىغان گەپ يوقكەن، دەپ سەئۇدى ئەرەبىستاندىن ئايرىلىپ، تۈركىيەگە كەپتۇ دادام. تۈركىيەگە كېلىپ، ئۇ يەردە تۇرۇپ قاپتۇ. ئەمدى بۇ مۇشۇ يەردە گەپ تۈگىگەن چاغدا، ئەمدى مەن دادامغا بىز 14 يىل خەتمە قۇرئان قىلىپ، روھىغا فاتىھە ئوقۇتۇپ تۇردۇق ھەر زامان. ئەمدى دادام شېھىت بولدى. ئۇ ھارۋىكەش ئانامغا دادامنىڭ خاتىرىسى، ياغلىقىنى، قەلەمتاشنى بەرگەن تونۇپلا يىغا-زار بولۇپ كېتىپ، بىز 14 يىل دادامنى ئۆلدى دەپ بىلدۇق. مۇشۇ گەپ تۈگىگەن چاغدا مەن ئەمدى دادىڭىزنى قانداق تاپتىڭىز دېسىڭىز، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بولۇپ، 11 ماددىلىق بىتىم ئىمزالىنىپ، خىتاي بىلەن، شى ساتەن دەپ ئاتالغان، يەنى تەكشۈرۈش ھەيئىتىدە ئەھمەتجان قاسىمى، مۇھەممەت ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىن، ئەڭ چوڭ يازغۇچىلار، شائىرلار، 100 كىشىلىك ئادەم ئالتە شەھەرنى ئايلىنىش ئۈچۈن، تەكشۈرۈش ئۈچۈن كەلگەن ئىدى. شۇ چاغدا بىر گۇرۇپ ئارقىسىدا ئەسكەرلىرى بار، بىزنىڭ مىللىي يېڭى ھۆكۈمەتنىڭ، يەنى، مۇختار، شەرقىي تۈركىستان مۇختار ھۆكۈمىتى. ئادەملەر كېلىپ، مەن دۇكاندا ئولتۇرۇپتىم. كىچىك بۇ چاغلاردا مەن بىر 14 ياشلىرىمدا بولسام كېرەك. تاغامنىڭ دۇكىنىدا ئولتۇرسام، ئۇلار كېلىپلا ئاشۇ دۇكاندا توختاپ قالدى. ئىچىدىن ئۇ مۇھەممەت ئىمىن بۇغرانىڭ خانىمى ئەمىنە خانىم كېلىپ، «ۋاي ئۇكام، سىلەر ئەمەت ھاجىمنىڭ ئوغلىما دېدى. ھە، مەن ئوغلى دېسەم، دادىلىرى بىلەن كۆرۈشۈپ تۇراملا دېدى. يوق، دادام ئۆلۈپ كەتكەن، شېھىت بولغان. ۋاي، ئۇنداق دېمىسىلەر. دادىلىرى بار ھاياتتا دەيدۇ. دادىلىرىدىن بىزگە ئىستانبۇلدىن تەبرىكنامە كەلدى. سىلى دادىلىرىنىڭ سۈرىتىنى كۆرسەتسەم تونۇملا دېدى. ئەلۋەتتە تونۇيمەن دېدىم. ئەتىسى يەنە ئۆزى كەلدى. بۇ سەپەر يالغۇز، بىر ئىككى دانە شەيلىسى بار ئارقىسىدا، مۇھاپىزەتكارى. كېلىپ، ما رەسىمنى تونۇدۇڭمۇ دەيدۇ. دادامنىڭ مۇنداق كىچىككىنە بىر ساقال، بىر بارماق كەلمەيدۇ، قىسقا ساقىلى بارتى. قارىسام يوق. مۇشۇ بىر دانە نۇقتا بۇرۇتى بار. چىرايلىق ئادەم. قارىسام تونۇيدىغاندەك بولدۇم، ئەمما بۇ بۇرۇت بەردىكى. بىراز ئىككىلەندىم. خەتنى مۇنداق چۆرۈپ، مانا خېتىنى ئوقۇيالاملا؟ مەن دادامنىڭ خېتىنى 1 كىلومېتىردىن ئوقۇيالايمەن، تونۇيمەن. قارىسام دادامنىڭ خېتى. يېزىپتۇ. سىلەرنىڭكى قۇرغان يېڭى مىللىي ھۆكۈمىتىڭلارنى جان دىلدىن مۇبارەكلەيمەن. قۇتلۇق بولسۇن. تەبرىكلەيمەن دەپ يازغان خەت ئىكەن. بۇ خەتنى ئوقۇپ، بۇ دادامنى مەن قانداق تاپىمەن؟ سىلىدە ئادرېسى بارمۇ دېسەم، ياق، ئادرېسى ئەھمەت ھاجى پاختا، تۈركىستانلى، ئىستانبۇل دېسە بولىدۇ. ياق، ئۇنداق دېگەن. ياق، ئاشۇ ئەھمەت پاختا تۈركىستانلى دېسىلەم بولىدۇ، ئىستانبۇل دەپ يازسام كېتىدۇ، خەت تېگىدۇ دېدى. مەن دېدىم، يا ئۆي نومۇرى، كوچا نومۇرى، ھېچبىر نەرسە يوق. ئاندىن كېيىن خەت يازدىم، قارىسام، بىر ئايدىن كېيىن خەت كەلدى. دادام ناھايىتى خوش، سەن تېزدىن كەلگىن ئىستانبۇلغا، سەن ئوقۇيسەن، ھازىر يېقىندا مەكتەپ باشلايدۇ دەپ خەت كەلدى. مەن شۇ چاغدا ھازىرلاندىم. ھازىرلاندىم، بىر ئاز نەرسىلىرىم بار، ساتتىم، ھەممىسى، باغ، ھويلا، يەر، زېمىن، ھەممىسى دالام قالدى. شۇ تېز كېتىمەن دەپ، پاسپورت ئېلىش ئۈچۈن گومىنداڭ ھۆكۈمىتىنىڭ پاسپورت دائىرىسىگە كەتتىم. كەتسەم، سەن ھازىر 14 ياش ئىكەنسەن، 14 يېرىم ياشتا. بۇ بىر گومىنجۇڭپو دېگەن، گۇۋاھنامە دېگەن بىر شەي بار ئىدى بىزدە. كىملىك كەبى. ھە. يېرىمى خەنزۇچە، يېرىمى ئۇيغۇرچە. سەن بۇنىڭ ئايرىم پاسپورت بېرىلمەيدۇ. سېنىڭ پاسپورتۇڭ يوق. يا ئاناڭغا، يا داداڭغا چاپلاپ قويىمىز سېنىڭ سۈرىتىڭنى دېدى. شۇنىڭ بىلەن نەگە بارساڭ بارالايسەن. مەن دېدىم، مېنىڭ چوڭ ئانام مەككىگە ھەجگە بارىدۇ. مەن دادام تۈركىيەدە، تۈركىيەگە بارىمەن. شۇنىڭ ئۈچۈن ماڭا پاسپورت لازىم دېسەم، بېرەلمەيمىز دېدى. كېلىپ، بەس بولاپ دۇكانغا كىرىپ ئولتۇرسام، ئاشۇ پاسپورت دائىرىسىدىكى خىتاي كەلدى. كېلىپ، ماللارغا قارايدۇ، بۇ ياخشى ئىكەن. مەن ئاڭلىدىم، دەرھال ئۇ پارىخور خىتاي بىر ئىستەيدۇ. مەن دېدىم، ئىستىگىنىڭىزنى ئېلىڭ دېدىم، شۇ بۇ. يا، بىر ئالغاندەكمۇ بولدى. كېيىن، سىزنىڭ گۇۋاھنامىڭىز بارمۇ يېنىڭىزدا دېدى. بار دېسەم، چىقىرىپ، ئىشتە قەلەم تىرىشىۋاتىدۇ، قىژىغىنى باشلىدى. قىژىپ، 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 تۇغۇلغان تارىخ 14 ياشنى 18 ياش قىلىپ قويدى. قىلىپ قويۇپ، ئۈستىگە بىر تۇجاڭىز دېگەن قىزىل تامغىسى بار، بۇنى بېسىپ قويدى. ئەمدى بارسىڭىز پاسپورت بېرىمىز دەپ. ئەتىسى بارسام، بەردى پاسپورت. شۇنىڭ بىلەن مەن 14 ياشتىكى بالا 18 بولۇپ قالدىم. ئەمدى شۇنىڭ بىلەن ئۇ ئەمدى تازا ھازىرلىنىپ چىقىمەن دېگەن چاغدا قارىسام، ھېيتگاھقا يوغان خەت چاپلىنىپ قالدى. بۈگۈن دەيدۇ، ھازىر شىنجاڭ گومىنداڭ ھۆكۈمىتى، گوڭسەنداڭ ھۆكۈمىتى تىنچلىق يول بىلەن پۈتۈشۈپ، شىنجاڭ ئازاد بولدى. بىزنىڭ خەلق قۇرتۇلۇش ئارمىيىسى يېقىندا بىنتۈەن دېگەن، يەنى نېمە دەيمىز، خەلق ئازادلىق ئارمىيىسى 8 كۈندىن كېيىن قەشقەرگە يېتىپ كېلىدۇ دېگەن خەت چاپلىنىپ قالدى. ئۇ خەت ھەيران قالدىم، دەرھال بېرىپ مەن ئوقۇدۇم. بويۇم ئاران يەتتى، پۇتۇمنى خەقلەر توپلىنىپ كەتكەن. شۇ خەتتە ناھايىتى يوغان تاختا ئاشۇ ھېيتگاھنىڭ ئالدىدا تۇرغان. پاسپورتنى ئالغاندىن كېيىن مەن بىراز ماللىرىم بارتى، ئۇنى سېتىپ، پۇل قىلىپ، نەق پۇل قىلىپ، بىراز كېپەك ئالتۇن ئالدىم. كېپەك ئالتۇننى، بۇ پاختىلىق چاپاننى يېڭىدىن سۆكەپ، ئەستىرىگە چاچىپ، ئۇ كېپەك ئالتۇننى پاختا سېلىپ ئۈستىگە تىكىۋەتتۇق ئۇنى. چۈنكى ھەر چېگرىگە نەگە بارسىڭىز، خىتايلار جىڭزى يومۇ دەپ، يەنى ئالتۇن بارمۇ سەندە يوقمۇ دەپ سوراق سورىدۇ. ھەم ئالتۇننى ئالىدۇ، بەلكى يامان يېرى كەلسە ئېتىپ تاشلايدۇ. ئۇ يەردە ئادەمنى ئۆلتۈرمەك بىر نەرسە ئەمەس. تەھلىكىلىك ئىدى. نەيسە، مەن ھازىرلانغاندىن كېيىن قارىسام، ئۇ خەت چاپلاندى ھېيتگاھدا. ئۇ خەتتە شۇنداق دېيىلگەن: بۈگۈندىن باشلاپ شىنجاڭ تىنچلىق يول بىلەن ئازاد بولدى. گوڭسەنداڭى گوڭمىنداڭ بىلەن پۈتۈشتى. شۇ بۇ بىرىنچى. بۇندىن كېيىن پۈتۈن شىنجاڭ خەلقى ئازاد بولدى. ھۆكۈمەت، بىزنىڭ رەھبىرىمىز، ماۋزېدۇڭ ھۆكۈمىتى پۈتۈن مىللەتلەر ھوقۇقتا، ھەر جايدا بارابەر ئېشىتتۇر. ھېچبىر مىللەت ھېچبىر مىللەتنىڭ ئۈستىدە ھۆكۈمران بولالمايدۇ. ھېچبىر مىللەت ھېچبىر مىللەتنىڭ تىلىغا، دىنىگە توسقۇن بولالمايدۇ. بىز خەلقنىڭ ئۆز تىلىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، مىللىي مەدەنىيەتلىرىنى، دىنىنى ساقلايمىز، قوغدايمىز، ئۇنىڭغا كاپالەتلىك بېرىمىز. ھېچبىر مىللەت، ھېچبىر ھۆكۈمەت، بىزنىڭ ھۆكۈمىتىمىز خەلقنىڭ يەر-زېمىن، مال-مۈلۈكلىرىگە كاپالەت بېرىمىز. ھېچبىر كىشىنىڭ يېرىنى ھېچبىر كىشى زور بىلەن ئالالمايدۇ. شۇ بۇ. ناھايىتى ئاجايىپ گەپلەر. ھەر مىللەتنىڭ ئۆز تىلىدە مەتبۇئات، نەشرىياتلىرىغا كەڭ يول قويىدۇ. ھەر مىللەت ئۆز تىلىدە، ئۆز ئۆرپ-ئادەتلىرىگە كۆرە، ئۆز دىنىگە كۆرە ئۇنى داۋام قىلدۇرىدۇ. ھوقۇقتا باراۋەردۇر. ھېچبىر مىللەت باشقا مىللەتلەرنىڭ ئۇنىڭ ئۈستىدە ھۆكۈمران بولالمايدۇ. ئازاد بولدى. شۇنداق گەپلەر باركى، 16 ماددىلىق. مەن ھازىر ئۇ خەت قولۇمدا بولمىغانلىقى ئۈچۈن مەن سىزلەرگە ئۇندىن بۇندىن دەۋاتىمەن. شۇنداق ياخشى گەپلەرنى قىلغاندىن كېيىن خەقلەر شۇنداق مەيۈس بولۇپ، مەن بەزىلەر بىلەن گەپلەشتىم. ئىشىنەمسىز بۇ گەپ؟ يوق، ئەسلا ئىشەنمەيمىز دېدى. چۈنكى بۇلار شۇ مەملىكەتنى تام ئورۇنلىشىۋالغۇچە شۇنداق دەپ چىرىۋالىدۇ، ئۇندىن كېيىن ئۆزى بىلگىنىنى قىلىدۇ. قانداقكى بۇ بىر ئارا 2-3 سەنە پەقەتلا رۇس ئىدارىسىدە قالدى. ئۇندىن كېيىن گومىنداڭچىلار كەلدى. ئۇمۇ شۇنداق چىرىۋالغۇچە ناھايىتى ياخشى گەپنى قىلىپ، تازا ھۆكۈمەت ئورۇنلىشىۋالغاندىن كېيىن، سەن رۇسچى، سەن پانتۈرك، سەن ئىسلامچى، شۇ بۇ دەپ يۈز مىڭلارچە ئادەمنى قىرىپ تاشلىدى. بۇ ھۆكۈمەتمۇ شۇنداق قىلىدۇ، تېخى بۇندىنمۇ يامان بولىدۇ دەپ، خۇسۇسەن ئوقۇغان ياشلىق، خۇسۇسەن بىر قىسىم ھېچبىر زامان ھەجگە بارالمىغان، قەپەسنىڭ ئىچىدە چوڭ بولۇپ، دۇنيانى كۆرەلمىگەن ياكى تاشقى دۇنيا بىلەن تىجارەت قىلالمىغانلار، تۈرلۈك سەۋەبلەر بىلەن ھەممىسى كېچە-كۈندۈز ھازىرلىنىپ، بەزىلەرنى كۆرگەنتىم، كىيىدىغان ئۆتەك يوق، ئاشۇ كىگىزنى كېسىپ پايپاق قىلىپ، شۇ يولدا چىقتۇق. شۇ ھىمالىيا تاغلىرىدىن كېزەركەن، قار يېغىپ كەتتى. پۈتۈن داۋانلار قار بىلەن بېسىلىپ كەتتى. قانچىلىك ئادەم ماڭدىڭلار؟ سىز يالغۇز دادىڭىزنى كۆرگىلى ماڭدىڭىزمۇ ياكى باشقا بىر گۇرۇپ بارمىدى؟ مەن تاغام بىلەن، مەن چوڭ ئانام ھەجگە بارىمىز دېدى. چوڭ ئانام بىلەن بىللە چىقتۇق يولغا. 50 ئات مال قىلىپ چىققانتۇق. گىلەم، يىپەك بار ئىدى. بۇ ئاتلار ئۇ قاردا ماڭالماي، ئەڭ ئاخىرى بىر يەرگە كەلگەندە، ھىندىستان چېگرىسىگە يېقىن كەلگەندە، بىز بۇ مال-مۈلۈكلەرنى ئەشەدە بىر غار باركەن، كاما، تاغنىڭكى بىر بوش يېرى. شۇ يەرگە ھەممىسىنى چۈشۈرۈپ، ئۈستىگە تاش ياتقۇزۇپ، بىز بۇنى قارلار ئېرىگەن چاغدا، بۇ ھىندىستان چېگرىسى، بىلەلمىدۇق، يەنى ھىندىستان چېگرىسىدىمىز ياكى بىزنىڭ چېگرىمىزدىمۇ دەپ بىلەلمىدۇق. ئەشەدە ئاشۇنى چۈشۈرۈپ، ئېتىۋېتىپ، ئۆزىمىز ناننى، سۈت بىلەن يۇغۇرغان ناننى ھاۋانچىدا سوقاپ، ئۇن قىلىۋالغان. شۇ ھەممىمىزنىڭ بېلىدە بار ئىدى. ئۈستىگە قايناق سۇ تۆكسەك، ئۇ ئۇماچ بولاتتى. ناھايىتى ياخشى. شۇنىڭ بىلەن بىز تەربىيەلىنىپ، 19 كۈن ئىچىدە شۇ داۋاننى ئېشىپ كەلگەن چاغدا بىچارە ئاتلار چىرقىراپ، بوينى كۆرۈنىدۇ، قالدى ئەشەدە. ئات ئۇلاغلار ھەممىسى قالدى. مېنىڭ چوڭ ئاناممۇ بۇ 4500 مېتىر ئىكەن شۇ چاغدا، ئىچىمىزدە ئوقۇغانلار بار ئىدى. بۇ بىز ھازىر ھىمالايا تېغىنىڭ 4500 مېتىر ئېگىزلىكىدە. بۇلۇت پەستە ئىدى. ئۇ بۇلۇت يۇقىرىدا دېيىلدى. بۇلۇتنى مۇنداق قاراپ يەردىن كۆردۇق. بەزى يەردە بۇلۇتنىڭ ئىچىدىن ئۆتتۇق. بۇلۇتنىڭ ئىچىدىن ئۆتكەن چاغدا سىز ئالدىمدا تۇرسىڭىزمۇ، مەن قولۇمنى تەگكۈزسەم سىزنى كۆرەلەيتتىم، تۇتالىم، ھە، سىز ئىكەنسىز دەپ. ئۇ بۇلۇتتىن چىققان چاغدا ھەممىمىز ئاپئاق ھېلىقى ئاق ئېيىقتەك بولۇپ قالدۇق. ھەر بىر نېمە، تۈك، يەنى قىل شۇنداق ئۇزۇن، ئاپئاق نېمە بولاپ چىقتى. ئوچۇققا چىققان چاغدا. مەن ئەمدى ياش بولغان ئۈچۈن ئويناپ كۈلۈپ، ۋا، مەن بۇلۇتنىڭ ئىچىگە كىرىمەن دەپ، بۇلۇتنىڭ ئىچىدىن چىقىمەن دەپ ئوينايدىغان. شۇ چاغلاردا ئىشتە، كۆپ ئادەملەر ھاۋاسىزلىقتىن، ئۇ يەردە ھاۋا باسىنچى ئاز بولغانلىقى ئۈچۈن ئۇلار كۆپلىرى ئەشەدە مۇزلاپ ئۆلۈپ كەتتى. ياكى سوغۇقتىن، ياكى ھاۋاسىزلىقتىن 420 ئادەم ئۆلۈپ كەتتى، كېپەنسىز ئەشەدە قېلىپ كەتتى. ئەشۇ ھىمالايا تاغلىرىدا. شۇنىڭ ئارىسىدا مېنىڭ چوڭ ئاناممۇ رەھمەتلىك بولۇپ كەتتى. چۈنكى ھاۋاسىزلىقتىن نەپەس ئالالماي ئەشەدە تۈگەپ كەتتى. ئەمدى كۆپ ئادەملەر ئۆزى نېمە ئىكەن، بىراز تەجرىبىسى بار ئىكەن. بەزىلەر قاننى چىقىرىۋەتسە، باسىم ئازىلىدىكەن، ھاياتتا قالىدىكەن. ئاتلارنىمۇ شۇنداق قىلدى. نەشتەر سانجىپ، قاننى چىقسا، بىراز راھەتلەيدىكەن. ئۇمۇ ئاشۇ قاردا ئۇلار قېلىپ كەتتى. شۇنداق بولۇپ، بىز لاداخ دېگەن يەرگە كەلدۇق. بىر كىچىك بىر شەھەركەن. ئۇ يەرگە كەلگەن چاغدا ناھايىتى جىق ھەمشەرىلەر 110 گۇرۇپ، گۇرۇپ ھالدا ئاستا، ئاستا، يەنى 2-3 ئايدا چىقىپ شۇ يەرگە توپلاندى. ئانچە بىر دانە ئايروپىلان بار ئىكەن، تۆت كىشى ئالالايدىغان. ئۇ تۆت كىشىلىك ئايروپىلانغىمۇ ناھايىتى جىق پۇل بەرسىڭىز، كۈچى يەتكەنلەرنى ھۆكۈمەتكە بىراز پۇل ياردەم قىلسىڭىز، ئۇ ئايروپىلانغا سېلىپ ئاپىرىپ قويىدىكەن. شۇ ئاپىرىپ قويىدىغان يەر لاداختىن كەشمىرگە بىز 19 كۈن يەنە پىيادە مېڭىپ، شۇنداق كەلدۇق. چوڭ ئانامنى بىر ئارا شۇ يەردە ئادەم بار يەردە، يەنى شۇ ئىككىنچى داۋاندىن ئۆتمەستىن تۇرۇپ، مەن ھاپاش قىلىپ، ئادەملەر باركەن، ھەر بىر كۈنىگە 5 سوم تىللا بېرىپ، يۈتتۈرۈپ ئەكەلگەن. ئىككىنچى داۋاندا ھاۋاسىزلىقتىن ئەشەدە قېلىپ كەتتى چوڭ ئاناممۇ. نەيسە، گەپنى قىسقا قىلسام، بىز كەشمىرگە كەلگەن چاغدا، ناھايىتى جىق ئادەملەر كېلىشكە باشلىدى. يۈزلەپ، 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 مىڭلاپ بەلكى. بەزىلىرى تىبەت يولى ئارقىلىق كەلدى. تىبەت يولى ئارقىلىق. ئۇ، ئۇندىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئوسمان باتۇرنىڭ قازاق ئەسكەرلىرى خىتاي بىلەن سوقۇشۇپ، ئۇلار تىبەت يولى ئارقىلىق كەشمىرگە كېلىشكە باشلىدى. بىز ئۇ چاغدا مەن سورىغانتىم، ئوسمان باتۇرنى تۇتۇۋالغان، ئۇ خەلقلەر ئۆزى كەلگەن سوقۇشۇپ. بۇ ئاپئاق، ھەممە يەر ئاق بولغاندىن كېيىن، شۇ ئاق قارنىڭ ئۈستىدە يۈرۈۋاتقان خەقنى رۇسنىڭ، خىتاينىڭ ئىشبىرلىكى نەتىجىسىدە ئاشۇ ھېلىكوپتېردە بىز تىك ئۇچار، ئوق چاچار، تىك ئۇچارلار تىررە پەس ئۇچۇپ، ھەممىسىنى تاراۋەتتى ئەشەدە. ھەممىسى. مىڭلارچە، مىڭلارچە ئادەم ئاشۇ قاردا كۆمۈلۈپ كەتتى. ئۇندىن ھاياتتا قالغانلار مېڭىپ، ئاستا، ئاستا مېڭىپ، 10دىن، 5تىن، 100دىن كەشمىرگە كەلدى. شۇ چاغدا كەشمىرگە كەلگىنىمىزدە، كەشمىردە شەرقىي تۈركىستان مۇھاجىرلار كومىتېتى قۇرۇلدى. ئەۋۋەلدىن شەرقىي تۈركىستان مۇھاجىرلار جەمئىيىتى بار ئىكەن. بۇنى كېيىن بىز كەلگەن چاغدا ئارىمىزدىن، يەنى بىر ئاي ئىچىندە مۇھەممەد ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەرمۇ كەلدى. كەلگەندىن كېيىن قارىساق، پۈتۈن زىيالىيلار، يازغۇچىلار، ئالىملار، ھەممىسى، مەن سىزگە رەسىمىنى بېرىمەن، ئۆشە يەردە تارتىلغان رەسىمدە. شۇلار كېلىپ، ھۆكۈمەت بىلەن گەپلىشىپ، مېنىڭ تاغام ئۈبەيدۇللا ئىمىن ھاجى ئوغلى، مېنىڭ تاغام بولىدۇ، يەنى ئانامنىڭ ئۇكىسى. شەرقىي تۈركىستان مۇھاجىرلار كومىتېتىگە رەئىس بولدى. شۇ ئاكامدىن مەن سورىدىم، ئاكا، قانچىلىك مۇھاجىر كەپتۇ بۇ يەرگە دېسەم، مېنىڭ ھېسابىمغا كۆرە، 11500 ئادەم بولدۇق بىز بۇ يەردە، دېگەنىدى. 11500 ئادەم. شۇ مۇھاجىرلار كومىتېتىنىڭ رەئىسى. ئاندىن كېيىن بىز شۇ يەردە ھەممىمىز قۇچاقلىشىپ كۆرۈشۈپ، بىزگە ھىندىستان ھۆكۈمىتى سارايى سافا كادال دېگەن كەشمىردە بىر ئورۇن بوشكەن، شۇ يەرنى بەردى بىزگە، بىز ئۇ يەردە قالدۇق. قالغان زامانلاردا پەندىت نېھرۇ دېگەن ئاشۇ ھىندىستاننىڭ بىرىنچى باشباقىنى كەپتۇ ئىستىراھەت ئۈچۈن دېگەن. سىرىنېگەر كەشمىردە ئەۋۋەل ئىنگلىزلەرنىڭ جەننىتى ئىكەن، تۇرىستىك بىر ھىمالايا تاغىنىڭ ئېتەكلىرىدە ناھايىتى چىرايلىق بىر يەركەن. شۇ يەرگە ئىستىراھەتكە كەپتۇ دېگەننى ئاڭلاپ، مېنىڭ تاغام قاسىم داموللا ھاجىم دېگەن ئىككى كىشى بېرىپ بىر تىلەكچە سۇندۇلار. مېنىمۇ شۇ، سەن ئۈبەيدۇللانىڭ ئۇكىسى ئىكەنسەن دەپ، چۈنكى ئۈبەيدۇللا ئاكام، مېنىڭ تاغام قەشقەردە دەسلەپ قىلىپ قۇرۇلغان ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىسى دېگەن قۇرۇلغان ئىدى. قازاقلارمۇ ققم ئۇيۇمى دېگەن تەشكىلاتنى قۇرغان، يەنى قىرغىز قازاق ئىماقلىق ئۇيۇمى، يەنى بىرلەشكەن ئۇيۇشمىسى مەنادا. بىزنىڭ ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىسىمۇ مېنىڭ تاغام مۇدىر بولغانتى. قەشقەرنىڭ 10 ناھىيەسى باركەن، 10 ناھىيەدىكى پۈتۈن مەكتەپلەرنى توپلاپ، ۋەقىپلەرنى تەقسىم قىلىپ، شۇ 10 مەكتەپ بۇ ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىسىغا باغلىق ئىدى. ئۇ يەردە ئاشۇ كونا موللاملارنى يېرىگە يېڭى مۇئەللىملەرنى ئەكىرىپ، بۇ ناھايىتى مودېرن ھالدا تارىخ، جۇغراپىيەگە كۆپرەك ئەھمىيەت بېرىپ، بۇ يەردە تەلىم-تەربىيە باشلىغانتى. شۇ چاغلاردا تاغامنى باشقا بانا تاپالماي، سەن بۇ ھېيتگاھنىڭ يېنىدا ئۈچ قاتلىق كاتتا بىنا بارتى. شۇنى سەن ۋەقىپنىڭ پۇلى بىلەن ياساپ، ئىسراپ قىلدىڭ دېگەن باھانە بىلەن قاماپ قويدى. ئۇ چاغدا گىپو دېگەن ئىدارە بارتى. گىپو دېگەن ئورۇسنىڭ ساقچى، مەخپىي ساقچى. ئۇ گىپونىڭ ئالدىدىن، ئىشىكىنىڭ ئالدىدىن قاراپ كۆزىڭىزنى ئويۇتتى، قارىيالمايتتى. شۇ ئۆتۈتتىڭىز. شۇ پۈتۈن ئوقۇغانلارنى بىر خاسسى. ئۇ چىرىپ كەتتىمۇ يوق ئىدى ئۇ يەردە. شۇ يەرگە 5 يىل قاماپ قويدى. مېنىڭ ئاكامنىڭ ئېيتىشىچە، 3 يىل يا قوپالمايدىغان، ئۆرە تۇرالمايدىغان، يا ئولتۇرالمايدىغان، مۇشۇنداق بولۇپ، 3 يىل يالغۇز ئاغزىم، مەن تۆشۈك بار دەيدۇ، يەنى بىر گۇرۇژىنىڭ سۈيىنى ياكى نانمۇ نېمە بولسا بېرىپ تۇرغان دەيدۇ. مەن سەمرىپ كەتكەن دەيدۇ. گۇرۇژىنىڭ سۈيىنى ئىچىۋېرىپ. شۇ چاغلاردا مەن 3 يىل ياتتىم. خۇداغا يىغلاپ كەتكەنمەن دەيدۇ. ھەر كۈنى 200-300 چۇسا دەيدىغان چاقىۋالسا بەك ئېچىشىدىغان بىر نېمە بار. چۇسا دەيدىكەن. شۇنى مەن ئۆلتۈرۈپ چىقتىم. مەن خۇدايىمغا دۇئا قىلدىم، ئاللا مېنىڭ جېنىمنى ئالغىن ياكى مېنى مۇشۇ چۇسىدىن قۇتقۇزغىن دەيتتىم دەيدۇ. 3 يىلدىن كېيىن بۇنى ئەمدى ئۇ يەردىن چىقىپ، سەمرىپ كەتكەندىن كېيىن، پاتمىغىنى ئۈچۈن ئۇ تۆشۈككە، ئۆيگە چىقار دەيدۇ. ئۆي دېگىنىم ئەمدى دېرىزىسىمۇ يوق، ھېچنېمىسى يوق. ھەر يىلدا بىر قاتار كىچىك بىر تېشىلىپ كەتكەن، تورۇستىن تېشىلىپ كەتكەن بىر كامادىن شۇنداق كۈننىڭ نۇرى كېلىپ، ئەشەگە بىر ئىككى كۈن تۇرۇتتى دەيدۇ. شۇنىڭغا قاراپ، ھە، بىر يىل بوپتۇ دەيتتىم دەيدۇ. يەنە ساقلاپ، يەنە شەگە بىر كۈن چۈشتى. ھە، 2 يىل بوپتۇ ئەمدى. شۇنداق ساقلاپ، 5 يىل ئەشەدە يېتىپ، ئەڭ ئاخىرىدا خەلق قوزغىلىپ، ئاشۇ گىپو دېگەن گوڭئەنجۈي دەيتتى ئۇنى خىتايچە. شۇنى ئوت قويۇپ بەردى. ئوت قويۇپ بېرىپ، ھەممىسى قوزغالغاندىن كېيىن، ئاشۇ يەردە بىر كۆل بار ئىكەن. شۇ كۆلگە مېنىڭ ئاكام يەنە چىقىپ، يەنە ئاشۇ يەرگە سەن ساقچى ئىدارىسى دەپ قۇردى. گوڭئەنجۈي يوق. ئاشۇ يەردە بىر كۆل بار ئىكەن، 450 قاپ تىرىك ئادەمنى قاپقا سېلىپ، بوغاپ، ئاشۇ كۆلگە تاشلىغان ئىكەن. ئۇ يەردىكىلەر ئەمدى ئۆلۈپ كېتىپ، تىرىك قالغانلىرىنى چىقىرىپ، ئۇنى جانلاندۇرۇپ قىلغان چاغلاردا ئۇ كۆل بەك سېسىپ كەتكەنلىكى ئۈچۈن ئادەمنىڭ جەسىتى 400 قانچە ئادەم تاشلاۋەرگەندە قاپقا سېلىپ. ئۆلتۈرۈش ۋاقتى يوق، خەقلەر كۆيدۈرۈۋاتىدۇ، ئىنقىلاب. ئۇنىڭ ئۈستىگە ئاك چېچىپ، ئاك دېگەن مانا ئۆينى ئاقلايدىغان ئاق گەجنى چېچىپ كۆمۈۋەتكەن. كاۋا تېرىپ قويغان ئۈستىگە. 1-2 يىلدىن كېيىن ھەر كاۋا مۇشۇنداق بولۇپ كەتكەن قاپاق. شۇ يەردە 400 قانچە ئادەمنىڭ جەسىتى تاغاردا ئۆلۈپ كەتكەن. شۇ چاغلاردا شۇ ئاكام ھەپستىن چىققان چاغدا، سىز بۇ يەردە ياتتىڭىز، جازاسىنى چەكتىڭىز، سىز ئۇيغۇر ئاغارتۇ ئۇيۇشمىسىنىڭ رەئىسى ئىدىڭىز. سىز مۇمكىن بولسا، بىز گوڭئەنجۈ، پوڭئەنجۈ دېگەنلەر يوق، گېپو دېگەن. سىز تىنچلىقنى ساقلاش ئۈچۈن ساقچى ئىدارىسى دەپ شۇنىڭغا باشلىق قىلىپ قويدى. ساقچى ئىدارىسى. ئۇ ئاكام ئۇ ساقچى ئىدارىسى باشلىق بولغان چاغدا بىزنىڭ قەشقەر، يالغۇز قەشقەر ئەمەس، خوتەن، يەكەن، بەلكى ئۈرۈمچى، ھەممىسى جاسۇس بىلەن تولاپ كەتكەن. ئاشۇ پۈتۈن سەتىراشلار خەۋەر يوللايدىغانلار ئىكەن. ھەر دەرۋازىدا ناسۋالچى بار ئىدى. ناسۋال دېگەن شۇلار ھەممىسى ئىشپىيون ئىكەن. 350 دانە ئىشپىيون بار ئىكەن. پۈتۈن سەتىراشخانىلار، بۇ كەشنى بويايدىغانلار، ياماقچىلار، ھەممىسى شۇ نېمە گەپ بولسا، خەقنىڭ ئىچىدە قانداق بىر مىللىي ھەرىكەت بولسا، ئورۇسقا بېرىپ تۇرىدىكەن، ئورۇسقا بېرىپ تۇرىدىكەن. نەيسە، ئۇ گەپلەر ناھايىتى ئۇزۇن، ئۇنىڭ ھەققىدە گەپ قىلساڭ جىق گەپ ئۇزاپ كېتىدۇ. شۇ چاغلاردا ئەمدى دادام دەيدىكى، مەن دادامنى كۆرۈشكەن چېغىمدا سورىدىم. يا، 14 يىلدىن بېرى سېنىڭ ھەققىڭدە قۇرئان ئوقۇپ، دۇئا قىلىپ تۇرۇپتىمىز. نېمىشقا بىر قېتىم ماڭا مەن ھاياتتا دەپ تۈركىيەدىن بىر خەۋەر يوللىمىدىڭ دېسەم، دادام دېدىكى، بالام دېدى، مېنىڭ ئۆلۈم جازاسىغا، يەنى قىلىچ بىلەن بېشىمنىڭ ئېلىنىشىغا كەلگەن ئەمىر موسكۋادىن كەلگەن ئىكەن. موسكۋانىڭ ئەڭ باش كونسۇلى مۇشۇ ئىستانبۇلدا. ئەگەر مېنىڭ ئەھمەد، شۇ ئەھمەد بولۇپ قالغىنىمنى، شۇ مىلىتېر، ھەربىي قورالنى ئېلىش ئۈچۈن كەلگەن بىر ئادەم بولغانلىقىمنى بىلىپ قالسا، ئۇ بىر ھاياتتا قالغان مەن ئەمدى. مېنى مۇۋەپپەق بۇ ئىستانبۇلدا يوقىتىتتى. مەن ئۇنىڭ سىلەرگە ھېچ خەت يازالمىدىم، دەپ ماڭا شۇنى ئېيتتى. ئارقىسىدىن شۇ گەپنى دېدى. بالام، دېدى، شۇ كاپىر شۇندۇبەن دەيدۇ. شۇ بىزنىڭ شۇ پۈتۈن تۆلىگەن، خەقنىڭ يۈرىكىدىن چىقىرىپ تاشلىغان ئالتۇن، كۈمۈش يارامنى شۇ ئورۇس ئالدى، پەقەت بىزگە قورال بەرمىدى. شۇنىڭ ھۆججىتى مەھمۇد مۇھىتىدە ئىدى. سىلەر، ئەگەر سىلەر ئوقۇپ چوڭ بولغان چاغدا پۈتۈن ئۇيغۇرلارغا شۇنى دەپ قويۇڭ، بۇ رۇسىيەدە بىزنىڭ مۇنچىلىك پۇلىمىز بار، شۇنى داۋا قىلىڭلار. بىزگە قورال بەرمىدى. ئەكسىنچە، بىزنىڭ دۈشمىنىمىزگە ياردەم بەردى. شۇنى بىلىپ قويۇڭ، دەپ قويۇڭ، دەپ ماڭا ۋەسىيەت قىلغانتى. مەنمۇ سىزنىڭ رادىيوغا دەۋاتىمەن. خوش، ئەمما مۇشۇنداق بولۇپ، دادام بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشۈپ، 7 كۈن ئىچىدە مېنى ئەنقەرەگە، سەن مەكتەپتە ئوقۇيسەن دەپ، مەكتەپكە يۆتكىدى. مەكتەپتە مېنى ئىمتىھان ئېلىپ، تەۋفىق ئىلەرى دېگەن مىللىي ئېغىتىم باقانى ئىكەن، تەۋفىق ئىلەرى. ئۇ زات كۆپ قويۇق مىللەتچى بىر زات ئىكەن. بارغىنىمىزدا، سىز نېمە ئىستەيسىز؟ بىز شەرقىي تۈركىستاندىن كەلدۇق. بىر باقان ھەزرەتلىرى كۆرۈشىمىز دېسە، دەرھال ئىچكىرى ئېلىڭ دېگەن ئىكەن. ھە، غۇلامىدىن ئاكا، سىز ھازىر تۈركىيەگە كەلگەنلىكىنى سۆزلەپ ئۆتتىڭىز. بۇنى ئايرىم دېيىشسەك، سىز مۇشۇ قەشقەردىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بىراز كەمتۈك قالغاندەك قىلىدۇ. قانچىلىك ئادەم بىلەن چىقتىڭلار؟ مەسىلەن، بۇ مەمەت ئىمىن بۇغرا، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، بۇلار بىلەن شۇ 1949-يىلى بىللە ماڭدىڭلارمۇ ياكى قانداق بولدى بۇ سەپىرىڭلار؟ يەنى قانچىلىك ئادەمتىڭلار؟ شۇ چاغدا 1949-يىلى ئاۋغۇست ئايلىرىدىن باشلاپ سېنتەبىر، يەنى 9-ئاينىڭ، 8-ئايدىن باشلاپ تا ئۈرۈمچىدىن بولسۇن، ئاقسۇدىن، تۇرپاندىن بۇ تەرەپ، كۆپرەك بۇ تەرەپ، يەنى ئالتە شەھەردىن دەيلىك، خوتەن، يەكەن، قەشقەر، بۇ تەرەپلەردىن بولۇپ، ئادەملەر تەۋرىنىشكە باشلىدى. بۇ يەردە ئۆزگىرىش بولاۋاتىدۇ. كۆپ بۇ گوڭسەنداڭنىڭ، خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى شىنجاڭغا كىرەرمىش دېگەن گەپلەر، مىش-مىشلەر كۆپەيگەندىن كېيىن، ئادەملەر ھەرىكەتكە كېلىپ، شۇ مۇمكىن بولسا بۇ يەردىن چىقىپ كېتىش نېمىسى ئىچىدە، كۆپلىرى خەلق بۈگۈنگە قەدەر، يەنى ھەجگە بېرىش ئىمكانىيەتلىرى، يەنى ئىزىن ئالالمىغانلىقى، سودىگەرلەرنىڭ بولسا تاشقى تىجارەتتە بىر يەرگە چىقالمىغانلىقى، ھەجگە كېتىش ئىمكانىيىتى بولمىغانلىقى، كۆپ ياشلارنىڭ چەت ئەللەردە ئوقۇپ يېتىشىگە ئىزىن، يەنى بولمىغانلىقى، يەنى قىسقىسى ئېيتسام، قەپەستە ساقلانغان بىر قۇشتەك ياشىغانلىقى، بۇ ئۆزگىرىش ئەسناسىندا مۇمكىن بولسا تاشقىرىغا چىقىپ كېتىش ھەۋەسلىرى قوزغالغان بىر مەزگىلدە دەسلەپ قىلىپ، بۇ لەنجۇ ئۇ تەرەپلەرنى ئەپ بولغان خىتاي ئۈرۈمچىگە يېقىنلاشقاندىن كېيىن، ئەۋۋەلا ئۈرۈمچىدىكى بۇ شەرقىي تۈركىستان مۇختار ئاپتونومىيەسى، يەنى نىڭ يېڭى قۇرۇلغان، غۇلجا ئىنقىلابىدىن كېيىن قۇرۇلغان ھۆكۈمەت رەئىسلىرى، باشتا، مەسىلەن، مۇھەممەت ئىمىن بۇغرا، ئومۇمىي كاتىپ، يەنى پرايم مىنىستىر باشلىقى ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەر، يۈزلەرچە يازغۇچىلار، ئالىملار، بەزى ھۆكۈمەت ئەربابلىرى قەشقەرگە كېلىشكە باشلىدى. شۇ چاغلاردا، باشتىن سۆزلىسەم، ھېيتگاھقا بىر چوڭ بىر تاختىغا ناھايىتى يوغان خەت بىلەن يېزىلغان بىر ئېلاننامە چاپلانغان ئىدى. شۇ ئېلاننامىدا دەيدىكى، بۈگۈندىن باشلاپ شىنجاڭ تىنچلىق يول بىلەن ئازاد بولدى. گوڭسەنداڭ ھۆكۈمىتى گومىنداڭ ھۆكۈمىتى بىلەن پۈتۈشۈپ، بىر پاي ئوق ئاتماستىن بۇ شىنجاڭ ئازاد بولدى. يېقىندا خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى قەشقەرگە يېتىپ كېلىدۇ، 8 كۈن ئىچىدە دېگەن گەپ ھەممە يەرگە تارقالدى. بولدى. شۇ چاغلاردا ئۇ چېگرىدىكى ئەسكەرلەر، گومىنداڭ ئەسكەرلىرى چېگرىنى تاشلاپ چىقىپ كەتتى، تايۋانغا كېتىش ئۈچۈن دېگەن گەپ تارقالغاندىن كېيىن، چېگرا ئوچۇق قاپتۇ دېگەن گەپ تارقىلىش بىلەن باراۋەر، خەلق ھەممىسى كېچە-كۈندۈز ھازىرلىنىپ، ھىندىستان تەرەپكە يولغا چىقىش ئۈچۈن ھازىرلاندى. شۇ چاغدا مەھمەت ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەرمۇ ئۆزىنىڭ تاللىغان ياش ئالىملىرى، پۈتۈن ساھەدىكى ئەزالىرى بىلەن بىللە قەشقەرگە يېتىپ كەلگەن ئىدى. ئۇلارمۇ شۇ يولغا چىقىش ئۈچۈن ھازىرلاندى. مانا شۇ پۇرسەتتە مەنمۇ ئەۋۋەلدىن ۋىزا ئېلىپ ھازىرلانغان ئىدىم. شۇ ھىمالىيە تاغلىرىدىن باشقا پۈتۈن چېگرىلەر، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، بۇ چېگرىلەر سوۋېتلار ئىتتىپاقى تەرىپىدىن قورشىلىپ، ناھايىتى مەھكەم بېكىلگەن ئىدى. بىرلا يول قالغان شۇ ھىمالىيە تاغلىرى. شۇ يەردىن بىز يولغا چىققان چاغدا يۈزلەرچە، مىڭلارچە ئادەم، ھەتتا ئۆتەكلىرى ھەم يوق ئادەملەر كىگىزنى كېسىپ پايپاق قىلىپ، شۇنىڭ بىلەن بىز يولغا چىقتۇق. يولغا چىققان چاغدا تام كۆكات دېگەن يەردىن ئۆتۈپ، يەكەن يولى ئارقىلىق، يەنى كۆكات دېگەن يەردىن ئۆتۈپ، بىز ھىمالىيا تاغلىرىغا توغرا يولغا چىققان چاغدا، بىز قانچە كۈن ئىچىدە بولسۇن، بىز يەكەنگە يېتىپ كەلدۇق. يەكەندە شۇ چاغلاردا ھېيت بولغانتى. ھەر ھالدا ھېيت قۇربان نامىزى ئوقۇش ئۈچۈن پۈتۈن جامائەتلەر ئۇ يەرگە توپلانغانتى. شۇ جامائەتلەر ئارىسىدا مۇھەممەد ئىمىن بۇغرا ھەزرىتىم، ئىسا يۈسۈپ ئالتى كېلىنلىرىمۇ بار ئىدى. مەنمۇ بار ئىدىم شۇ يەردە. بىز نامازنى قىلىپ بولغاندىن كېيىن، ناھايىتى كۆپچىلىك تەرىپىدىن بۇلار قىزغىن قارشىلىق كۈتۈۋېلىپ، بىر ئاز گەپ قىلدى شۇ يەردە. ئۇ گەپ مەن بىراز ئۇزاقتا بولغانلىقىم ئۈچۈن، ياخشى ئۇ يەردە سپىكەرلەر بۇنداق نېمىلەر بولمىغانلىقى ئۈچۈن مەن تۇيالمىدىم. ھەممىنىڭ ھېيتلىرىنى مۇبارەكلەپ، قۇتلاپ، بەخت-سائادەتلەر تىلەپ، بىز ھەج يولىغا قاراپ يولغا چىقتۇق دېگەن گەپ قۇلىقىمغا ئېشىتىلدى. شۇ چاغدا مەن ھەزرىتىم مەھمۇد ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ تېكىنلەر تۇرغان بىر چوڭ بىر كىشىنىڭ خۇسۇسىي ئۆيى بار ئىكەن، شۇ يەردە ئىكەن، مەن كېتىپ كۆرۈشتۈم. ئىسا ئەپەندىم بولسۇن، ھەزرىتىم بولسۇن، خانىملىرى پاتىمە خانىم بولسۇن، مەسىلەن، بۇلار ئەمىنە خانىم بولسۇن، مېنى قەشقەردە كۆرۈشكەن، ياخشى تونۇيدۇ، دادامنىمۇ تونۇيدۇ. ئۇكام دېدى، سىلەر كېتىۋەرسىلەر، بىز شەيدە كۆرۈشىمىز سىلەر، ھىندىستاندا. كۆرۈشىمىز، بىزنىڭ بىر ئاز ئىشىمىز بار بۇ يەردە. بىزنىڭكى بەزى بىر ئىشلىرىمىزنى پۈتتۈرۈپ، شۇنىڭ ئۈچۈن بىر، بەلكى 3-4 ھەپتە قېلىشىمىز مۇمكىن بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بىزگە قارىماستىن، يولغا چىقىۋەرسىلەر دەپ بىز خوشلاشتۇق. ئەمدى بۇ يەردە ئەگەر سورىسىڭىز سىز. نېمە ئىشلار، يەنى سۆزلەپ بەرسىڭىز ئەگەر، نېمىلەرنى قىلىپ قېلىپ قالدى، نېمە دەپ بىللە ماڭمىدى سىلەر بىلەن؟ بۇلار ماڭا ئۇ چاغدا يېنىمىزدا باشقا ئادەملەرمۇ بولغىنى ئۈچۈن ماڭا ئوچۇقلاپ ئېيتماستىن، بىزنىڭ بىر ئاز بەزى كۆرۈشىدىغان كىشىلىرىمىز بار. ھۆكۈمەت ئاداملىرىمىز بار. شۇلار بىلەن بىراز كۆرۈشۈپ، ئۇندىن كېيىن بىزگە شۇ مۇھاجىرلارنىڭ، مۇشۇ يەرگە كەلگەنلەرنىڭ ئىشلىرىغا ياردەم بېرىش ئۈچۈن بىز كۆرۈشۈشىمىز لازىم. شۇ ئىشلار پۈتكەندىن كېيىن بىز يولغا چىقىمىز. بىزنىڭكى بەزى ئات، يول ھازىرلىقىمىزنى بۇ يەردە پۇختىلاپ چىقىمىز دېدى. ئەمدى بۇلار شۇنداق قالغاندىن كېيىن مەن كېيىن مەھمۇد ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالتىكىنلەردىن ئايرىلىپ چىققان بەزى كىشىلەر بىلەن كۆرۈشۈپ، گەپلىشىپ قالدىم-دە، ئۇلارنىڭ ئېيتىشىچە، دېدىكى، بۇ يەرنىڭكى ئالتە شەھەرنىڭ ئىدارىسى، بۇ يەردىكى ئاساس قوماندان بۇ كوممۇنىستلارغا قارشى ئىمىش كەندىسى. قارشى بولغان ئۇ گېنېرال، بۇ كوممۇنىست خىتايلارنىڭ ئازادلىق ئارمىيەسىنىڭ كىرىشىگە قارشى بولغانلىقى ئۈچۈن ھەزرىتىم بىلەن ئىسا يۈسۈپ ئالتىكىن بىلەن گەپلىشىپ، ئەگەر ئۇلاردا يەرلىك خەلقتىن ئەسكەرلەر چىقىرىپ، ئەگەر شۇنىڭغا ھازىرلىق كۆرسە، بىزمۇ ئەسكەرلىرىمىز قوشۇلۇپ بىرلىكتە بۇ ئالتە شەھەرنى بۇ خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسىدىن ئەڭ كېمىدە بىر 6 ئاي ئۇزاق تۇتۇپ، بۇلارنى كىرگۈزمەستىن، بۇ ئەسنادا مەھمۇد ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالتىكىنلەر تاشقى دۇنيا بىلەن ئالاقە قىلىپ تۇرۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋاسىتىسى بىلەن بۇ مەملىكەتنى 6 ئاي، يەنى خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى كىرىشتىن ساقلاپ قالالىساق، بىز ئىلگىرىدە بۇ ئالتە شەھەرنى ئۆز ئالدىمىزغا ھۆكۈمەت قۇرۇپ، بۇ يەردە ھۆكۈمەت ئارقىلىق بىز ئۆزىمىز مۇستەقىل بىر شەرقىي تۈركىستاننىڭ بىر دۆلىتىنى قۇرۇش نىيەت ئارزۇ ئىچىدە قالغان ئىكەن. كېيىن بۇ ئىچىمىزدە ئۇلارنىڭ ئادەملىرىمۇ بولسا كېرەك، بۇلار پۈتۈن خەۋەرنى بىلىپ تۇرغان ئۇ بىنتۈەن دېگىنىم، يەنى خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى، يەنى ئۇنىڭ قۇرۇلۇش ئارمىيەسى. بۇندىن خەۋەر ئالغان بولسا كېرەك. بۇ يەردىكى باش قوماندان بىلەن پۈتۈشۈپ، سىز بىزگە قوشۇلسىڭىز، يەنى تەسلىم بولسىڭىز دېمەك ئىستەيدۇ. بولسىڭىز، سىزنىڭ بۇ يەردە ئەۋۋەلكى تەسلىم بولغان گومىنداڭ ئارمىيىسى بىلەن ئوخشاش بىرلىكتە بىزگە قوشۇلسىڭىز، سىز مەنسىپىڭىزدە، ۋەزىپىڭىزدە داۋام قىلىسىز. سىزنىڭ ئەسكەرلىرىڭىزگە، سىزگە بىز دەخلى يەتكۈزمەيمىز. يەنى جېنىڭىزنى قۇتقۇزۇپ قالىمىز. سىزگە چوڭ مەنسەپ بېرىمىز دېگەنگە ئوخشاش داۋالار بىلەن ئۇنى ئۆزىگە تارتىۋالغان. تارتىۋېلىپ، مېنىڭ ئاڭلىشىمچە شۇ چاغدىكى كېيىن چىققانلاردىن تۇيغىنىمغا كۆرە، نېمە ئۈچۈن ھەزرىتىم بىلەن، ھەزرىتىم دېگىنىم مۇھەممەد ئىمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ تېكىنلەر دەرھال چىقىپ كەتمەستىن، يەنى بىر ئايچە تۇرۇۋالدى دېگەننى ئۆزلىرى ماڭا شۇنداق ئاڭلاتقان ئىدى. بىزگە، يەنى ماڭىلا ئەمەس، ئەشەدىكى بىر قانچە ياشلار بار ئىدى. شۇ ياشلارغا دېدىكى، ئەگەر شۇنىڭدا ئۇ خىتاي يېنىۋېلىپ، ئۇ تەرەپكە ئۆتۈۋالمىغان بولسا، بۇ يەردە بىز ئەسكەر قۇرۇپ، مۇشۇ مەملىكەتنى خىتايدىن ئۇزاق ساقلاپ قېلىپ، ئازاد قىلالايمىز دېگەن ئۈمىد ئۇنىڭ ئۇ تەرەپكە ئۆتۈۋېلىشى بىلەن ئارتۇق يەرلىك خەلقنىڭ بۇ خىتاي قوراللىق كۈچلىرىگە قارشى كېلەلمەيدىغانلىقىنى بىلگىنى ئۈچۈن كېتىشكە، يەنى يولغا چىقىشقا قارار بېرىپ، شۇنىڭ ئۈچۈن بىر ئاي كېچىكىپ يولغا چىقتى دەيدۇ. يولغا چىققان چاغدا بۇلار ئاشۇ گومىنداڭ ئەسكەرلىرى چېگرىنى تاشلاپ چىقىپ كەتكەندە، يەنە بىر تۆت ئادىمى بار ئىكەن. شۇ تۆت ئادىمى ئۇستىلىق قىلىپ، ئاشۇ چېگرىگە يېقىنلاشقاندا ئادەم ئېۋەتىپ، قانچە ئادەم كېلىۋاتىدۇ، ئۇلاردا قورال-ياراغ بارمۇ دەپ بۇنى تەكشۈرۈپ، ئۇلارنى شۇ يەردە توساپ تۇرۇپ، تۆت ئادەم، تۆت ئەسكەر. كېيىن بىلدۇق، ئۇلاردا بىر تۆت كىشىدە تۆت مىلتىق بار ئىكەن. ئىككى پاي، ئۈچ پاي ئوق ئاتقاندىن كېيىن ئۇ ئىسسىپ كېتىپ، ئۇ ئوق ئالدىغا چۈشىدىكەن. ئۇزاققا كېتەلمەيدىغان. بىر دانە كونا زاماندىن قالغان بىر پىلىموت ئوق چاچارى بار ئىكەن. شۇنى كۆرسىتىش قىلىپ، ئېگىز يەكەن ئۇ. ھەر تەرەپتىن كەلگەن ئادەمنى كۆرۈپ تۇرىدىغان بىر مايىلدىن بولسىمۇ، شۇنداق يەردە تۇرۇپتىكەن، بىز بار چېگرىدە سىلەرنى ئۆتكەزمەيمىز دەپ. ئەۋۋەل قوراللارنى سىلەر تاشلاڭلار، قورالسىز كەلسەڭلار، بىز يول بېرىمىز. بىر. ئىككىنچىسى، بۇنى قىلىش ئۈچۈن، بىزگە كاپالەت بولۇش ئۈچۈن ئىچىڭلاردىن ئەڭ چوڭ لىدەرلىرىڭنى، مەھمەت ئىمىن بۇغرا بىلەن ئىسا يۈسۈپ ئالپتېكىننى ئەۋۋەل ئېۋەتىڭلار، بىز بۇلار بىلەن سۆزلىشىپ، سىلەرنى مېھمان قىلىپ چىقىرىۋېتىمىز، يول بېرىمىز دېگەن. گومىنداڭچىلار بۇ، ھە؟ گومىنداڭچىلار. تەكلىپ بولغاندىن كېيىن بۇلار ئۆزئارا جىق مەسلىھەت قىلىپ، بۇ خىتاي يالغان سۆزلەيدۇ. سىلىنى ئىككىلىرىنى ئەشەگە ئاپىرىۋېلىپ، تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن بىزدىن مەجبۇرىي پۈتۈن قوراللارنى ئالىدۇ. بىر. ئىككىنچىسى، بۇلار بىزگە نېمە قىلىدۇ؟ يەنى، ئامېرىكاچە ئېيتسا، بلەكمەيل دەيدۇ. ئەمدى مەن تۈركچىسىنى بىلەلمىدىم. بۇ شۇنىڭغا ئوخشايدۇ. بىر ئادەمنى تۇتۇۋېلىپ سېنى بوغۇزلايمەن، شۇنى قىلساڭ قىلدىم، قىلمىساڭ سەن يوق دېگەن ئوخشايدۇ. تەھدىت. تەھدىت سالىدۇ. شۇنىڭ بىلەن بىزىمكىلەر ئىككىگە بۆلۈنۈپ، ھۇدۇدتا كېيىن چىققانلاردىن ئاڭلىدىم. ئىككىلىرىنى ئېۋەتەيلىكمۇ، ئېۋەتمەيلىكمۇ؟ يوق، ئېۋەتسە بۇلار تۇتۇۋالىدۇ، قويۇپ بەرمەيدۇ دېگەن نېمىدە، ئەڭ ئاخىرىدا ھەزرىتى بىلەن ئىسا ئەپەندىم ئۆزلىرى رىزالىق بىلەن بىز بارايلىق. چۈنكى ئارىمىزدا كىچىك بالىلار بار، ئاياللىرىمىز بار. بىز گەرچە قورال بولمىسىمۇ، ئەمما بەزىلىرىدە بولۇشى مۇمكىن. بۇنى تاپشۇرالايمىز. بىز بارايلىق ئىككىمىز. بۇدا ئادەم بولغاندىن كېيىن گەپلىشىپ بىر شەي قىلارمىز دېگەندىن كېيىن ئۇلار ئىككىسى باردى. بارغاندىن كېيىن بۇلارنى سىيلىقچە ئۆيگە ئېلىۋالغاندىن كېيىن بۇ ئىككىسىنى باغلاپ ئاسىدۇ. پۇت-قولىنى باغلاپ. سەنلەرنى دەيدۇ، يا بۇ يەردە تۈگەيسەن، يا بولمىسا سېنىڭ ئادەملىرىڭنى بىز كۆرۈپ، قايسىنى چىقىرىمىز، قايسىنى چىقارمايمىز، ئەۋۋەلا قوراللىرىنى ئېلىپ، ئۇندىن كېيىن سىلەردىن بەزى مەلۇماتنى ئالغاندىن كېيىن، ئۇندىن كېيىن چىقىرىمىز دەپ تۇتۇۋالىدۇ. ئۇندىن كېيىن ئېلان قىلىدۇ. قىلغان چاغدا، شۇ چاغدىكى ياشلاردىن، ئېتى ئېسىمدىن چىقتى بەزىلىرى. شۇ بەزىلىرىنىڭ تاپانچا، شۇ بۇلارنى ھەممىسىنى قۇمغا كۆمۈپ قويۇپ، بىز كېيىن ئالىمىز دەپ، بىر ئاز قوراللارنى بېرىدۇ، تاپشۇرۇپ بېرىدۇ. ئۇندىن كېيىن ئۇلار تەكشۈرۈپ، ئۇلار نېمىلەرنى ئەپ چىقىپ كېتىدۇ دەپ، ئۇ تۆت خىتايمۇ ئالتۇنغا ناھايىتى ئامراقكەن. ئۆپۈنكەش خىتايلار ئالتۇن، زىرىك، كۈمۈش، بىر شەيلەر بولسا ھەممىسىنى ئېلىۋالىدىكەن. ھەممىسىنى يول بەردۇق دەپ چىقىرىۋېتىدىكەن. مېھمان قىلىش سۈپىتى بىلەن ئۇلارنى يول بېرىدىكەن. مەن بۇ يەردە بىر نەرسىنى ئۆزۈمنىڭ گېپىنى قىلىپ بېرەي. مەن مۇشۇ چېگرىدىن ئۆتكەن چاغدا بىر ئاي ئەۋۋەل مەندىن شۇ ماللارنى ھەممىسىنى قولىدا ئۇزۇن جىڭىچكە بىر قىلىچ باركەن، تىقىپ، پۈتۈن نەرسىنى تىقىپ، ئاشۇ گىلەملەر بار، يىپەكلەر بار، ئۇنى يىرتىپ كەتسە، ئۇنىڭ باھاسى ھەممىسى تىقىن تۇردى. بۇ خىتايلار دېدى، ھۆپۈنكەش خىتايلار، بۇ يەردە بىجىمى دېگەن بىر تاماكا باركەن، ئىچىدە ھۆپۈن سۈيى بىلەن يۇغۇرغان. نېمە دەيدۇ ئۇنىڭ ئېتىنى؟ شۇنداق ئېلىۋالسىلا ئۇكام دەپ ماڭا ئىككى قۇتا ئەپ بەرگەنتى. ھەممىسىنىڭ شۇ ئامراق نەرسىسىكەن ئۇ. خىتاينىڭ يانچۇقى ئاشۇ سىخنى تىقىۋاتقان خىتايغا بەردىم. بىرسى تىقماسا بولدى، مانا ئىچى چاپان بار يىرتىپ كەتتى. ئۇلار مۇشۇنداق سوقۇپ، ئىچىدە يامبۇ بارمۇ، كۈمۈش بارمۇ، مەدەن بولسا تاپ دەپ ئۇنى ئاچتۇرۇپ ئېلىۋالىدىكەن. شۇنداق بولۇپ، ماڭا يول بەردى. مېنىڭ ئانام، چوڭ ئانام، مېنىڭكى ئانامنىڭ شەيلىرى، كېلىن، يەنى تاغىلىرىمنىڭ كېلىنلىرى، تاغامنىڭ كىچىك-كىچىك بالىلىرى ھەممىسى رۇخسەت بەرگەن چاغدا مەندىن ئەۋۋەل خەت، ھۆججەت ئالدى. بىز ئائىلىچە ھىندىستانغا ئۆتۈش ئۈچۈن بۇ چېگرىدىن ئۆتتۇق. بىزنى بۇ يەردىكى چېگرا ساقچىلىرى ناھايىتى ھۆرمەت بىلەن مېھمان قىلىپ، بىزگە چاي توقاچلارنى داستىخانغا سېلىپ، بىزنى ناھايىتى ياخشىلىق بىلەن ھېچبىرىمىزگە قول تەگكۈزمەستىن، ھېچبىر نېمىمىزنى ئالماستىن، بىزنى سالامەت يولغا سەپ قويدى دەپ قول قويدۇم. ماڭا بارمىقىمنى بۇ ياققا تەگكۈزۈپ، قولۇمنى بېسىۋالدى. شۇنىڭ بىلەن، چۈنكى بىزگە بۇ لازىم، ھۆكۈمىتىمىز سەندىن بۇلاردىن پۇل ئالىش، پۇل ئالىپ چىقىرىۋېتىسەن دېمەكلىكىنى بىز ئىسپات قىلىشىمىز لازىم. مەندىن ھۆججەت ئېلىپ چىقاردى. ھالبۇكى، تازا ئالدى. كۈمۈش، ئالتۇن بولسىمۇ ھەممىسىنى ئالدى. ئىستىگەن مالنى ئالدى. ئىستىگەن گىلەمنى ئالدى. شۇنداق قىلىپ بىز چىقتۇق. كەشمىرگە كەلدۇق. بولامدۇ ئاكا، ما يەردە سىز بىر ئاي بۇرۇن چىقىپ كەتتىڭىز. بىر ئايدىن كېيىن مۇھەممەد ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەر ماڭغان ۋاقىتتا بۇ ئىككىيلەننى ئەكەلدى. تۆت گومىنداڭلىق خىتاي بىرلىشەيلى دېدى، سوراق قىلدى، بىر نەرسىلەر بولدى دېدىڭىز. بۇ يەردە بىر مەن ئاڭلىغانلىرىم ئاساسىدا بىر سوئال سورىسام، مەسىلەن، ئابدۇرېھىم ئۆتكۈر، قۇربان قوداي قاتارلىق بىر قانچە كىشى ئۆتەلمىگەن ياكى بېرىشتىن ۋاز كەچكەن ھەر خىل خەۋەر بار. ئەمدى مۇشۇ ھەقتە، مەسىلەن، ئىسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەد ئىمىن بۇغرا قاتارلىق بىر گۇرۇپ ئۆتەپ كەتتى ۋە بۇ گۇرۇپنىڭ ئارىسىدىن ئايرىلىپ قالغانلار باركەن. بۇنى ئاشۇ خىتاي ئۆتكەزمىگەنمۇ، گومىنداڭچىلار ياكى بولمىسا ئۆزى قېلىپ قالغانمۇ؟ خىتاي يول بەرمىگەن ئۇلارغا. ئاشۇ چېگرىدىن ئۆتە-ئۆتمەس ئاتتى. قۇربان قۇداينىمۇ ئاتىپ ئۆلتۈردى. ئاندىن كېيىن باشقا قانچە شائىرلارنى ئەپ قالدى ئۇ يەردە. كېيىن بۇنى ئەپ قالغان گومىنداڭ خىتايلىرىمۇ؟ بۇ ئەپ قالغان ئۇ چاغدا شۇ گومىنداڭ، گوڭسەنداڭ تەرىپىگە ئۆتۈۋالغان گومىنداڭچى خىتايلار. ئىشبىرلىكى قىلغان خىتايلار. بۇلار قەشقەرگە ئاپىرىپ تاپشۇرۇپ بەرگەن. ھەتتا بىزنى ئۇزاتقان ئۆ زامانكى ساقچى ئىدارىسىنىڭكى ئىدارە باشلىقى، شۇ بىچارە ئۇنىمۇ بىزنى ئۇزىتىپ قويغان تۇغقىنىمىزمۇ بولاتتى. شۇنى ھەممىسىنى قەشقەرگە ئاپىرىپ، سوراق-سوئال قىلىپ، ھەممىسىنى ئېتىپ تاشلىغان. بىز شۇ خەۋەرنى كەشمىردە ئاڭلىدۇق. بۇ يەردە غۇلامىدىن ئاكا، بىز ئەلۋەتتە بۇ تارىخنىڭ شاھىدى ئەمەس. سىز ئۆز كۆزىڭىز بىلەن كۆرگەن ۋە بىر ئايدىن كېيىن بۇلار كەلگەندىن كېيىن ھەممە ئەتراپتىكىلەردىن ئاڭلىغان. ئەمدى خەقلەرنىڭ ھەر خىل گەپلىرى بار، مەسىلەن، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەد ئىمىن بۇغرالار گومىنداڭچى، تەيۋەنگە ئىشلىگەن، بىر ئۆمۈر ئاشۇنداق ئىشلىدى دەپ غەيۋەت شەكلىدە ياكى بىر مۇشۇنداق ئىدىيە بار-دە. ئەمدى دېمەكچى بولغىنىم، بۇنىڭغا مەسىلەن، مەن قۇربان قوداينىڭ ئوغلى بىلەنمۇ كۆرۈشتۈم. خوش. ھازىر تۈركىيەدە ياشاۋاتىدۇ. تۈركىيەدە بار. تۈركىيەدە ياشاۋاتىدۇ. ۋاي. ئەمدى بۇلار دەيدۇ، مېنىڭ دادام نېمە دەپ ئۆتەلمىدى، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەر، مۇھەممەت ئىمىن بۇغرالار نېمە دەپ ئۆتۈپ كەتتى؟ ماڭا مۇشۇنىڭغا بىر چۈشەنچە بېرىدىغان ئادەم تاپالمىدىم دەيدۇ. سىزچە؟ قۇربان قۇداينى ئوقۇتقان، يېتىشتۈرگەن مېنىڭ دادام. يالغۇز قۇربان قۇداي ئەمەس. مەن رەسىملىرى بار، ھەممىسىنى سىزگە كۆرسىتەي. مېنىڭ نېمەمدە بار شۇ ئايفوندا. سەككىز تەلىپىنى ئوقۇتۇپ يېتىشتۈرگەن. مەسىلەن، مەھمەت، نېمە، بىزنىڭ رىزا پاشا، مەسىلەن. رىزا پاشا ھۆكۈمەت يېتىشتۈردى. رىزا پاشادىن باشقا ئالباي بولغان، ئۈچ يۇلتۇز ئالغان، ئىككى يۇلتۇز ئالغانلارمۇ شۇ دادام ئۆز ئىقتىسادىي نېمىسى بىلەن بۇلارنى ھەرپ ئوقۇلىغا كىرگۈزۈپ يېتىشتۈرگەن. قۇربان قۇداي ئۆزى ناھايىتى مىللەتچى ئادەم بولغىنى ئۈچۈن، ھەتتا پۈتۈن ئۆمۈر بويىچە يەرلىك مال ئىشلىتىپ، ئاۋروپادىن كەلگەن ماللارنى ھەم ئىشلەتمەي. ھەتتا بەزىلەر ماڭا دەيدىغان، قۇربان قۇداي بېرىپ ئەشەدە ئۇنى ماتا مەخسۇم دەپمۇ قويۇپ قويغان. مۇشۇ كىرىۋاتلىرىدىن تۇتۇپ ھەممىسىنى سەگەزدىن، كىيىملىرىمۇ چەكمەندىن، يەرلىك خەلققە يەرلىك مالنى تەشۋىق قىلغان، ئۆزۈڭلارنىڭ مېلىنى ئۆزۈڭلار ئېلىڭلار، چەت ئەللەرنى ناھايىتى قويۇق مىللەتچى بولغىنى ئۈچۈن قۇربان قۇداي دادامغا دەپ، مەن دادامنى، ئۇلار دادام دەپ بىلىدىكەن. بىز، مەن كېتەي. مېنىڭ ئىشىم ئەشەدە گېزىت چىقىرىمەن. شۇ گېزىت ئارقىلىق ئۇ يەردىكى ياشلارنى ئويغاندۇرىمەن، دەپ قۇربان قۇداي دەسلەپ كەتمىگەن. دادام ھازىرچە كەتمە، ئىلگىرى كەت دېسە ئۇنىمىغان. مەن خەلقنى يېتىشتۈرۈشۈم كېرەك، ياشلارنى يېتىشتۈرۈشۈم كېرەك دەپ قۇربان قۇداي بىرىنچى كېلىپ ئۈرۈمچى گېزىتى چىقارغان. ئىككى ئىسىمدە، ئەسلىمگە كەلمەيدۇ ھازىر. پۈتۈن مەسۇت سابىرى بايقوزىمۇ شۇ بىرلىكتە ئوقۇغانلارمۇ؟ مەسۇت سابىرى بايقوزى ئۇ زامان بېيجىڭدىمۇ، شاڭخەيدىمۇ ئىكەن. ئۇنى مەھمۇد ئىمىن بۇغرا ئىسا تېپىپ ئۇ يەردە. شۇ مەسئۇد سەبرىنى رەئىس جۇمھۇرلۇققا تايىنلاپ، ئىسا يۈسۈپ ئالپتېكىن، بۇ تىڭجاڭ دەيدۇ خىتايچە، باش باقان ئولاراق مەھمۇد ئىمىن بۇغرانى قۇرۇلۇش ئىشلىرىنىڭ رەئىسى قىلىپ تەيىنلەپ، ئۇ ھۆكۈمەتكە ئورۇن ئالغان. شۇ چاغلاردا قۇربان قۇداينى گېزىت چىقىرىپ، ناھايىتى پائال ھەرىكەت قىلغان چاغلىرىدا خىتايلار بۇنى يەرلىك مىللەتچى، پان تۈركىست، پان ئىسلامچى دەپ بۇنى ئېتىپ تاشلىغان. توختاڭ، بۇ يەردە قۇربان قۇداي ئوغلىنىڭ دەپ بېرىشىچە 51-يىلى ئۆلتۈرۈلگەن. 49-يىلى سىز بىلەن بىرلىكتە ماڭغان گۇرۇپپىلار ۋە سىزدىن كېيىن ماڭغان گۇرۇپپىلار، مەسىلەن، ئەيسا يۈسۈپ ئالپتېكىنلار بىرگە ماڭغانكەن-دە، قۇربان قۇداي بىرلىكتە بېرىپ، چېگرىدىن بۇ ئادەم قايتۇرۇۋېتىلگەنكەن. نېمە سەۋەبتىن قايتۇرۇلگەن؟ مۇشۇ يەردىكى نەرسىنى بىر ئوچۇق ئايدىڭلاشتۇرۇپ بەرگەن بولسىڭىز. يالغۇز قۇربان قۇداينى ئەمەس، قانچە دانە شائىرلارنى ھەممىسىنى تۇتۇۋالغان ئەشەدە. سىز چىقالمايسىز تاشقىرىغا دەپ. ئۇ ئەمىر نەدىن كەلگەن مەن بىلمەيمەن، شۇ يەردىكى چېگرىدىكىلەر ئۆتكەزمىگەندىن كېيىن بۇنى ھەممىسىنى توپلاپ ئەكېلىپ يەكەنگە، يەكەندىن قەشقەرگە ئەۋەتىۋەتكەن. توپپا-توغرا ئۇلار ئاشۇ ھەپسكە كىرىپ، قاماققا كىرىپ، ئۇلارنى تازا ئېنىقلاپ، ئۇندىن كېيىن ھەممىسىنى كۆپلىرىنى ئاشۇ ئېتىپ تاشلىدى. سىزنىڭ بىللە ماڭغان گۇرۇپپىدا بىرەر مىڭ ئىنسان بارمىدى؟ بىرەر مىڭ، ئاشۇ 11500 ئادەمنىڭكى ئاشۇ بىر نەچچە ئاي ئىچىدىمۇ كەلگەنلەر؟ دېسەم بولىدۇ. سىلەر بىلەن. شۇنداق ئادەملەر بار ئىدى. بۇ گەپلەرنى سىز كېيىن بىز چىقىپ كەشمىردە، ۋاي، قۇربان قۇداينى، ھە، ئۇنى دادام ماڭا سۆزلىدى. بۇنى بىز چىقىپ بولغاندىن كېيىن ئېتىپ تاشلىغان ئىكەن. بۇ يەردە يەنە بىر نەرسە سوراي. ھىندىستانغا بېرىش، مەسىلەن، ئەلۋەتتە دېدىڭىز، ھىمالايا تېغىلام ئوچۇقتى. مەسىلەن، باشقا يەرلەر ئېتەك، چېگرىدا. ھىندىستان مۇسۇلمان دۆلەت ئەمەس. ئەلۋەتتە، ئۇ يەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دەپ، يەنى دىننىڭ ئۈستىگە قۇرۇلغان ھەم بىزنىڭ ئۇيغۇرلار مۇسۇلمان. نېمە دەپ پاكىستانغا بارماي ھىندىستانغا بېرىپ قالدى؟ بۇنىڭدا بىر نېمە چۈشىنىش مۇمكىن ئۇ ۋاقىتتا؟ نېمە ئۈچۈن بېرىپ قالغان؟ بىز ئەسلىندە پاكىستانغا چىقماقچى ئىدۇق. پۈتۈن خەلق. پاكىستان شۇ تازا بىز چىقىدىغان چاغدا، 1949نىڭ ئاخىرلىرىدا بۇ كوممۇنىست خىتايلار بىلەن ئالاقە قىلىپ تۇرغان ئىكەن. بۇ ئالاقە قىلىپ تۇرغان مەزگىلگە راسلىغان 1949 نويابىر، دېكابىر ئايلىرىغا توغرا. پاكىستان ھۆكۈمىتى بۇ جاڭ كەيشىك ھۆكۈمىتىنى تاشلاپ، بۇ خىتاي خەلق ئازادلىق ئارمىيىسى بېسىپ كەلگەندىن كېيىن، بۇ بېيجىڭ ھۆكۈمىتىنى تونۇدى. جاڭ كەيشىكنىڭ كونسۇلىنى تونۇمىدى، ئۇنى چىقىرىۋەتتى. چىقىرىۋەتكەندىن كېيىن، بىز تازا پاكىستانغا ئۆتىدىغان چاغدا، بىز ئاشۇ لاداخ دېگەن يەرگە كەلگەندە، لاداخ دېگەن يەرنىڭ يېرىمى كەشمىر ئەمدى ھۇدۇد. كەشمىرمۇ ئىككى دۆلەت بار ئىدى. بىرسى ئازاد كەشمىر، بىرسى گۇمبەت كى ئاۋاز دەپ رادىيوسى بار. نېمە ئىدى؟ ئازاد كەشمىر، بۇ پاكىستان تەرەپتە. بۇ تەرەپتىكى كەشمىر، ئۇنىڭ ئېتىنى باشقا قويۇپ، ئىككىگە ئايرىلغان كەشمىر. بۇ، بىز ئازاد كەشمىرگە چىقايلىك دېسەك، بىزدە خىتاي پاسپورتى بولغانلىرىنى ئەسلا تونۇمىدى. بىزدە بۇ كوممۇنىست خىتاينىڭ پاسپورتى لازىم، بىز ئۇنى تونۇمايمىز دېدى. مەندىمۇ شۇ گومىنداڭنىڭ پاسپورتى بار ئىدى، ئۇنى تونۇمىدى. بىز كۆپلىرىمىز تاشلىۋەتتۇق ئۇ گومىنداڭ پاسپورتىنى. شۇنىڭ بىلەن بىز پاكىستانغا ئۆتەلمىدۇق. ھەتتا مەن، بىز چىقىشتىن ئەۋۋەل بىراز يىپەكلىرىمىز بار ئىدى، پاكىستانغا چىقارغان. پاكىستاندا بىزدە بىر زات بار ئىكەن، ھەمشەھەر توقۇباي ھاجىم دېگەن، شۇنىڭغا چىقارتقان. مەن ئۇنىڭغا خەتلەشتىم، ئۇزۇن گەپلەشتىم، مېنى پاكىستانغا ئۆتكەزمىدى. ھىندىستان پاسپورتى بولغانلىقىدىن. مەن نېمە قىلدىم؟ تۈركىيەگە بېرىپ، تۈركىيەدىن پاكىستانغا قايتساق، يول بار ئىدى. ئۇ يول ئۇزاق ئىدى. بىز كېتىۋەردۇق ھىندىستاندىن. بىز كۆپىمىز بومباي دېگەن، ھازىر مىڭباي دەپ ئات قويۇپتۇق. شۇ بومبايدا بىز بىر يىل قالدۇق، سابىر سىدىق مۇساپاندا. كەشمىردە بولسا، مەن بۇنى دېيىشىم ناھايىتى مۇھىم. بىز كەشمىردە 11500 ئادەم توپلانغاندىن كېيىن، بۇ كەشمىر ھۆكۈمىتى، يەرلىك ھۆكۈمىتى بىزلەرگە خەۋەر يوللاپ، مەھمەت بورا، ئىسا يۈسۈپ ئاكىلەرگە خەت يوللاپ، بۇ كىچىك بىر شەھەر، بىز ھەممىسىنى بىز باقالمايمىز. يېمەك-ئىچمەك يېتىشتۈرۈش قىيىن. ئۇنىڭ ئۈچۈن سىلەر تارقىلىپ كەتسەڭلار، نەگە كەتسەڭلار، يول ئوچۇق، كېتىڭلار دېگەن چاغدا، شۇ چاغدا مېنىڭكى ئانامنىڭ ئۇكىسى ئۈبەيدۇللا، ھازىر ئۇنى ئۈبەيدۇللا تۈركىستانلى دېگەن لەقەم بىلەن تونۇلىدۇ بۇ يەردە. ئۇ يەردىكى ئەۋۋەل جەمئىيەتنى قۇرغان، شەرقىي تۈركىستان مۇھاجىرلار ئۇيۇشمىسىنى قۇرغان جەمئىيەتنىڭ رەئىسى قاسىم داموللا ھاجىم بىلەن بىرلىكتە شۇ نېھرۇ، پەندىت نېھرۇ، يەنى ئۇ زامانقى ھىندىستاننىڭ باش باقانى، پرايم مىنىستىرى نېھرۇ كەپتۇ، ساياھەت ئۈچۈن، ئىستىراھەت ئۈچۈن كەشمىرگە كەپتۇ. سىنى مارۇپ دېگەن يەردە ئىكەن دېگەندىن كېيىن، مېنىڭ تاغام شۇ شەرقىي تۈركىستان مۇھاجىرلار كومىتېتىنىڭ باشلىقى بولغان چاغدا ئىككىيلەن بېرىپ بىر ئەرزنى نېھرۇنىڭ ئۆزىگە بەرمەكچى بولۇپ يولغا چىققان ئىكەن. مەن ئۇنى تاغامنىڭ، شۇ موللا نىزاجىمنىڭ ئۆزىنىڭ دەپ بەرگەن گەپلىرى بۇ. چىقىپ قارىسا، ئات بىلەن شۇ پەندىت نېھرۇ كېتىپ بارارمىش بىر يولدا ساياھەت قىلىپ. ئارقىسىدا ئەسكەرلەر بار ئىكەن ئۇزاقتا. شۇ جۇغۇرۇپ، جۇغۇرۇپ ئات بىلەن ئۇ ياۋۇرلىرىغىمۇ قارىماستىن، ئاشۇ ئاتنىڭ ئالدىغا بېرىپلا ئەرزنى تۇتىدىكەن. ئەرزنى تۇتقاندىن كېيىن، ئۇ ئەرزدە شۇنداق دەپ يېزىلغانىكەن: بىز خىتاينىڭدىن، خىتاينىڭ بىزنىڭ يۇرتىمىزنى بېسىۋالغان خىتايلارنىڭ ھۆكۈمىتىدىن قېچىپ، كوممۇنىستلاردىن قېچىپ، بۇ يەرگە باشپانا تەلەپ كەلدۇق. بىز ئۇلارنىڭ ۋەكىلى. سىزدىن سورايدىغىنىمىز، سىزنىڭكى كەشمىر ھۆكۈمىتى بىزنى چىقىپ كېتىڭلار، بۇ يەر كىچىك بىر شەھەر، سىلەرنى باقالمايمىز دەپ، بىزنى چىقىپ كېتىڭلار دەپ زورلاۋاتىدۇ. سىزدىن سورايدىغىنىمىز، بىز نەگە كېتىپ كېتەلەيمىز، نەگە چىقىپ كېتىمىز؟ بىزنىڭ ۋەتىنىمىز بولمىسا، بىزگە شۇنى دەپ بەرسىڭىز، پالان يەرگە كېتىڭ دەپ. بىز نەگە كېتىشىمىزنى بىلمەيمىز دېگەندىكىن، نەرە ئوقۇپ، دەرھال ئۇلارغا دەيدىكەن، سىلەر كېتىڭلار تۇغان يېرىگە، ساراي ساپاكاتۇلغا. مەن سىلەرگە خەۋەر بېرىمەن دەيدىكەن. سىلەر تۇرۇۋېرىسىلەر. ھېچ كىشىنى چىق، چىق بۇ يەردىن دېيىشكە ھەققى يوق. مەن ئۆزۈم پرايم مىنىستىر بولۇپ تۇرۇپ، سىلەرنى بۇ يەرگە خوش كەپسىلەر دەيمەن دەيدىكەن. ناھايىتى خوش بولۇپ، مېنىڭ تاغام بۇلار شىرنىگەرگە، سارايغا كېتىدىكەن. كەتكەندىن كېيىن دەرھال ناھايىتى ئاجىل، يەنى پۈتۈن كابىنېتلىرىنى، كەشمىرنىڭ پۈتۈن ھۆكۈمەت رەئىسلىرىنى، ھەممىسىنى، پولىسنى، ھەممىسىنى توپلاپ بىر مەجلىس قىلىدىكەن. دەپتۇ، بۇ كەلگەنلەر ھەممىسى مۇسۇلمان، ئۇيغۇر مىللىتى. ئىچىدە باشقا مىللەتلەرمۇ بار، قىرغىز، قازاق، قىرغىز، ھەممىسى تۈرك مىللەتلىرىگە ئائىت. بۇلارنى بىز كۆكسىمىزگە باسىمىز، خۇش كەپسىز دەيمىز. ھېچبىر كىشى بۇلارنى سەن چىق دېمەسلىكى لازىم. بۇلارنى قالغان مۇددەتچە، ئىستىگەن مۇددەتچە قېلىشقا ۋە تاكى ئۆزلىرى بىز پالان يەرگە كېتىمىز، پۇلان يەرگە كېتىمىز دېسە، يول ئوچۇق. يوق، تۇرىمىز مۇشەدە دېسە، ئۇلارغا رۇخسەت قىلىمىز دەپ، دامىقىنى بېسىپ ئەمىر بېرىدىكەن. بىزگە بۇ خۇش خەۋەر كەلدى. ھەممىمىز ناھايىتى خوش بولۇپ كەتتۇق. جىق خوش بولۇپ كەتتۇق. يەنى بۇ ھىندىستان ھۆكۈمىتىنىڭ پرايم مىنىستىرى بولغان پەندىت نەھرۇ ئىزىن بەردى. شۇ ئىزىن بىلەن باشلاپ بىزگە بىراز ئوردۇچە، ئىنگلىزچە ئۆگىتىشكە باشلىدى. مۇئەللىملەر ئەۋەتتى. شۇ بۇ دەيدىكەن، دەسلەپ قىلىپ ئامېرىكادىن تۆت مىللەت مەجلىسى، ئۇ يەرنىڭ سېناتورلىرى، مىللەت ۋەكىللىرى كەلدى، ژۇرنالىستلار، گېزىتچىلەر كەلدى. پۈتۈن باياناتلارنى ئېلىپ، بۇلار سىلەرنى بىز مۇھاجىر قىلىپ، ئامېرىكاغا قوبۇل قىلىمىز، كەتسەڭلار، دەپ ئۇلار ھەتتا ئۇنىڭغا قەدەر بىراز ئىنگلىزچە ئۆگەنسۇن دەپ، مىستېر كلارك، دوكتور مىستېر كلاركنى ئەۋەتكەن. ئۇ كىشى ئامېرىكانىڭ ئەڭ چوڭ ۋال سترىت دېگەن ئاشۇ ھېسسە سەنەتلىرى ئېلىپ ساتىدىغان شىركەتنىڭ باشى ئىكەن. ئۇ كىشى كېلىپ، ئۆزلىرى قېلىپ خادىمى بىلەن بىر ئاي ئىنگلىزچە ئۆگەتتى. ھە، مەنمۇ بارتىم شۇ يەردە. ئۇندىن كېيىن بۇ كەلگەن ژۇرنالىستلار ھەممىسى جىق يېزىپ كەتتى. نيۇ يورك تايمسقا بولسۇن، شۇنىڭغا بولسۇن، بۇنىڭغا بولسۇن. بىز سىلەرنى ئالدۇرىمىز. پۈتۈن مەسرەپلىرىڭىزنى بېرىمىز. ئەگەر ئامېرىكاغا كەلسەڭلار، سىلەر پاتىچى بولساڭلار، قوي، كالا، ھەممىسىنى بېرىمىز. سىلەر باقىسىلەر. ئەگەر سودىگەر بولساڭلار، بىز ياخشى كرېدىت سىلەرگە قەرز پۇل بېرىمىز. ئەگەر يە مە ئىستىسەڭلار ئالالايسىلەر. سىلەرگە ئىنگلىزچە ئۆگىتىمىز. سىلەر بۇ يەردە دائىمىي تۇرالايسىلەر. قانچە يىل تۇرغاندىن كېيىن سىلەرگە بىز نېمە، گراژدان، يەنى پۇقرالىق نېمىسىنى بېرىمىز، قالىسىلەر دېگەن. دەپ تۇرغان چاغلاردا تۈركىيەدىن تۆت دانە مەبۇس كېلىپ، ۋاي قېرىنداشلىرىم، خۇش كەپسىز دەپ، بىزلەرنى قۇچاقلاپ، سىلەر بىزنىڭ قېرىنداشلىرىمىز، قان قېرىنداشىمىز، دىن قېرىندىشىمىز. سىلەر تۈركىيەگە بىز دەۋەت قىلىمىز. سىلەر تۈركىيەگە كۆچۈپ كېلىڭلار. بىز سىلەرنىڭ پۈتۈن تۇرمۇشىڭىز، ئەھۋالىڭىزنى بىز بىلىمىز. سىلەر تۈركىيەگە كەلسەڭلار، ئىسكانلى مۇھاجىر ئىسمى بىلەن بىز ئىسكان قىلىمىز، يەنى ئىسكان دېگەن ئەشەگە يەرلەشتۈرىمىز. ھەممىڭلارگە، ھەر ئائىلىگە بىرەر ئۆي ياسايمىز. ئۈچ ياتاقلىق باغچىسى بار. سىلەر باغچىنى ياخشى كۆرىدىغان ئادەملەر. سىلەر مۇستەقىل ئۆيلەر ياساپ بېرىمىز، دېدى. سودىگەر بولساڭلار، بىز بانكىدىن قەرز بېرىمىز. پاتىچى بولساڭلار، ھەر بىرىڭلارگە 100 دانىدىن قوي بېرىمىز، باقىسىلەر. تۈركىيەدە قېلىڭلار، قېرىنداشلىرىم، دېگەن بولغاندىن كېيىن، بۇ بىر ھەپتە ئىچىدە شۇنداق غۇلغۇلا بولۇپ كەتتى. ئادەملەر بىسى دېگەن ئامېرىكاغا كەلسەك، بىسى دېگەن يوق، تۈركىيەگە كېتىمىز دېگەن چاغلاردا ئورتىدىن بىرىمىز چىقىپ، مەن ئۇ چاغدا بومبايغا كەتكەنتىم. مەن ئوقۇيمەن تۈركىيەگە بېرىپ دەپ. شۇ چاغلاردا مەن ئالاقە بولۇپ تۇراتتىم. مېنىڭكى تاغام شېھىت كەشمىردە قالغان، شۇ جەمئىيەتنىڭ باشلىقى بولۇپ، مېنىڭ پۈتۈن تۇغقانلىرىم ئەشەدە. خوش، شۇ چاغلاردا مەجلىستە بۇلار تەشۋىقات يۈرگۈزۈپتۇ. سىلەر ئامېرىكاغا كەتسەڭلار، ئامېرىكانىڭ سىلەر ئۈچۈن پايدىسى، بىرىنچى، تىل ئۆگىنىشىڭلار لازىم. ئىككىنچىسى، ئۆزۈڭلار ئىقتىساد تەرەپتىن كۈچلىنىشىڭلار لازىم. شۇ، بۇ دەپ ئاڭلاتقان. ئۇ يەردە باي بولىسىلەر. سىلەردىن ئەۋۋەل كەلگەن موڭغۇللارغىمۇ، موڭغۇللار، ئامېرىكاغا موڭغۇللار كەلگەنىكەن. ئۇلار ئۆي-جاي بەردى، تىجارەت قىلىپ، ئۇلار ناھايىتى چوڭ باي بولۇپ كەتتى. سىلەر ئامېرىكاغا كەلسەڭلار مۇشۇ بولار. تۈركىيەگە كەتسەڭلار، تۈركىيە سىلەرگە ئۆي ياساپ بېرىدىكەن، دېھقان بولساڭلار يەر بېرىدىكەن، سودىگەر بولساڭلار پۇل بېرىدىكەن. ھەم سىلەر، ئۇلار مۇسۇلمان، ھەمدە سىلەر سۈنئىي مەزھەپتە ھەممىڭلار، تىلىمىز بىر، تارىخىمىز بىر. تۈركىيەگە بارساڭلار، بىر ئىككى ئاي ئىچىدە تۈركچە گەپ قىلىسىلەر، ئۆگىنىپ ئالالايسىلەر دەپ ئۇلار تەشۋىقات قىلىدىكەن. ئەڭ ئاخىرىدا ئەمدى ھەممىسى توپلاپ ئەكېلىپ ئويغا قويىدىكەن، ئوي. ئاۋازغا. ئاۋازغا قويغان چاغدا ئەڭ كۆپچىلىك بىز تۈركىيەگە كېتىمىز دەيدىكەن. تۈركىيەگە بارساق، ئۇنىڭ تىلىمۇ ئاسان ئىكەن، ئوخشاپ كېتىدىكەن. دىنىمىز بىر ئىكەن. ئۇلار ئەھلى سۈننە ئىكەن، بىزمۇ ئەھلى سۈننە. ھەجگە بارمىسا، تۈركىيەدىن بارغان يېقىن ئىكەن. بىز ئامېرىكاغا بارساق، ئۇ بىز تىل ئۆگىنىپ قىلىپ بولغۇچە بىز ئۇ دۇنياغا كېتىدىكەنمىز. كۆپ ياشلار ھەممىسى تۈركىيەگە ئوي بەرگەن. ئاۋۇ ئامېرىكاغا كېتىمىز دېگەنلەر خېلى باركەن، كېيىن ئۇلار ئۆزگىرىپ، يا، ھەقىقەتەن بىز ئامېرىكاغا بارساق، ئۇنىڭ دىنى خىرىستىيان تۇرسا، بىز مۇسۇلمان تۇرساق، تىلىمىز ئۇ قەدەر ئۇزاق ئىكەن، بىز ئۇ يەردە يالغۇز قالىدىكەنمىز. يوق، بىز تۈركىيەگە كېتىمىز دەپ، كۆپچىلىك تۈركىيەگە قارار بەرگەندە، ھەزرىتىم مەھمەت ئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئابدۇكېرىم ناھايىتى چوڭ تەشۋىقات كۈرەش ئېلىپ بېرىپ، تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسى بىلەن كۆرۈشۈپ تۇرۇپ، ئامېرىكا بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىلەن ئالاقە قۇرۇپ، بىزگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئايروپىلان ئەۋەتىدىغان، بىزنى تۈركىيەگە كۆچۈرۈپ ئاپىرىش ئۈچۈن پۈتۈن چىقىم مەسرەپلەرنى يۇنايتېد نەيشندىن، پەقەت ئۇ يەرگە بېرىپ ئىسكان قىلىشتا تۈركىيە باشتا، كۆپچىلىك تۈركىيە. ئۇندىن كېيىن ئەۋۋەلا تۈركىيەگە 2500 كىشى كەلدى، 1951لەردە. مەن ئۇ چاغلاردىن ئەۋۋەل ئۆزۈم كەپ بولغان تۈركىيەگە. مەندە ئۇنداق قەغەز-پەغەز گومىنداڭنى تاشلىۋەتكەنمىز. مەن شۇ يىلى بېرىپ بومبايدا بىرلا ئۇيغۇر مەن ئىكەنمەن. بۇ يەردە تۈرك كونسۇلى بارمۇ دېسەم، ھا، بار، دەريا بويىدا قارىسام تۈرك بايرىقى تۇرىدۇ. ئۆزۈم چىرىيۋەردىم، دوپپام بار ئىدى بېشىمدا. سەن نېمە ئىستەيسەن دېدى. ئىستەيسەن دېگەن بىزچە ئىكەن. مەن ئىستانبۇلغا كەتمەك ئىستەيمەن دېسەم، بۇ نېمە، ne diyor diyor، بۇ كەتمەك ئىستەيمەن دەۋاتىدۇ. Gitmek isteymen diyor. دەيكەن ئۇ. ئۇندىن سوڭ مېنى كۆرۈشتى. يۇقىرى چىقسام، چىرايلىق دوپپامنى كىيىپ كەلسەم، bu çocuk ne istiyor دېدى. تاسادىپ، ئۇ باش كونسۇل ئۆيدىكەن، بۇ ئۆيدىن مۇنداق سالوندىن ئۆتۈپ، ئۇ دەردىكى سېكرېتارغا كېتىپ بارىدىكەن. Bu çocuk ne istiyor دېدى. بۇ، دادام ئىستانبۇلدا، مەن ئىستانبۇلغا كەتمەك ئىستەيمەن دەيدۇ. ھە، نېمىشقا ۋىزا بەرمەيسەن سەن؟ دېسە، ياق، قولىدا ھېچبىر قەغەز يوق، بىز بۇنى تونۇمىساق، قانداق قىلىمىز دېدى. ئۇ كونسۇل تۇرۇپ، سېنىڭ ئېتىڭ نېمە؟ غۇلامىدىن، ھە؟ سويادىڭ پاختا. سېنىڭ داداڭ نەدە؟ ئىستانبۇلدا. ھەي، دېدى. سەن نېمە قەغەز، پاسپورت ئىستەيسەن، دېدى. بۇنىڭ يۈزى كۆزى كۆرمەمسەن، ئۆزى پاسپورت ئۇ. بۇ، دېدى، موڭغۇل تىپىدىكەن بۇ. بىزگە ئوخشايدىكەن. يۇمىلاق يۈزلۈك، قارا كۆزلۈك، قارا ساچلىق. بەر ۋىزىنى، دېدى. بېرىۋەر. ماڭا ۋىزا بەردى. ئاندىن كېيىن ئولتۇرغۇزۇپ، چاي ئىچۈرۈپ، سېنىڭ داداڭ نېمە ئىش قىلىدۇ ئۇ يەردە، ئىستانبۇلدا؟ كارخانىسى بار دېدىم مەن. نېمە بىلەي ئۇ كارخانىسى بار دېگەننى. كارخانىسى بار. ياكى سەن داداڭ قەشقەردىمۇ؟ قەشقەردە، ھە، مەن بىلىمەن قەشقەرنى، ياخشى بىلىمەن. قەشقەردە داداڭ نېمە ئىش قىلدى؟ ئۇ يەردىمۇ كارخانىسى بار دېدى. دېگەندىكىن، ۋاي، دېدى، بۇ سىز تۈركىستانلىقلار ناھايىتى دىندار ئادەملەر ئىدىڭلار، نېمىشقا باشقا ئىش تاپالمىدىمۇ بۇ كارخانىدىن باشقا؟ دېدى. يا، ئۇ كارلىق ئىش، ئۇنىڭ ئۈچۈن دادام باشقىلارغا ئىش تېپىپ بېرىمەن دەپ شۇ كارخانىنى ئاچقان. ھەي، ئاڭلىيالمىدىم. ئۇندىن كېيىن بىر قوپۇپ مەندىن سورىدى. سىز ئۇيغۇرلار ناھايىتى جەسۇر ئادەملەر، سىز نېمىشقا خىتاي بىلەن سوقۇشمىدىڭلار؟ دېدى. ئەپەندىم، بىزنىڭ پۈتۈن ياراقلىرىمىزنى تارتىۋالغان دەپ. نېمە بىلەي مەن ياراق بولغان. پۈتۈن قورال ياراقلىرىمىزنى تارتىۋالغان. تارتىۋالغان دېگەن مانا تارازىغا قويۇپ تارتىپ ئالغان. ئاي ئاللا. سېنىڭمۇ يوقمۇ دېدى ياراغىڭ. مېنىڭدە يوق ئىدى دېدىم. داداڭنىڭچۇ؟ دادامنىڭمۇ يوق ئىدى دېسەم، ۋاي قانداق بولۇپ سەن تۇغۇلدۇڭ دەيدۇ. ئاجايىپ بىر گەپلەر. ھەيران قالدىم مەن. ھەيران قالدىم. سەن نېمە ئىش قىلىسەن ھازىر دەيدۇ. مەن بىكار دېدىم. نېمە ئۈچۈن ئۆيلەنمەيسەن دەيدۇ. مەن دېدىم، مەن كىچىك ياش بالا، تېخى ئۆيلەنمىدىم دېدىم. بىكار دېگەن نېمە بىلەي ئۇ. شۇنداق بولۇپ بەزى گەپلەردە قىزىرىپ كەتتى. سوراپ، بولدى ئەمدى سەن ئىستانبۇلغا كەت دېدى. داداڭنى كۆر دېدى. مېنى يولغا سالدى. شۇنداق خوش بولدۇم، شۇنداق خوش بولدۇم. 14 يىل ئەۋۋەل دادامنى يەكەندە شېھىت قىلدى دېگەن دادامنى ھايات بولۇپ ھەيدەر پاشادا كۆرۈشتۈم. مەن دادامنى قايسى يىلى ئاشۇ كۆرۈشكەن يىلىڭىز؟ كۆرۈشكەن يىلىڭىز؟ 1950. 50-يىل. 50نىڭ ئاخىرى. كۆرۈشكەن چاغدا مەن دادامنى سۆيۈپ قۇچاقلاپ، مەن دېدىم، شۇ ھەيدەر پاشانىڭ قولىنى بىر سۆيمەك ئىستەيمەن دېدىم. ھەيدەر پاشادا توختىدى تىرەن. بۇرىسى ھەيدەر پاشا دېدى. يا شۇ ھەيدەر پاشا مۇمكىن بولسا مەن بىر تەشەككۈر ئېيتىپ، شۇ قولىنى بىر سۆيسەم دېدىم. دادام كۈلۈپ كېتىپ، بۇ ھەيدەر پاشا دېگەن ئۆشەنىڭ ئېتى بۇ، ئادەم ئەمەس دېدى بۇ. شۇنىڭ بىلەن ئۆزۈم ھەيران قالدىم. شۇندى ئۆگەي ئانام چىققانىكەن، قىز قارداشلىرىم چىققانىكەن، بىر مۇنچە ئادەم چىققانىكەن. ھەممىسى كۆرۈشۈپ، كۆرۈشتۈم، كۆرۈشتۈم. مۇشۇنداق بولدى، قېرىندىشىم. ئىستانبۇلغا كەلدىم، دادامنى كۆردۈم. يەتتە كۈن قالماستىن مېنى، بۇ سەن ئوقۇيسەن دەپ، مېنى ئەنقەرەگە ئەۋەتتى بىر دوستىمىز بىلەن. ئۇ تۈركىيەگە ئەۋۋەلدىن كەلگەن. سىزنىڭ بىللە چىققان قالغان قېرىنداشلار، چوڭ ئانىڭىز يولدا ئۆلۈپ كەتتى. تاغىڭىز ئۇ يەردىكى گۇرۇپپىنىڭ بېشىدا بولۇپ، ئاشۇ يەردە قېلىپ قالدى. كەشمىردە. سىز يالغۇز كەلدىڭىز، شۇنداقمۇ؟ كېيىن كەلدى. كېيىن بىز ئاكام بىلەن بىرابەر چىقتۇق. ئەمما كېيىن ئۇ قالدى، ئۇ يەردە ئىشلىرى بار ئىكەن. بىز، مەن، ئانناننەم بىلەن، ئانناننەم ھەجگە كەتكەن. ئۆلۈپ كەتتى. ئانناننەم ئاۋۇ كەشمىرگە كېرەك يەنە بىر تاغ بار ئىكەن. شۇ يەردە ھاۋاسىزلىقتىن سۆزلەپ بەردىڭىز، توغرا. ئۇ، مەن ئۆزۈم يالغۇز، يالغۇز بولۇپ، بومبايدا بىر يىل تۇرۇپ قالدىم. ئۇ تۇرۇپ قېلىش ئەسناسىدا ئۇ يەردە شىۋېت، بىز شىۋېت پەرەڭ دەيتتۇق، پەرەڭ، پەرەڭ دېگەن، يەنى شىۋېتسىيەدىكى بىر مىسسىيونېر بار ئىدى. گۇننا يارىڭ دېگەن. ئۇلار قەشقەرگە كېلىپ، شىپاخانا دەپ خەستىخانا ئاچقان. ئۇ گۇننا يارىڭنىڭ ئەندېرسون دېگەن دوختۇرى بار ئىكەن. ئۇ بومبايدا مۇھاجىرلار ئىدارىسىدە، ئاشۇ بىز قالغان مۇھاجىر مۇساپىرخانا، مېھمانخانىنى تېپىپ، ھەمشەرىلەر كۆرۈشۈپ، بۇ يەردە بىر ئوقۇغان بىرسى بارمۇ دېسە، يەنە مېنى كۆرسىتىپ قويۇپتۇ. مەن ئۇلار بىلەن گەپلىشىپ، تازا ئۇيغۇرچە گەپ قىلىدىكەن. بىز قەشقەرنى كۆرگەن بار، بىز قەشقەرگە بارغان بار دەپ گەپ قىلىدىكەن. ئۇيغۇرچىنى ياخشى بىلىدىكەن. ئۇ زات دېدى، سىزنى دېدى، مەن سىزگە ئىنگلىزچە ۋە ئۇردۇچە ئۆگەتسەم، سىز ماڭا شۇ ئۇيغۇرچىنى، مېنىڭ يازغان كىتابلىرىم جىق، شۇنى بىر مەن سىزگە ئوقۇسام، بەزى شەيلەرنى مەن ياخشى ئاڭلىيالمىغان يېرىم بار، بەزىلەرنى سىزگە سورىسام، ماڭا ئۇيغۇرچە ئۆگەتسىڭىز دېدى. سىز مادەمكى قالىسىز بۇ يەردە، ماڭا ياردەم قىلسىڭىز دېدى. مەن باردىم. ئۇلار ئىسائىي دەيدىكەن ئۇلارنى. پەرەڭ، شىۋېتسىيەنىڭ شىۋېت پەرەڭلىرى. يەنە قارىسام، ئەشەدە نۇر مۇھەممەد دېگەن بىر ئۇيغۇر بار ئىكەن. نۇرلۇق دەيدىكەن ئۇنى. نۇر مۇھەممەد دېمەي، نۇرلۇق ئىسمىنى قويۇپتۇ. خىرىستىيان بولغىنىمىش. مەن ئۇنىڭ بىلەن ياخشى گەپلەشسەم، بىكار گەپ قويسۇن دەيدۇ. خىرىس، بولدۇم دەيدۇ. نېمىشقا شۇنداق بۇنى ئالمايلى، شەيگە. تەيپكە ئالمايلى، مەن سىزگە گەپ قىلىۋاتىمەن. ھە، ئۇنداق بولسا توختاڭ. مەن كېچىتەمدۇق. ھە. تامام، يەنى. بۇ گەپنى ئوقۇماڭ ئۇنداق بولسا. كېچىۋېتەيلىك. تامام. 18 مىنۇت. ھە، بىر سەنە قالدىم بومبايدا. ھە، بومبايدا بىر يىل قالدىڭىز. ئۇنىڭغا بىر نەرسە ئۆگەتتىڭىزمۇ؟ ئاشۇ يەردىن باشلاڭ. ئاشۇ يەردىن. شۇنىڭ ئۆگەتتىڭىزمۇ، نېمە قىلدىڭىز؟ ئەندەرسون دېگەن دوختۇر بار ئىكەن. ئۇ ماڭا كۆپرەك ئۇيغۇرچە شېئىرلىرىنى ئوقۇدى. مەسىلەن، ئۇ دىبان كەتتى، قاراپ كەتتى. بۇ دىبان كەتتى دېگەن نېمە؟ سۆيلىبان كەتتى. شۇنى ماڭا دەپ بەرسە نېمە دېگەن؟ بۇ بىزنىڭ ئۇيغۇرچىدا، مەسىلەن، ئۆتكەن زامان، ھازىرقى زامان، كەلگۈسىدىكى زامان، ئۆتمۈش زامانلىرىنىڭ ئايرىم-ئايرىم ئىسمى بار. بۇ دىبان كەتتى، سۆيلىبان كەتتى دېگىنى، بۇ ئادەم شۇنى دەپ كەتتى ئۇ يەردىن. شۇنىڭغا ئوخشىغان بەزى گەپلەرنى ئۇندىن كېيىن بۇ بىراز دىندىن مېنى شۇنداق ئۆز تەرىپىگە تارتماقمۇ ئىستىدى. مەن ئۇلارغا ناھايىتى تەس قالدى، ئۇلار مۇسۇلمان بولىدىغاندەك شۇنداق گەپلەرنى دېدىم. مەن دېدىم، بىز ھەممىمىز مۇسۇلمان بىز، دەپ گەپ قىلدىم. ئۇ شىۋېدنىڭ ئەندېرسون دېدىكى، بىز قەشقەردە بارغان چېغىمىزدا دېدى، بىزنى قەشقەرنىڭ شەيخۇل ئىسلامى ھەر زامان بىزگە خەت يازاتتى. بىزمۇ ئۇلارغا خىزمەت قىلدۇق. ئۇلار، ھەي، شىۋېد پەرەڭ كاپىرلىرى دەپ يازاتتى. ھۆرمەتلىك پەرەڭ كاپىرلىرى، سىزگە بىزنىڭ ئىلتىماسىمىز، شۇ كىتابتىن 100 دانە بېسىپ بېرىڭ دەيتتى. مەتبەئە يوق ئىدى. بىز تاش مەتبەئەنى ئېلىپ، شۇ تاش مەتبەئە بىلەن بىز شۇ كىتابلارنى بېسىپ بەردۇق. ئۇلار ناھايىتى خوش بولاتتى. ئۇندىن كېيىن بىز ئۇ يەردە قەشقەردە بالىلار ئىككى دوپپىنى بىر-بىرىگە ياماپ، ئىچىگە سامان، پاخال تىقىپ، توپ قىلىدىكەن، توپ ئوينايدىكەن. شۇ توپ يوق ئىكەن ئۇ يەردە. شۇ دوپپىنى، كونا دوپپىنى تىكىپ، ئىچىگە پاخال يا پاختا بىر تىقىپ، توپ قىلىپ ئوينايدىكەن. بىز ئۇلار بىچارىلارغا بىز تا ھىندىستاندىن توپ ئەكېلىپ بەردۇق. بەرسەك، سىلىنىڭ ئۇيغۇرلارنىڭ موللىلىرى دەيدۇ، بۇ توپنى تەپمەڭلار. بۇ شىۋېد كاپىرلىرى شۇنىڭ ئىچىگە پەيغەمبىرىمىزنىڭ ئېتىنى يېزىپ قويغان. سىلەر بۇنى تەپسەڭلار، ئۇنىڭ كاللىسىنى تەپكەنلەردەك بولىسىلەر. گۇناھ دەپ شۇنداق دېدى. كۆرسىلەر، شۇنچىلىك ئىدى سىلەرنىڭ خەلقىڭلار ناھايىتى جاھىل قالغان. شۇ چاغلاردا مېنى چوڭ-چوڭ زىياپەتلەرگە دەۋەت قىلاتتى. بىر كۈن سىلىنىڭ شەيخۇل ئىسلام شۇ گەپنى دېگەن، مەن ھېچ ئۇنتۇمايمەن. بۇ ئىچىمىزدە دەيدۇ، بىزگە ناھايىتى جىق ياردەم قىلىۋاتقان، كىتابلىرىمىزنى بېسىۋاتقان، ھەپتىيەك دېگەن شۇ كىتابنى بېسىۋاتقان شۇ شىۋېد كاپىرلىرى باسقان بۇ كىتابنى. سىلەر ئوقۇۋاتىسىلەر. بۇ ئادەم دەپ مېنى كۆرسەتتى. بۇ ئەندېرسون، دوكتور ئەندېرسون. بۇ ئادەمدەك ياخشى ئادەم دۇنيادا يوق. بۇ ئادەم ناھايىتى پەقىرلەرنى سۆيىدىغان، كەمبەغەللەرنى ھىمايە قىلىدىغان بىر ئادەم. بۇ ئۆلۈپ كەتسە، بۇ دوزاخقا كېتىدۇ. مەن ناھايىتى يىغلايمەن بۇ ئادەم ئۈچۈن. چۈنكى بۇ ئادەمدىن ياخشى ئادەم يوق. خۇدايىمغا مەن دۇئا قىلىمەن، بۇ ئادەم ياشىسۇن دەپ. بۇ ئۆلۈپ كەتسە يىغلايدىغان ئادەم مەن. بۇ ئادەمدىن ياخشى ئادەم يوق. ئەمما ئۆزى كاپىر دەيتتى. مېنى شۇنداق دەپ تەرىپلىگەن، تونۇشتۇرغان. يەنە بىر يىغىندا، ھەي، شىۋېد پىتلىق، شىۋېد پەرەڭلىرى كاپىر، پىتلىق كاپىر دەپ مېنى شۇنداق دېدى. دېگەندىن كېيىن مەن چىقىپ، شۇ ئاق ياقىدا پىت بولامدا؟ ياكى شۇ كىرلىك كۆڭلەكتە پىت بولامدۇ؟ بۇ يەردە قانداق پىت تۇرالايدۇ شۇ ئاق كۆڭلەكتە؟ دەپ شۇنداق دېگەنىدىم. ھېچ ئۇنتۇمايمەن مەن دەيدۇ. شۇنداق بولسىمۇ بىز ئۇلارغا ناھايىتى سېۋىتىك، كۆپ ساداقەتلىك، ئىنسانپەرۋەر ئۇيغۇرلار، بەك جاسارەتلىك ئۇيغۇرلار. ئەپسۇس، مىڭ ئەپسۇس، بۇلار مەكتەپ يوق، تەربىيەلەنمىگەن. ئاشۇ كونا ماللارنىڭ يولىدا ماڭاتتى. بىز ئويلايمىزكى، بۇلار ئوقۇپ يېتىشسە، بۇلاردىن ياخشى ئادەم بولمايتتى دەپ ئويلايتتى. مەن بۇنى ئۇنتۇمايمەن دەپ ماڭا دەۋاتىدۇ ئەندەرسون. كېچىلىرى ھىندىستاندا ۋاقتىڭىزدا. خوش. شۇندى ماڭا بەزى ئىنگلىزلارنى ئۆگەتتى. ئاندىن كېيىن ئاۋۇ خىرىستىيان بولغان نۇرمۇھەممەت، نۇرلۇق قويۇپتىكەن ئىسمىنى، خىرىستىيان بولغاندىكىن. ئۇنى، ئۇ ناھايىتى مېنى سېۋىپ، خۇشلاپ، بىزنىڭ پۈتۈن ئاشۇ مۇساپىرخانىدىكى بىر 500-600 بىز مۇھاجىر باردۇق. كېلىپ بىچارە ھېچبىردىن ئۇجرەت پۇل ئالماستىن شۇنى داۋالىدى. قانچە ئايلاپ، قانچە ئايلاپ داۋالىدى. مەن شۇ چاغدا ئۇنىڭغا ناھايىتى بەزەن چاقچاق قىلىشىپ گەپلىشتىم، كۆرۈشتۈم. سىلەر نېمىشقا سىلەر نۇرلۇق بولاپ، خىرىستىيان بولۇۋالىلا دەپ قويسىلا. خىرىستىيان بولامدىكەن ئۇيغۇر دېگەن. ئەمدى مەندە باشقا چارە يوق ئىدى. ھە، شۇنداق بايلار كەلدى، مەن ئۇلارغا، مەن ئوقۇيمەن، مەن دوختۇر بولماقچى، ماڭا بىراز ياردەم قىلىڭلار دېسەم، ماڭا دېگەن گەپلىرى، سەن كۆمەر سات بۇ يەردە. كۆمەرچى دۇكانلىرىدا جىڭلاپ كۆمەر ساتىدىكەن. شۇنداق ئىشلىسەڭ بولمامدۇ دەپ، مەن كۆمەرچىلىك قىلدىم. كۆمەرچىلىك قىلىپ تۇرغاندا بۇ شۋېدلەر مېنى تاپتى. تېپىپ، سەن ئۇيغۇرمۇسەن؟ ئۇيغۇر. ھە، ئۇلار مەندىن بىراز ئۇيغۇرچە ئۆگىنىشكە باشلاپ، كېيىن مېنى ناھايىتى نېمە قىلىپ، سەن خىرىستىيان بولساڭ، بىز شۇنداق قىلىمىز، بىز سېنى دوختۇر قىلىمىز، پۈتۈن چىقىملىرىڭنى بىز بېرىمىز، مەكتەپ پۇلىنى بىز تۆلەيمىز، ئىلگىرىدە شۋېتسارىيەگە ئاپ كېتىپ، ئۇ يەردىمۇ يەنە ئوقۇتۇپ، شۇ قىلىمىز، بۇ قىلىمىز. مەن باشقا بىر ھېچ، مېنىڭكى نە ئانام بار، نە دادام بار، نە بىر نېمەم بار. ھە، ماقۇل دېدىم دەيدۇ. ھازىر ياخشى ياشاۋاتىمەن. ئېسىپ قويدۇم ئىسا ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىنى، چارمىققا. قاراپ قويىمەن. شۇ، مەن شۇنىڭ بىلەن دوختۇر بولدۇم. مەن بولمىسا كۆمەرچى بولاپ قالاتتىم. بىزنىڭ ھەمشەرىلەر ماڭا ئىگە چىقمايدۇ، ياردەم قىلمايدۇ دېدى. دېسەم، خىجالەت بولۇپ كەتتىم. نەيسە، شۇ نۇرلۇق كىم بولسا بولسۇن، ئاشۇ ئۇيغۇرلار خۇسۇسەن كەلسە، جۇغۇپ كېلىپ پۈتۈن خەستىلەرنى داۋا قىلدى. قولدىن كەلسە ھوسپىتاللارغا ئاپىرىپ يەرلەشتۈردى. شۇنداق ياردەم قىلدى. مەن بىرسى كەلگەندىكىن مەن دېدىم، شۇ دوختۇر بولسا، ئەندەرسېن، جىق كىتابلىرىنى مەن كۆردۈم. ناھايىتى جىق ئاتا سۆزلىرىنى، كونا كىتابلىرىنى ھەممىسى يىغىۋالغان ئىكەن، ناھايىتى چىرايلىق. چۈنكى مەن ئۇ شۋېد پەرەڭلەرنىڭ كېسەلخانىسى دېگەن ھەر زامان مەن باغقا، سەمەندە بىزنىڭ بېغىمىز بارتى، شۇ يولدىن كېتەتتىم، ئۆستەڭ بويىدا يوغان شىپاخانىسى بار ئىدى. شۇ گەپنى قىلىپ بېرەي دېسەم، ئۇ شۋېتسارىيەدىن كەلگەنلەر ياخشى بىلمەيدىكەن. گۇننار يارىڭنى شۇ زامان كىتابلىرىنى ئوقۇپ بەرگەن، مەن كۆرگەن. ئۇ ئادەم قەشقەر خۇسۇسىدا يازغان ناھايىتى جىق ماتېرىياللىرى بار ئىكەن. پۇرسەت بولمىدى، مەن شۇ شۋېتسارىيەگە بارسام، ئىلك بىرىنچى قىلىدىغان ئىشىم شۇ گۇننار يارىڭنىڭ مازىرىغا بېرىپ، ئەندەرسون ھاياتتا بولسا كۆرۈشۈپ، بولمىسا مازىرىغا بېرىپ، بىر شۇ زىيارەت قىلىپ كەلگۈم بار ئىدى. ئەمدى بۇ ياشىم ئۆلۈپ كەتتى. سىز ئەگەر بۇ خۇسۇستا بىر گەپ قىلىپ سالسىڭىز، ئۇلارنىڭ ھەممىسىگە سالام سۆزلەپ، شۇ ئالىملىرىمىز، شۇ شۋېتسارىيەدە بار ئالىملىرىمىز بىزنى، بىزدە ھېچبىرىمىزدە بولمىغان ماتېرىياللار، كونا تارىخىي ئەسەرلەر شۇلاردا بار. شۇندىن پايدىلانسا، تەرجىمە قىلىپ چىقسا، ناھايىتى ياخشى بولاتتى. شۇ ئۇزاقلاردىن كېلىپ، ھەقىقىي ساپ ئۇيغۇرچىنى شۇلار بىلىدۇ كۆپى. بىزگە ئوخشاش ئەرەبچە، شۇ بۇ پارسچە ئارىلاش گەپلەرنى قىلمايتتى ئۇلار. گەرچە پۇچۇق بولسىمۇ بەزى گەپلەر ئۆز ئەۋۋەلقى ئۇيغۇرچە. مەن ھەر كۈن چىقىپ، 3-4 ئايغا قەدەر شۇلار بىلەن بىللە بولدۇم. ئاندىن كېيىن ئىسلام دىنى ھەققىدە جىق گەپ سۆزلەر بولدى. ئۇ خۇسۇسلاردىمۇ ماڭا قويغان سوئاللىرى بار. سىز دەيدۇ، بۇنى دېمىسەكتە بولىدۇ. مەن ئۇلارنىڭ ئىسلام پىرىنسىپلىرىنى، ئۇنىڭ ھەقىقەتلىرىنى ھەممىسىنى ئاڭلىتاتتىم. ئۇنداق بولدى. سىلەر ئۆزۈڭلار يېسىۋالغان بۇ چارمىققا باغلانغان سۈرەتكە قاراپ ئىبادەت قىلىسىلەر. بۇ دەيدۇ، ئاللانىڭ ئوغلى دەيسىلەر، توۋا قىلدىم. ئاللانىڭ ئوغلى بولسا، ئۇنىڭ دادىسى كىم؟ چوڭ دادىسى كىم؟ چوڭ ئانىسى كىم؟ بۇ قانداق دېگەن گەپ بۇ؟ دەپ بەزى گەپنى تۇتۇۋالىدۇ، شۇنداق گەپ قىلىپ دېيەلمەيتتى ئۆزى، جاۋاب بېرەلمەيتتى. سىلەر ئىسا ئەلەيھىسسالام ھاياتتىكى چاغدا سىلەر چارمىققا تاقا مىخلىغان چاغ سىلەر نەدە ئىدىڭلار؟ سىلەرنىڭ ئادەملىرىڭ بىزنى دېمىگەنمۇ؟ ئاندىن كېيىن بۇ قانداق خۇدانىڭ ئوغلى بولالايدۇ ياكى خۇدا بولالايدۇ؟ ئۆزىنى چارمىققا مىخلاپ تۇرۇپ، ئۆزىنى قۇربان قىلىپ، ئاندىن كېيىن خرىستىيان قىلىش. نېمە ھاجىتى بار؟ ئەگەر ھەقىقەتەن ئاللا، تەۋبە قىلدىم. نېمە بولسا، ئاللا بول دېسە بولىدۇ ھەممە نەرسە. ھە. ئۇ نېمە ئۆزىنى ئازاب بەردۈرۈپ، مىخلاپ تۇرۇپ، خەقنىڭ ئىچىنى ئاغرىتىپ. غۇلامىدىن ئاكا، سىز تۈركىيەگە كەلگەندىن كېيىنكى ھاياتىڭىز ھەققىدە بىراز سۆزلەپ بەرگەن بولسىڭىز، نېمىلەرنى كۆردىڭىز؟ مەكتەپكە باردىم دېدىڭىز. قانداق قىلىپ ئامېرىكىغا بېرىپ قالدىڭىز؟ تۈركىيەدە نېمە ئىشلارنى قىلدىڭىز؟ ناھايىتى ياخشى بولدى. چۈنكى ئامېرىكاغا بېرىشىم شەرت ئىدى. چۈنكى مېنىڭ دادام 14 يىلدىن بېرى يوقاتتىم دەپ روھىغا دۇئا قىلغان دادامنىڭ بارلىقىنى مەن تۇيۇپ، خەتلىشىپ، دادام مېنى كەلگىن دەپ دەۋەت قىلدى، ئوقۇيسەن دەپ. كېلىش 7 كۈن سوڭرا دەرھال مەن مەكتەپكە ئىدىم. ھە، تەۋفىق ئىلەرى دېگەن مىللىي ئېغىتىم باقانى بار ئىدى. ئۇ مېنى ناھايىتى قارشىلاپ، ھەتتا بىزنىڭ بيۇجېتىمىز يوق، مەججانەن ئوقۇيدىغان دېسە، بۇ مېنىڭ ئوغلۇم. سەن مېنىڭ بيۇجېتىمدىن، مېنىڭ ھېسابىمدىن ئوقۇت دەپ ئەمر بەرگەن ئادەم. ئادەم شۇ مائارىپ ۋازارىتى ئىدى. تۈركىيەگە كېلىپ ئوقۇدىڭىز؟ تۈركىيەدە ئوقۇدۇم. 2 يىللىق مەجبۇرىي خىزمىتىم بار ئىدى. چۈنكى 2 يىل مەن يەپ ئىچىپ، ئەسكەرگە ئوخشاش يۇنىفورما بىلەن ئوقۇغانتىم. دەسلەپتە سورىغان سوئال شۇ بولدى. سېنىڭ كىچىك ۋاقتىڭدا ئارزۇيۇڭ باركەن، دوختۇر بولىمەن دەپ. سەن نېمە ئۈچۈن دوختۇر بولمايسەن، ئېلېكترونىك ئوقۇيسەن؟ مەن دېدىم، بىزنىڭ يۇرتىمىزدا ئېلېكترىك يوق، ئەمما جىنچىراغ ياقىتتى. پىلىك، جىنچىراغ. مەن شۇ جىنچىراغدىن قۇتۇلدۇم. مەن ئېلېكترىك ئىستانسىسى قۇرۇپ، ئېلېكترىك بېرىمەن قەشقەرگە، بىكارغا. شۇ غايە بىلەن مەن شۇ ئېلېكترىكنى ئۆگەنسەم، شۇ ئېلېكترىكنى قانداق قىلىپ سۇ ئارقىلىق گېنېراتورنى ئىشلىتىپ چىقىرىمەن. مەن شۇنى ياسىماقنى، ياساشنى ئۆگىنىمەن. ئۇنىڭ ئۈچۈن مەن ئېلېكترونىك ئوقۇيمەن. ئادەم كۈلۈپ كېتىپ، ماقۇل، شۇنىڭغا سېنى ئەۋەتىلى شۇ مەكتەپكە دەپ. بۇ ئىككىنچى ئەركەك سەنئەت ئىنستىتۇتىنىڭ ئېلېكترونىك بۆلۈمىگە مېنى يوللىدى. ئىمتىھان ئېلىپ، ئىمتىھاندىمۇ ياخشى ئۆگەندى. بۇنىڭ بىلگىسىنى يوقلايمىز دەپ مېنى ئىمتىھان قىلدى. سەن دېدى، كىمىيا ئوقۇغانمۇ؟ ھە، ئوقۇغان. گوجىبەن دېگەندە. شۇنى ئوقۇغان، ھە، ئوقۇغان، فىزىكا ئوقۇغان، ھە، فىزىكا. ئەمدى سەن سۇ دەپ يېزىپ باققىن دېدى. ھە، مەن دېدىم، بۇ كىمىيادىن گەپ قىلىۋاتىدۇ دەپ. مەن 2H، H، 1O دەپ يېزىپ قويدۇم. مۇشۇ ئىككىسى قوشسا سۇ بولىدۇ دېدىم. ئاپىرىن دېدى. ئاپىرىن دېدى. ئۇندىن كېيىن سېنىڭ داداڭ نېمە ئىش؟ مەن دېدىم، دادام مېنىڭ كۆپ دېھقانچىلىق ئىشى بىلەن شۇغۇللىنىدۇ. كېيىن بۇنداق ۋاقىت زاۋۇتى بولدى، شۇ بولدى. ماڭا ساڭا بىر سوئالىم دېدى. سېنىڭ بىر ئۆيۈڭ بار دېدى. ئۆي. ئۆينىڭ ئۇزۇنلۇقى مۇنچىلىك، ئېگىزلىكى مۇنچىلىك، ئېنى مۇنچىلىك. ھەممىسىنى بەردى. ئەگەر سەن مۇشۇ يەرگە بۇغداي تولدۇرساڭ دېدى، تۈڭلۈكتىن، توپىسىدىن. قانچە مېتىر كۋادرات يەرگە قانچىلىك بۇغداي تولدۇرالايسەن؟ بۇ بۇغداينىڭ كىلوسى مۇنچىلىك بولسا، قانچە كىلوگرام ياكى تون بۇغداي ئۇ ئۆيگە سىغىدۇ؟ شۇنى ھېسابلاپ بەر دېدى. مەن ئەمدى دەرھال ئاڭلىدىم، بۇ ئاسان ھېساب. مەن ئۇزۇنلۇقى بۇ، ئېنى بۇ، ئېگىزلىكى بۇ دېگەن ھەممىسى چارپىپ، مۇنچە كۋادرات يەركەن بۇ. ھەر كۋادراتقا، بىر كۋادراتقا مۇنچىلىك بۇغداي سىغسا، مانچىلىك بۇغداي سىغىدىكەن. ئېيتىپ بەردىم ئۇنى. ئاپىرىن دېدى. ئوقۇپتىكەنسەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولۇپ، ھە، جۇغراپىيىدىن سورىدى. سەن جۇغراپىيە. ھە، جۇغراپىيە ئوقۇغان. قانچە قىتئە بار؟ ئالتە قىتئە بار. قايسى ئۇ؟ ھەممىسىنى ساناپ بەردىم. بۇ قىتئەلەر نەدىن ئايرىلدى ھەممىسى؟ دەپ بەرسەم خۇشلاپ كېتىپ، ھەقىقەتەن سېنىڭكى دىپلوماڭ بولسا كېرەك دېدى. مەن دىپلومام بار، ئەمما مېنىڭ چوڭ ئانام بۇ دىپلوما ناھايىتى ئوبدان قەغەز ئىكەن دەپ مېنىڭ دوپپامغا پىلتە بېرىپتىكەن، مانا دوپپام تىك تۇرسۇن دەپ. شۇ دوپپامنىڭ ئىچىدە مېنىڭ دىپلومام بار. ئىستىسە سۆكۈپ ئېچىپ كۆرسىتەي. ياق، ياق، سۆكمىدى، تۇرۇۋەرسۇن دېدى. شۇنىڭ بىلەن ئىمتىھاننى ئۆتتۈم، كۆپ خوش بولدۇم. مېنى ھۆكۈمەت ھېسابىغا ئوقۇدۇم، تەلىپى بولدۇم. 2 يىل ئوقۇدۇم. 2 يىلدىن كېيىن ۋەزىپەڭ بىتتى، سەن 2 يىل ھۆكۈمەتكە ئىشلەپ بېرىسەن دېدى. سېنى نەگە ئەۋەتەيلى دېدى. ئىستىسەڭ ئەپەندىم تاغ باشىغا ئەۋەتىڭ، ھەر يەرگە، نەگە ئەۋەتسەڭ كېتىمەن دېدىم. كېتىمەن دېسەم، ھو دېدى، ئەلىبەگ باقىن دېدى، بۇ ئادەمنى كۆردىڭىزمۇ سىز ئۆمۈر ھاياتىڭىزدا؟ نەگە تاغ باشىغا ئەۋەتسەڭ دە كېتىمەن، ئوقۇيمەن، سىزگە ئىشلەپ بېرىمەن دەۋاتىدۇ. ھەممىسى ئىستانبۇل ئەۋەت، ھەممىسى ئانقارا، چوڭ شەھەرنى ئىستەيدۇ. بۇ كېلىپ ماڭا دەيدۇ، ئىستىسەڭ چۆلگە ئەۋەت، مەن 2 يىل ئىشلەپ بېرىمەن، داۋۇت. سېنىڭ ئاناڭ، داداڭ نەدە ئولتۇرىدۇ؟ مەن دېدىم، شۇ بەيازىتقا يېقىن. ئادرېسىنى بەرسەم، شۇ كىتابلىق بار. سېنى مەن ئاشۇ ئوسمانلى ئىمپېراتورلۇقىنىڭ توپقاپا ساراي مۇزېيسىگە ئېلېكترونىك كونترول مەمۇرى، ئالارم كونترول مەمۇرى قىلىپ ۋەزىپە بەردىم، دېدى. سەن شۇ يەرگە كېتىپ ئىشلەيسەن. ھەمدە ئۇ يەردە ساڭا بىر ئۆي بېرىدۇ، ئاشۇ يەردە ئوفىسىڭ بولىدۇ. شۇنىڭ قارىسىدا مەن بىر تۈركىيەلىك بىر ئىنژېنېر، مەن ئىككى كىشى ئىستىگەن يەرگە كىرەلەيتتىم. ھۆكۈمەتتىن ئىزىن ئالماستىن كۆرۈنمەيدىغان كىتابلارنى ئوقۇيالايتتىم. شۇنداق بولۇپ، شۇنداق بولۇپ، مەن ئۇ يەردە 2 يىل ئىشلەپ بەردىم. 2 يىل ئىشلەپ بەرگەندىن كېيىن، ھە، سەن ئەمدى 18 ياشنى تولدۇرۇپسەن، يېشىڭ ئەسكەرلىككە ئۆتەپ كېتىپسەن، 2 يىل ئەسكەر بولىسەن دەپ، مېنى يېدەك سۇبايلىق، يېدەك سۇباي ئەسكەرلىككە قىچقىيدى. ئۇ يەردىمۇ شۇنداق، مەن دېدىم، ئەپەندىم، مەن يېدەك سۇباي بولىمەن، ئەلۋەتتە، مەن ئىستەيمەن، داداممۇ ئىستەۋاتىدۇ، شەپكە نېمىدىن سېنى بىر كۆرەي دەپ. دېسەم، ھازىر ئۆتۈپ كەتتى بۇ يېدەك سۇبايلىق، سۇبايلىق ۋاقتى ئىككىنچى، يەنى كېلىدىغان يىل باشلايدۇ. ئۇ مەكتەپ ھازىر ئۈچىنچى سېمېستىرغا كەلدى. 6 ئاي ئوقۇشۇڭ لازىم. نېمە قىلىسەن؟ يا ئەپەندىم دېدىم، مەن ئالمانىيەدە ئوقۇماق ئۈچۈن كېتىپ بارىمەن، بۇ ئۇنداق بولدى، بۇنداق بولدى دېگەندىن كېيىن، سەن ئەمىسە يەنە بىر خۇسۇس بار، ئەگەر سەن يېدەك سۇبايلىقتىن ۋاز كېچىپ، مەن يېدەك سۇباي ئۆگەتمەن ئولاراق ۋەزىپە كۆرمەك ئىستەيمەن، ئەسكەرلىكىمنى يېدەك سۇباي ئۆگەتمەن ئولاراق ئوقۇتقۇچى. ئوقۇتقۇچى بولۇپ ۋەزىپە كۆرمەك. زاتەن مەملىكەتتە مەن شۇ مۇئەللىملىككە نېمە، جىق قىزىقتىم دېسەم، ئەمىسە بىر ئەرز يېزىپ كەلگەن ئىدى. مەن ئىشىم، مەسلىكىم ئىجابى، يېدەك سۇبايلىق ۋاقتى كەچكەنلىكى ئۈچۈن مەن ئۆزۈم يېدەك سۇباي ئۆگەتمەن بولماق ئىستىيورۇم دەپ، 16 قۇرۇشلۇق پۇل يوپۇشتۇرۇپ، ئەرز يازدۇردى. ئەرزنى يېزىپ، بۇنى بىز باقانلىققا ئېلىۋېتىمىز، ئۇ قوبۇل ئەتسە، سەن يېدەك سۇباي ئۆگەتمەن بولىسەن دېدى. شۇنىڭ بىلەن ئەپەندىم، مەن ئۇ ئەرزنى بېرىپ، 6 ئايدىن، 6 ئاي ئەمەس، 3-4 ئايدىن جاۋاب كەلدى. قوبۇل قىلدۇق دەپ. ئەمدى سەن، دېدى، سىۋاستا 6 ئاي ئېغىتىم كۆرىسەن، دېدى. دەرس ئالىسەن، سوقۇش ئۆگىتىسەن، ئۆگىنىسەن. مەنمۇ ئاتىچىلىقتا ئىمتىھاننى تازا ئۆتتۈم. ئۇزاق يەردىن ئاتىدىغان. خوشلاپ كەتتىم دېسەم، شۇ ئېتىپ ئوينايدىغان ياخشى كۆرەتتىم. مەن 6 ئاي ئۆگەندىم. ئەمما بەزىدە نېمىگە چىقىپ، 10 ئوقنىڭ ئىچىدە ھەقىقىي ئوق بار دېدى. بېشىڭنى شۇنداق قالدۇرساڭ، سەن كېتىسەن ئۇ دۇنياغا دېدى. سەن مۇنداق ئېھتىيات، ئاشۇ سىمنىڭ ئارىسىدا ماڭىدىغان. ھەر كۈن 20 كىلوگرام شۇ يەردە تاش بار ئىدى، خۇرجۇن. ئىستىقامەت كۈزەي دېسە، باش، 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 ماڭىدۇ. ئۇ ئۇزاق تاغقا چىقتۇق يۇقىرى. ئەمدى توختا دېگەن توختاپ، چۈش دېگەندە چۈشىدىغان شۇ نېمىنى قىلدىم. ياخشى كەتتى. بىر كۈنى بۇنىمۇ ئاڭلىتىپ قوياي. مەن بىر كۈنى شۇنى قىلىۋاتساق، بۇ نېمە، ئەسكەرلەرگە قامچىلارنى قوينى ساقلايدىغان بۇزدىلاپ بار ئىكەن. شۇ مۇزدىلاپ ئىشلىمەيدىغان بولۇپ قالدى. سەن ئېلېكترونىك ئوقۇغان ئىكەنسەن، شۇنى بىر قاراپ باقساڭ دېدى، تۈزەلتىپ بەرسەڭ دېدى. قارىسام، باشقا يوق دېيەلمەيمەن ئەمىسە. سېنى ئالباي قىچقىرىۋاتىدۇ دېسە، بارسام، مېنى، سەن نەلىك دېدى، مەن تۈركىستانلىق دېسەم، خوشلاپ كەتتى. مەن ئافغانىستاندا 2 يىل ۋەزىپەم بار ئىدى. خوپ دېدى، سەن كۆرسىتىڭلار دېدى. 2 يىل ئىشلىگەندىن كېيىن، مېنىڭكى مەجبۇرىي خىزمىتىم تۈگىگەندىن كېيىن، توپقاپى سارايدىكى راھەتلىك ماڭا پاتتى، توغرىسى. خاتا قىلىپ، مەن ئالمانىيەگە كېتىپ، نېمىس تىلىنى ئۆگىنىمەن دېگەن ھەۋەس بىلەن ئەرز بەردىم مىللىي ئېغىتىم باقانىغا. ئۈچ قاتا شۇ ئەرزنى ئىستېپا قىلىشىڭ لازىم دېدى. ئۈچ قاتا ئەكەلسەم، بىزنىڭ ئۇ توپقاپى ساراي مۇزېيىنىڭ باشلىقى، ئۇ كاتتا گېنېرال ئىدى ئۇ كىشىنى. دېدى، سەن بىر سوغۇق دۇش ئېلىپ، سوغۇق سۇغا چۈشۈپ، ئەتە ئەكەل دېدى. ئەتە كەل دېدى. ئويلان دېدى. ئەتىسى يەنە مەن سوغۇق سۇغا چۈشۈپ كەلدىم، قارار بەردىم دېسەم، قاراپ، سەن خاتا قىلىۋاتىسەن. بۇ يەرگە ھەر كىشىنى ئۇنداق ۋەزىپە ئالالمايدۇ، دېدى. سەن ساپ بىر تۈركىستانلىق ئىكەنسەن، ئۇنىڭ ئۈچۈن سىزگە ھۆكۈمەت بۇ خىزمەتنى بېرىپتۇ. بۇ يەردە سىرىدا بېكىتىلگەن مىڭلارچە ئىنسان بولىدۇ، ئادەملەر ئالمايدۇ ھەر كىشىنى ئۇ يەرگە. ساڭا چىن ئېتىماد ئەتكەنلىكى ئۈچۈن، ئىشەنگەنلىكى ئۈچۈن بېرىپتىكەن. يەنە سەن بىر سوغۇق دۇش، سوغۇق سۇغا بىر چۈشۈپ ئويلا. سەن خاتا قىلىۋاتىسەن. مۇشۇ يەردە تۇرساڭ ياخشى ئىدى. ئىستىقبالىڭ پارلاق بولاتتى. بالىلىرىڭ ئوقۇيتتى. ئۇ يەرگە بارساڭ، بالىلىرىڭ ئاسسىمىلياتسىيە بولۇپ كېتىدۇ. تىلىنى ئۇنتىدۇ. شۇ جىق گەپ. ناھايىتى توغرا گەپلەرنى قىلدى. مەن ئەخمەق. ئۇندىن كېيىن مېنى مەسلىھەت سېلىش ئۈچۈن بۇ يەردە بىزنىڭ بىر پروفېسسورىمىز بار ئىدى. زىرائەت فاكۇلتېتىنىڭ پروفېسسورى. تاھىر چاغاتاي دېگەن كىشى. ئۇنىڭغا بېرىپ، مەن ئامېرىكا، ئالمانىيەگە كېتىپ بارىمەن. سىز نېمە دەيسىز؟ دېسەم، ئۇ كىشى تۇرۇپ كېتىپ، ئوغلۇم، دېدى، سېنىڭكى ھازىر بالىلىرىڭ بارمۇ؟ بار، بار دېدىم، بىر ئوغلۇم بار. بىلمەيمەن قانداق بولار دېسە، دېدىكى، سەن ھېچبىر زامان ئۇنتۇما، دېدى. تۈركىيەدە تەمەل ئېيتىم، تەمەل ئېيتىم دېگىنىم ئەڭ ئازدا لىسېنى بىتىرمەستىن تاشقىرىغا چىقما. تولۇق ئوتتۇرىنى. ئوغۇللىرىڭ، قىزلىرىڭ ئاسسىمىلات بولۇپ ئېرىپ كېتىدۇ ئۇلار. دىنىنى، تىلىنى بەلكىم ئۇنتۇپ قالدى. سەن لىسې، مەن دېدىم، ئۇ زامانغا مەن بېكىگەنمەن، مېنىڭ ئىشىم بار ئۇ يەردە، ۋەزىپەم دە بار دېدى. شۇنىڭ بىلەن ھېچ خوشلاشتۇق، ھېچ ئۇنتۇمايمەن. شۇنىڭ بىلەن مەن ئىزىن ئالدىم، ئالمانىيەگە كەلدىم. تىل، ئۇلار ماڭا مىللىي ئېيتىم باكانلىقى، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ رەسمىي تەلىبىسى، ئۆز ئىقتىدارى بىلەن، ئۆز خىراجىتى بىلەن ئوقۇيدىغان تەلىپە دەپ ماڭا خەت بەردى. شۇنىڭ بېرىپ، ئۆزۈمنى كونسۇلخانىغا يازدۇرۇپ، ئەۋۋەلا ئىشىم گۆتە ئىنستىتۇتتا پەقەتلا ئالمانچە گەپ قىلىدىغان، يېتىپ كېچە-كۈندۈز شۇ يەردە ئوقۇيدىغان، ئانا تىلى پەقەتلا ياساق، يالغۇز ئالمانچە ئۆگىنىدىغان بولۇپ، شۇ يەرگە تەلىپە چىقتىم. يۈزلۈك تەسبىھىم بار ئىدى. شۇ تەسبىھنى. Gehen, ging, gegangen. كەتتى، كەلدى، كەتتى، كېتەجەك، كەتمەكچى. ئۈچ رەت. شۇنداق ئوقۇپ ئەزبەرلەيتتىم. يادا قىلاتتىم شۇنداق. گېرمان تىلىنى. ھە؟ نېمىس تىلىنى. گېرمان تىلىنى. ھەم يېزىسىنى، ھەم تىلىنى. شۇنداق قىلىپ، ھەر 100 قاتار تەسبىھتىن ئۆتكەن تىلنىڭ، يەنى 40 پىرسەنتى ئېسىمدە قالاتتى. 20 پىرسەنتى كىتابنى ئوقۇسام ئېسىمگە كېلەتتى، خاتىرىلەيتتىم. قالغىنىنى ئۇنتۇپ قالاتتىم. شۇنداق بولسىمۇ مەن سىزگە قانداق ئاڭلاتاي؟ مەن شۇ چاغدا ياش ئۆزۈم، 20 ياشلىرىمدا قۇۋۋەتلىك كۈچۈم يەردە. مەن شۇ مەكتەپنى پۈتتۈرۈپ، ئاشۇ يەردە نېمىگە كىردىم؟ رادىيو، تېلېۋىزىيون ئىشلەتمىلىرى تېخنىكى دېگەن تېخنىك مەكتەپكە كىرىپ، 4 يىل ئوقۇپ مۇھەندىس بولدۇم. شۇ چاغدا مەن سىزگە سۆزلەي، بۇنى دېيىشىم توغرا كەلمىسىمۇ دەپ قوياي. يەنى بىر ئادەم سىزگە دېسىكى، ما پاختىغا، ما پامۇق، پاختا، بۇنىڭ ئۈستىگە چوغ قويسام، بۇ پاختا يانمايدۇ دېسە، كۆيمەيدۇ دېسە، مەن شۇمەن. شۇ ئاۋروپانىڭ، فرانسىيەدىن، ئىنگلىتېرىدىن، دانېماركتىن، بەلچىكىدىن تاللىنىپ كەلگەن يالغۇز شۇ رادىيو، تېلېۋىزىيە ئىشلەتمىلىرىنى ئوقۇيدىغان شۇنداق چىرايلىق قىز بالىلار بار ئىدى. شۇ قىز بالىلارنىڭ، بىز 52 تەلىپە. شۇ 52 تەلىپىنىڭ 18ى ئەركەك، ئۇلار ئۆيلەنگەنلەر. كۆپچىلىك ھەممىسى قىز بالا ئىدى. بىز تۆت كىشى ئالدىدا. يېنىمدىكى قىز بالا، سولۇمدىكى قىز بالا، ئۇمۇ قىز بالا. بىر ئولتۇرغان مەن. مەن ئۆزۈم ئولتۇرۇۋالمىغان، مەكتەپ چەيسى، سەن قىزنىڭ دوستۇڭ بولسا، نېمىسىنى ياخشى ئۆگىنىسەن دەپ گەپلەشمەيدۇ. بۇنى ئالمىسىڭىز بولاتتى. شۇنداق ئولتۇرغاندا قىزلارنىڭ پۈتۈن يېرىمى كۆرۈنۈپ تۇرىدۇ. شۇنداق ئىنگلىز خەتلىرى. ئۆزۈم كېچىلىرى، ئەففېدەرسىنىز، ئالمانچە ۋەتتىرىم دەيدۇ، يەنى ئىسلاق شەي، چۈش كۆرەتتىم. شۇنىڭ چىدىماي بىر قىزنى مەن سۆيەپ، يا قولىنى تۇتۇپ شەھۋەت نەزەر بىلەن باققىنىم يوق. ئوقۇيتتۇم. شۇ يەكشەنبە، شەنبە كۈنلىرى بولسا، ھاي، مېنى غۇلام پاخات پاختا دېيەلمەيدۇ، پاشا دەيدۇ. ئەي پاشا، سەن بىز بىلەن پىكنىككە چىق، ئۇ يەرگە بارىمىز، بۇ يەرگە بارىمىز، دانس ئوينايمىز. ماياگە مۇشۇ نېمىنى دەپ بېرىڭ. گېرمانىيەدىن نېمە ئىشلارنى قىلىپ، قانداق ئامېرىكىغا بېرىپ قالدىڭىز؟ ئەمدى ئاشۇ يەرگە بېرىپ، مەكتەپ پۈتتۈردۈم. پۈتتۈرگەندىن كېيىن، ماڭا ئامېرىكانىڭ ھۆر ئاۋروپا رادىيوسى دېگەن بار. رادىيو فرى ئېزىيا. نېمە؟ رادىيو فرى، رادىيو لىبەرتى. ھە. بىزچە ئېيتساق، ئازادلىق رادىيوسى. ھۆر ئاۋروپا رادىيوسى بار، بىردە ئاسىيا ئازادلىق رادىيوسى بار. رادىيو. ھەر ئىككىنىڭ مەن مۇھەندىسى بولۇپ، ئاشۇنى ھاۋاغا تارقىتىدىغان ئىستاتسىيوندا ئىشلەيتتىم. 2 يىل ئىشلەپ بېرىشىم لازىم. چۈنكى مېنىڭ پۈتۈن كىتاب پارىسى، ئۆينىڭ كىرا پارىسى، يېمەك-ئىچمەك پارىسى بولۇپ، ماڭا شۇ چاغدا ئەڭ ھېچ كىشى ئالالمىغان نېمىنى بەردى ماڭا. ئىقتىسادنى. ھە، ئىقتىسادنى بەردى. پۈتۈن كىتابلىرىمنىڭ ھەممىسى ھېساب. مېنى ئەشەگە مۇھەندىس قىلىپ ئەۋەتكەندە 14 ئالمان ئىنژېنېر باركەن. بىرلا مەن باركەنمەن. مەن ئەمدى ئۇ يەردە ئاشۇ رادىيونى ئىدارە قىلىپ تۇرۇپ، شۇ يازغۇچىلار ھەممىسى ئاشۇ ئىككىنچى دۇنيا ھەربىدىن قالغان پروفېسسورلار، دوختۇرلاركەن. ئۇنى شۇ رادىيوغا ئالغان. ئەزەربەيجان، ئىدىل، ئۇرال، قىرىم، قاپاس، شۇ، بۇ، ھەممىسىنىڭ تىلى بار. يەتتە كىشىدىن ئىشلەيدۇ. نېمىسى بار. ئۇيغۇرچە يوق ئىكەن. مەن دېدىم، شۇنداق ھەممىسى تىڭشاپ، بۇ ئۇيغۇرچە نېمىشقا يوق ئىكەن بۇ يەردە؟ بۇ ھۆر دۇنيادا مىللىي كەمسىتىش دېگەن يوق بولۇشى لازىم. نېمە ئۈچۈن ئۇيغۇرچە بولمايدۇ دەپ مەن ئەرز قىلدىم ۋاشىنگتونغا. رادىيونىڭ باشلىقلىرىنى قىچقىرىپ، مېھمان قىلىپ ئاڭلاتتىم دەردىمنى. نېمە ئۈچۈن؟ بۇ كىچىكجىك بىر 500 مىڭ ئادەم، 500 مىليونغا بارمىغان، يېرىم مىليون ئادەمگە بۇ قەدەر ئادەم ئىشلەيدىكەن. مېنىڭ بۇ قەدەر مىليون خەلقىم دېدىم. شەرقىي تۈركىستاندا بار. ئۇ نېمە ئىش يوق دېسەم، بۇلار دېدىكى، بىز خىتاينىڭ قول ئاستىدىكى شەرقىي تۈركىستاندىكى تۈرك مىللىتىگە قەتئىيەتلە بىز نەشرىيات قىلمايمىز. بىز يالغۇز سوۋېتلار ئىتتىپاقىدىكى سانلىرى يېرىم مىليوندىن كۆپرەك بولغانلارغا بىز نەشرىيات قىلىمىز دېدى. مەن دېدىم، مەن ئۇ يەردە ئۇيغۇر بارغۇ دېدىم. دېسەم دېدى، كىتابىنى ئېچىپ، بىزنىڭكى تارىخىي مەنبەلىرىمىزگە كۆرە، پروفېسسورلارنىڭ نېمىسىگە كۆرە، 72 مىڭ ئۇيغۇر بار. بىر يېرىم مىليونغا ھەم يەتمەيدۇ، 72 مىڭ. مەن دېدىم، بۇ يالغان. مەن ئىسپات قىلىمەن سىلەرگە دېدىم. مەن دېدىم، بىزنىڭ يۇرتىمىزدا تا زوزۇڭتاڭ دەۋرىدىن باشلاپ ناھايىتى جىق ئىنقىلابلار بولغان دېدىم. ھەر ئىنقىلابتا رۇس كەلگەن، خىتاي قارشى چىققان. خىتاي قاچقان، رۇس كەلگەن. رۇس قاچقان، خىتاي كەلگەن. شۇ ساھەدە يۈزلەرچە چوڭ سوقۇشلار بولغان. ھەر سوقۇشتا يۈز مىڭلارچە ئۇيغۇر قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان ھەممىسى كۆچكەن. مەسىلەن، يېقىندىمۇ شۇ ئىلى ۋەقەسىدىمۇ قانچە مىڭلىغان ئۇيغۇر كۆچكەن قازاقىستان، قىرغىزىستان. بۇلار تىللىرى يېقىن بولغىنى ئۈچۈن، بۇلار ئۇ يەرگە بارغاندىن كېيىن ستالىنىستىك دىسكرىمىنەيشن، يەنى مىللىي يەكلىمە سىياسىتى يۈزىدىن سەن مۇھاجىر، ئۆي ئېلىش ھەققىڭ يوق، بالاڭنى يۈكسەك تەھسىل ئوقۇتۇش ھەققىڭ يوق، سەن مۇھاجىر دېگەنلىكى ئۈچۈن بىزنىڭكى ئۆزبېكىستاندىكىلەر مەن ئۆزبەك دەپ يازدۇرغان ئۆزىنى. ئۇندىن كېيىن نېمە ئالغان؟ كىملىك ئالغان. ھە. چۈنكى تىللىرى بىر بولغان ئۈچۈن. قازاقىستاننى مەن قازاق دەپ يازدۇرغان، قىرغىزىستاننى مەن قىرغىز دەپ يازدۇرغان. ھەممىسىدە مەن بەزىلىرى بىلەن گەپلەشتىم. بىز شۇ يەردە ئەڭ كېمىدە مېنىڭ تاپقانلىرىم 3.5 مىليون ئۇيغۇر بار دېدىم. ئەگەر ئىشەنمىسىڭىز، سىز پۈتۈن كونسۇللۇققا يېزىپ تەكشۈرۈپ كۆرۈڭ دېدىم. بىز 3.5 مىليون، مۇشۇ يەردە سىز يېرىم مىليونغا نەشرىيات قىلغان مىللەتلەردىنمۇ يۇقىرى. بىز ئەرمېنىيەدىنمۇ يۇقىرى، چېچەن ئىنگۇشىدىنمۇ يۇقىرى. ھەتتا دېدىم، شۇ مىللەتلەردىن جىق بىز. دېگەندىن كېيىن بۇنى ھەم ۋاشىنگتونغا يازدىم، ھەم بۇ رادىيونىڭ چوڭلىرىغا يازدىم. شۇنداق. شۇنداق قىلىپ، بۇنى تەكشۈرۈپ، 2-3 ئايدىن كېيىن ماڭا كەلدى. بولدى، ماقۇل، ئۇيغۇرچىغا باشلايلىك. سوۋېتلار ئىتتىپاقىدىكى ئۇيغۇرلارغا سىز كىم بۇ يەردە ئۇيغۇرچىنى كىم قىلىدۇ بۇ يەردە؟ ئۇيغۇر بارمۇ دېدى. ھە، مەن تۇرۇپمەن ئالدىڭىزدا. ھە، مەن قىلاي دېدىم. ھە، دېدى، سىز قېنى بىر كۆرۈپ باقايلى تەجرىبە، سىز بىر 2-3 ھەپتە بىر ماقالە يېزىڭ ھەر كۈن. بىر ماقالە 5 مىنۇتلۇق، كۆرۈپ باقايلى دېدى. مەن تازا يازدىم. چۈنكى ئۇلارنى ھەر زامان تىڭشايتتىم، ئۆزبېكىستان، قازاقىستان. ئو، چوڭ مۇھەررىر، ژۇرنالىست دېگەنلەرنىڭ ماقالىسى تىڭشايتتىم. ھېچنېمە دېيەلمەيدۇ. مەن تازا يازدىم. ئۇيغۇرنىڭ تارىخىنى تا شۇ مىڭ ئۆيلەردىن باشلاپ، شۇ قاراخانلارنىڭ تارىخىدىن باشلاپ تازا يېزىپ قىلسام، مەن بىلمەيدىكەن بۇ كالىفورنىيەدە يەھۇدىيلار بار ئىكەن. بۇلار ھەممە تىلنى بىلىدىغانلار باركەن. ئۇلارغا تەرجىمە قىلدۇرۇپ، ھەممىسى تىڭشاپ كۆرۈپ، يارايدۇ دېگەن بۇ. ناھايىتى ياخشى. ئۇندىن كېيىن ماڭا دېدى، ئۇنداق بولسا كۆپ ياخشى دېدى. بۇنى ئۈچكە چىقارايلى. ھەپتىدە ئۈچ قېتىم گەپ قىلىڭ دېدى. شۇنداق قىلىپ بىر ئارا توختىۋالدىم. سىزگە، سىزنىڭ بۇ يازغانلىرىڭىزغا ئايرىمچە بىز پۇل تۆلەشكە بيۇجېتىمىز يوق دېدى. مەن دېدىم، مەن پۇل ئىستىمەيمەن دېدىم. مەن بىكار، مەججانەن ئىشلەيمەن دېدىم. ياق، ياق، بولمايدۇ، ئۇنداق، بۇنداق ئىشلەر بىز قىلالمايمىز دېدى. ياق، مەن ئىشلەيمەن دېدىم. سىز كارىڭىز بولمىسۇن. مەن ئۆزۈم بۇنى كۆڭۈللۈك بولۇپ ئىشلەيمەن دېدىم. نەيسە، ئۇنداق بولسا ئەمىسە قەلەم ھەققى بېرەيلىك دېدى. بىر ئارا قەلەم ھەققى بېرىپ، كېيىن مەن ئىشنى كۆپەيتتۈردۈم. كۆپەيتتۈرۈپ، پۈتۈن قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ھەتتا تاجىكىستانلارغا، ھەممىسىگە خەت يازدىم، بىزنىڭ جەمئىيەتتىكى ئەشەدىكى كاتتىلارغا. سىلەر مۇشۇ دولقۇندا، مۇشۇ سائەتتە ئۇيغۇرچە نەشرىيات بار، شۇنى تىڭشاڭلار، ئىستەسەڭلار تەنقىد قىلىڭلار، ئىستەسەڭلار تەقدىرلەڭلار. نېمە پىكرىڭلار بولسا، مۇشۇ ئادرېسكە ئىستەسەڭلار خىتايچە يېزىڭ، ئىستە ئورۇسچە يېزىڭ، ئىستە نېمە تىلدا يازساڭلار، بىز بۇ يەردە تەرجىمە قىلىدۇ. شۇنىڭغا كۆرە بىزگە بىر يول ئېچىلىدۇ دەپ خەت يازدىم ھەممىسىگە. ئۇلارمۇ تازا يېزىپتۇ خەتلەرنى. مۇشۇ ئادرېسكە يېزىڭ دەپ، ھۆكۈمەتنىڭ شۇ نېمىگە يازدى. ئىچ ئىشلىرى باقانى، دىش ئىشلىرى باقانى. بۇ ئامېرىكانىڭ ئەڭ چوڭ BIB دېگەن نەشرىيات، يەنى پۈتۈن دۇنيادىكى نەشرىيات ئىدارىلىرىنىڭ ئەڭ چوڭىغا يازدىم خەتنى. شۇلار ئوقۇپ ئۇ خەتنى، ۋاي دەپتۇ، بولىدۇ، بۇنى رەسمىيەتكە ئېلىڭلار دەپ ئۇچۇر كەپتۇ. ئاندىن كېيىن رەسمىيەت بولغاندىن كېيىن ماڭا مائاش باغلىدى. ئۇندىن كېيىن مېنى سىزنى بىز خاتا دائىرىگە بېرىپتۇق ۋەزىپە. سىز ئىنژېنېردىن چىقىپ، سىز ژۇرنالىست، مۇتەخەسسىس بولۇپ، رادىيودا نەشرىيات ساھەسىدە ئىشلەيسىز دەپ ماڭا ۋەزىپە بەردى. مائاشىمنى كۆتۈرۈپ قويدى. مېنى لامپەرتھايم دېگەندە ئورمانزارلىقنىڭ ئىچىدە ئۇ نەشرىيات رادىيوسى بار ئىدى. بۇ رادىيو دېدى، ئاشۇ ھىتلېرنىڭ ئىككىنچى دۇنيا ھەربىدىكى ئەڭ چوڭ ئىستانسىيىدىن قۇۋۋەتلىك دەيدىغان. ھەقىقەتەن شۇنداق ئىكەن. مەن ئۇ رادىيو ئىستانسىيىنى ياسىيالايدىغان مەكتەپتە ئوقۇغان. شۇ چاغدىن باشلاپ مېنى دېدى، يوق، سىز يازغۇچى دەپ مېنى ئۇ يەردىن ئېلىپ ميۇنخكە ئەكېلىۋالدى. ميۇنختا مەن 5 يىل، 5 يىل ئىشلىدىم. ئىشلەپ قارىسام، ھەممىسىدە، ئەرمېنىيەدە بولسۇن، چېچەن-ئىنگۈش بولسۇن، شۇنىڭدا بولسۇن، ھەممىسى يەتتە كىشى ئىشلەيدۇ. مەن ئەرز قىلىپ چىقتىم. يەنى ۋاشىنگتون، مەن نېمە ئۈچۈن بىر كىشى ئىشلەيمەن؟ مېنىڭ 3.5 مىليون ئۇيغۇرۇم بار ئورتا ئاسىيادا. سەن يېرىم مىليون ئادەم ئىشلىگەن يەرگە يەتتە كىشى ئىشلەيدىكەن، ئەمما ئادەم لازىم دېدىم. ئادەمنى ئۆزۈڭ تاپ دېدى. بىز تاپالمايمىز. مەن ئەۋۋەلا ئەكېلىپ، بىزدە ساتتار مەقبۇل چوبان دېگەن ئەڭ ئاتاقلىق شائىرىمىز بار. ئۇنى ئەكەلدىم. پۈتۈن ئايروپىلان پۇلىنى ھەممىسى. تۈركىيەدىن ئەكەلدىڭىزمۇ؟ ھە، تۈركىيەدىن. تۈركىيەگە ئۇنى ئەكەلدىم. بىللە چىققانمىز. ئۇ ناھايىتى ئاتاقلىق شائىر ئىدى. ئۇنى بۇلبۇل دەپ ئاتايدىغان ئىسمى، خۇلاسىسى. ناھايىتى قويۇق مىللەتچى. ئۇ دوستىمىز ئەكەلدى. كۆپ خوش بولدۇم. ئۇندىن كېيىن يەنە مەن ئاختۇرۇشقا باشلىدىم. قارىسام، بىز پولات تۇرپانى دېگەن بىر ھەمشەھىرىمىز بار ئىدى. ئۇ شىنجاڭ گېزىتىنىڭ باش مۇھەررىرى ئىدى. شىنجاڭ گېزىتى. ئۇنى ئەكەلدۈرۈۋالدىم. خەت يېزىپ، سەن كەلگىن مۇشۇ رادىيودىن بىر بىللە ئىشلەيلى. ئۇ كېلىپ، ناھايىتى خوش بولدۇق، ئىككىمىز ئىشلىدۇق. شۇنداق بىز ئۈچ كىشى بولدۇق. تازا يازدۇق. ئۇ يەردىن خەتلەر كەپ تۇرىدۇ. بىز خۇرسەن بولدۇق. ناھايىتى ياخشى ماقالىلەر شۇ. ئۈچىمىز بىرلىشىپ، ئەڭ ئاخىرىدا رەھمەتلىك پولات قادى تۇرپانى ۋاپات ئەتتى. ئۇنىڭ ئورنىغا ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ بىر ئوغلى بار ئىدى، ئەركىن ئالپتېكىن. بىز بارابەر، مەن ئۇكام دەيمەن، ئۇ ئاكا دەيدۇ. ئارىمىزدا 7-8 ياش پەرق بار. ئۇ، مەن ئىسا ئەپەندىمگە سورىدىم، بىر كىشى لازىم، مۇكەممەل مۇشۇ ئۇيغۇرچە رادىيوغا لايىق، تارىختىن مەلۇماتى بار، شۇ بۇ دېسەم، ئۇلارنى تېپىش ئاسان، ئەمما ئۇلارنىڭ ئائىلىسى بار، ئىشلىرى بار. بەلكى بەزىسى بارمايدۇ. مەن شۇ ئوغلۇم ئەركىننى مەن چەي كۆرسەتسەم، شۇنى سىلىنىڭ رادىيودا ئىشلىسە، بۇ يېتىشىدۇ. ھازىر تۈرك ھاۋا يوللىرىدا باش بىر ئىدارىنىڭ رەئىسى بولۇپ ئىشلەيتتى. ئۇ يەردىن چىقىرىپ، دادىسىنىڭ رىزاسى بىلەن ئەركىن ئالپتېكىننى ئەكېلىۋالدۇق. ئەكېلىۋالغاندىن كېيىن ئەركىن بەزى خۇسۇستا جاسارەتلىك، قىل دېيەلەيدۇ، ئەت دېيەلەيدۇ. مەن بىراز يۇمشاق، ئەمىر بېرىشتە يۇمشاق. مەن ئۇنىڭ كۆڭلىگە قاراپ ئەمىر بېرىدىغان. ئۇ ئەركىن خاتىر-ماتىر دەيدۇ، مۇشۇنى قىلىسەن دەپ. مەن شۇ ئەركىننى شۇ بىر نېمە قىلىپ ئەكېلىۋالدۇق. ئۆزىمۇ ياخشى يېتىشتى، ياخشى بولدى. ھەم كۆڭلۈم تىنجىدى. ئۇندىن كېيىن مەن دېدىم، بىر ئىنگلىزچە ئۆگىنىپ كېلەي دېسەم، بىزنىڭ رادىيو ئىدارىسى دېدىكى، ئىنگلىزچە ئۆگىنىپ كېلىشىڭ ئۈچۈن ئۇ يەردە تۇرۇشۇڭ لازىم. ساڭا بىر ئايلىق بېلەتنى ھەم بىز تۆلەيلىك، قالىدىغان ھوتېلنى ھەم بىز تۆلەيلىك. ئەۋۋەل بىر ئاي تۇرۇپ كەلگىن. ئەگەر ياراشساڭ، ئۇ باشقا. يېرىڭگە ئۆزۈڭ ئادەم تېپىپ بېرەرسەن، بولمىسا قايتىپ كېلەرسەن، دېدى. شۇنىڭ بىلەن، ئەمما ئۇلىمۇ پۇختا ئىكەن، مەندىن ھۆججەت ئېلىۋالدى. مەن، دېدى، ئامېرىكاغا كېلىپ بىر ئاي تۇرۇپ كېلىمەن. كېلىپ يەنە شۇ رادىيودا ئىشىمنى ئىشلەيمەن، دېدى. دەپ كەتتۇق. ماڭا تېخى ئۇ بىر ئاي تولماستىن ئەۋۋەل ئۇلار دېدىكى، بىزنىڭ ئاساسىي مەركىزىمىز ئامېرىكادا. شۇ مەركەزدە سەن ئىشلەيسەن، تۇرۇپ ئەشەدە مىكروفون بىلەن يازغان ماقالىڭنى بىزگە ئەۋەتىسەن، دېدى. ۋە خوش بولۇپ كەتتىم. ئۇندىن كېيىن ئەشەدە نيۇ يوركتا ئورتا ئاسىيا كوررېسپوندېنت، ژۇرنالىست ۋەكىلى دەپ ماڭا ئىسىم بەردى. كېيىن قوشۇلۇپ، سەن، دېدى، يۇنايتېد نېيشندا ئورتا ئاسىيا مۇخبىرى بولۇپ ئىشلىگىن، دېدى. بىزنى بەردى. پولىسمۇ، مولىسمۇ ھېچ كىشى توسمايتتى مېنى. ھەر 3 ئايدا بىر مېنى ئەگلەكتىن تاسقاپ ئۆتكۈزۈپ، كىم بىلەن كۆرۈشتۈڭ، نېمە دېدىڭ، ھەممە پولىستىن تېمىزلىك دەيدۇ، مېنى ھېچتىن ئۆتكۈزەتتى. 15 كۈندىن كۆپرەك قالغان يېرىمدە بولسا ناھايىتى قىيىنتى. پۈتۈن 15 كۈن ئىچىدە قالغان مەملىكەتتە پۈتۈن پولىس ئىدارىلىرىغا يېزىلىپ، مەن نېشە چەككەن، ھوپىيىن چەككەن ئادەملەر بىلەن بىللە يۈرەمدىمەن، كىم بىلەن يۈرىمەن، نېمە گەپ قىلدىم، نەگە كەتتىم، ھەممىسىنى پولىستىن رېكورتنى چىقىرىپ، ئۇلار قوبۇل كەلسە، ئاندىن كېيىن مېنى ئۇ نېمىدىن ئۆتكۈزىدىغان، شۇنداق ئىشلىدىم دېسە، يەنى مەن ئۇ زامان كۆپ ئىمكانىيەتلەرگە ئىگە بولدۇم. پۈتۈن ئورتا ئاسىيا جۇمھۇرىيىتىدىن كەلگەن كىم بولسا بولسۇن، پىرېزىدېنت بولسۇن، مۇئاۋىن بولسۇن، ھەممىسىنى كۆرۈشتۈم. پەقەت شۇ شەرقىي تۈركىستاننى ئاڭلىتتىم. سىلەر خىتايلارغا ئالدانماڭلار. سىلەرنىڭ مەملىكىتىڭ بىزگە كەلگەن خىتايلار بىزنىڭ چامادانلىرىمىزنى كۆتۈرۈپ بېرىپ، كەشلىرىمىزنى بوياپ بېرىپ، ھاممال بولاپ شۇنداق كەلگەن. ئەمدى بۇلار بىزگە خوجايىن بولدى. سىلەرگىمۇ شۇنداق قىلىدۇ، دەپ ھەممىسى شۇ دەيتتى. سىز ئامېرىكىغا شۇ بارغانچە قېلىپ قالدىڭىز، نەچچە يىل تۇردىڭىز؟ شۇ بارغانچە مەن ھازىر ئامېرىكاغا 40 يىل بولدى. 40 يىل ئەشەدە قېلىپ قالدىم. يالغۇز ئۇ ئەمەس، ھە، ئۇندىن كېيىن بۇ دېڭ شياۋپىڭ كېلىدىغان بولدى دېدى. 15 كۈندىن كېيىن دېڭ شياۋپىڭ كەلدى دېگەندە كېسىپ قويدى ئۇيغۇرچىنى. ئۇ چاغدا مەن يەنە داۋا ئاچتىم. سىلەر دىسكرىمىنېيشن، يەنى بىزنى مىللىي كەمسىتىشكە ئۇچراتتىڭلار. ئۇ دېڭ شياۋپىڭ كەلسە كېلىۋېرىدۇ، نېمىشقا بىزنىڭ باشقىلارنىڭ رادىيوسى ئاۋازىنى كەسمەستىن بىز ئۇيغۇرنى كەس. ئادەم كۈلۈپ قويۇپ دېدىكى، سىلەر، مەن سىزگە ئوچۇق دەي، سىز ئاشۇ دېڭ شياۋپىڭدىن قورقۇپ، ئۇنىڭ كۆڭلىنى ئالماق ئۈچۈن بىزنى قۇربان بېرىۋاتىسىلەر دېدىم. ئاشۇ رەئىس ئانداق كۆزىنى يۇمۇپ قويۇپ، سەن دەۋا قىلىۋەر. ئاشۇ سېنىڭ گېپىڭ توغرا. بىز سەنلەرگە بىز ئۇيغۇر دەپ نەشرىيات قىلساق، بۇ خىتاي بىز بىلەن يېقىنلاشمايدۇ، دەپ شۇنداق دېگەندىن كېيىن، بۇنى مەن سىزگە ئېيتاي، بۇ شەكىلدە دېمەيمىز. بۈدجېتىمىز يەتمەسلىكى ئۈچۈن، بۈدجېت كەملىكى ئۈچۈن ئۇيغۇرچىنى كەستى دەيمىز دېدى. يا ماڭا بۈدجېت بەرمەڭلار، مەن پۇلسىز ئىشلەيمەن دېدىم. ئۇنىمۇ ئۇنىمىدى. يوق، پۇلسىز ئىشلىتىش قانۇنى ياساق. سىز تۇرۇپ تۇرۇڭ دېدى. شۇنىڭ بىلەن مەن قارىسام، بىر ئايدىن كېيىن بىر گېزىت، نيۇ يورك تايمس، بىز رادىيو فرى يۇروپ، رادىيو فرى ئېزىيانىڭ بۈدجېتىنى 65 مىليوندىن 120 مىليونغا چىقاردۇق، كۆتەردۇق. يەنى يېتەرلىك پۇل بولدى دېگەندە، دەرھال گېزىتنى ئاپىرىپ، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە جۇغۇدۇپ باردىم. ئىنفورمېيشن. مانا، سىلەر مېنىڭ بۈدجېتىمىز يوق، يېتىشمىدى، ئۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرچىنى كەستىڭ دەۋاتىدۇ، مۇنداق دەپتۇ. ئەمدى قانداق گەپ دېسەم، ئۇ كۈلۈپ كېتىپ، بىزنى سىقىشتۇرماڭ. ئەنە ئاشۇ سىزنىڭ دېگىنىڭىز شۇ سىياسىي مەسىلە. بىز خىتايلار بىلەن ئورتاق ئىشبىرلىك قىلىش ئۈچۈن ئۇيغۇرچە بۇنىڭغا ناھايىتى نېمە، خىتايغا يېقىنلاشمايدۇ. شۇنىڭغا ماقۇل دېدۇق. كېيىن ئامېرىكا ئاۋازىدا بىر نەرسە، مەن جىق ئوراشتىم. پروفېسسورلار، ئاشۇ ئامېرىكادا ئۇنىۋېرسىتېتلاردا جىق يوغان يىغىنلار بولۇپ تۇرىدۇ، ئىلمىي يىغىن. شۇ يەردە ئاشۇنى تېپىپ بېرىپ كۆرۈشە باشلىدى. مەن دېدىم، بەلكى بۇ رادىيو لىبېرتى ئۇلارنى كەستىڭلار. ماقۇل، ۋويس ئوف ئامېرىكا، ئامېرىكا ئاۋازى قانداق؟ دېگەندىكىن، سەن بۇ يول بىلەن بىر ھەرىكەت قىلىپ كۆر دېدى. مۇشۇ بۈگۈنكى ئەركىن ئاسىيا رادىيوسى، شۇ سىز ئىشلىگەن ئەركىن ئاسىيا رادىيوسى شۇمۇ ئەمدى؟ يوق، بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى، بۇ ئۇيغۇرچە پروگرامما ئۆز ئالدىغا ئايرىم قۇرۇلغان. چۈنكى بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى ئەۋۋەل باشلانغاندا، ئامېرىكا قۇرغاندا، بۇنى خىتاي ئازادلىق ئارمىيە، خىتاي ئازادلىق رادىيوسى دەپ باشلاپ، كېيىن بۇنى خىتايلار ناھايىتى قاتتىق پروتېست قىلغان. يەنى خىتاينى قۇتقۇزۇش رادىيوسى دەپ باشلىغاندىن كېيىن، خىتاينى قۇتقۇزۇش ئۇيغۇر ئاۋازى دەپ باشلىغاندىن كېيىن، بۇ خىتايلار ناھايىتى قاتتىق پروتېست قىپتۇ. بىز خىتاينى ئازاد، خىتاي ئۇيغۇرلىرى ئازادلىق رادىيو. نېمە ئۈچۈن بىزنى، ئۇيغۇرلىرىمىز بىزنى، بىز قۇل قىلمىدۇقكى ئۇلار مۇستەقىل. سىلەر نېمە ئۈچۈن خىتاي ئۇيغۇر ئازادلىق ئارمىيىسى دەيسىز دەپ بۇنى پروتېست قىلىپ، دىپلوماتىك يوللىرى بىلەن ئۇيغۇر ئەركىن ئاسىيا رادىيوسى دەپ قۇرۇلدى. ئۇيغۇر ئەركىن ئاسىيا رادىيوسى دەپ بۇ ئىسىم تېگىشتۈرۈلدى. ئەۋۋەلقى خىتاينى ئۆچۈرۈۋېتىپ، بىزگە نېمە ئۈچۈن قارشى تۇرىسىز؟ بىزنىڭ خەلقىمىز ھەممىسى ئازاد بولغان، فرى. سىلەر بۇنى نېمىشقا مۇنداق دېدىڭ دەپ، ئەڭ ئاخىرىدا ئەركىن ئۇيغۇر ئاۋازى دەپ بۇنىڭ بىلەن باشلىدى. شۇ چاغدا مېنى، ئەمدى ئۇ رادىيودا ئىشلەۋاتقان چاغلىرىمدا ماڭا جىق مۇراجىئەتلەر بولدى. سەن مۇشۇ يەردە ئىشلەپتىكەنسەن، بۇ ئالمانىيەدە قۇرۇلغان ئازادلىق رادىيوسىدا بىزگە ئادەم تېپىپ بەر دەپ. بىر كېرە ئۆزۈڭ كىر رادىيوغا باشلاپ بەر دەپ. مەن ئۇ چاغدا Window on Asia، يەنى ئاسىياغا ئېچىلغان بىر دېرىزە دېگەن پروگراممىدا مەن ئىشلەيتتىم. ھەپتىدە ئىككى قاتا ماقالە يازاتتىم ئۇيغۇرچە. بۇ ئۇيغۇرچەمنى مەنمۇ ئۆزبەكچىنى ياخشى بىلگەنلىكىم ئۈچۈن بەزەن ئۆزبەكچە يېزىپ بېرەتتىم. ئۇلار ھەم ئۆزبەكچە، ھەم ئۇيغۇرچە بولۇپ كېتەتتى رادىيودا. مەن ئۇ يەردە ئىشلەۋاتقان چاغلىرىمدا ئۆزئارا بىر تىجارىتىمىز بار ئىدى. مەن ئۇنى قىلالمايمەن دەپ، مەن ئۈچ قاتا رەت قىلدىم. مەن ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئىشلىمەيمەن. مۇشۇ مېنىڭ ھازىرقى ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا مەن كونتراكتىڭ ئېمپلويى دەيدۇ، يەنى مۇقاۋىلى، مۇقاۋىلە. توختاملىق. توختاملىق پەخرىي يازغۇچى بولۇپ ئىشلەپ تۇرۇۋېرىمەن دېدىم. پەخرىي يازغۇچى بولغىنىڭىزدا ئۆزىڭىز ئازاد. يەنى نە بىر كەلسىڭىز، يازسىڭىز، يازمىسىڭىزمۇ بىزنى دېيەلمەيدۇ. ئەمما ئۇلار مېنى دائىمىي نېمىگە ئالماق ئىستىدى. كەچكە ئالغان بولسا، يەنى ماقۇل دېگەن بولسام، ئۇنىڭ ئورنىغا مەن بىر كىشىنى تەۋسىيە قىلدىم. ئۇ كىشى ھازىر تۆت ئۆي ئالدى. ئالغان ئۆينىڭ بىرسىدە ئۆزى ئولتۇرىدۇ، بىرسىنى ستېيت دېپارتمېنتقا كىراغا بەردى. يەنى قىسقا كەلسەڭ، ئەڭ ئاز ھەر ئاي بۇ 6000، 8000 دوللار ئالىدۇ، مەسىلەن. ياخشى بولدى. مەن ئۇ چاغدا پەن ئامېرىكان ئېيرلاين دېگەن بار. مەن بىر قېتىم ماقالە يېزىپ تۇرۇپ، شۇ دۇنيانى بىر ئايلىنىپ چىقاي دەپ، شۇ ھەۋەس بىلەن ھەمشەرىم بىلەن بىر مۇلاقات، ئالاقە قۇراي دېگەن ئۈمىد بىلەن مەن ئۇ رادىيوغا، ئامېرىكا ئېيرلاينغا بېرىپ مۇراجىئەت قىلدىم. مەسلىك يېزدىم، ئېلېكترونلۇق. مەن شۇ پىلوت ئولتۇرىدىغان يەر بار يا، ئۇچاقتا پىلوتنى. شۇنىڭ ھەممىسىنى مەن تۈزەلتەلەيمەن، ياسىيالايمەن، تەڭشىيەلەيمەن. ئۇ ئاسان ئەمەس. ئۇنى ئايرىمچە مېنى مەكتەپكە ئەۋەتىپ، ئۇلار يەنە يېتىشتۈردى. مەندە ئۈچ مەسلەك بولدى ھازىر ئەسلىدە. گېرمانىيەدە ئوقۇغىنىم، ھوخشپانۇڭ دەيدۇ، يەنى يۈكسەك گېرىلىمنى ئوقۇدۇم. شەي قۇرماق ئۈچۈن. ئېلېكتىرىك ئېنېرگىيەسى بىلەن ئىشلەيدىغان گېنېراتور ياساش ئۈچۈن، يەنى سېنترال قۇرۇش ئۈچۈن ئۇنى ئوقۇغان. ئەمدى ئالمانىيەگە كېلىپ، سەن نېمە ئوقۇيسەن؟ ئۇ يەردە ئالچاق گېرىلىم، يۈكسەك فرېكۋېنس دېگىنىم، بۇ يالغۇز ئېلېكترونىك، بۇنىڭغا سەسمۇ كىرىدۇ، ھەممىسى كىرىدۇ، تېلېۋىزيونمۇ كىرىدۇ. ئۇنى مېنى يەنە ئوقۇتۇپ، ئۇ يەردە يېتىشىپ چىقتىم. ئۇنىڭ ئىسمى رادىيو، تېلېۋىزيون ئىشلەتمىلىرى تېخنىك ئىنستىتۇتى. ئۇنى بىتىردىم. ھەممىسى دىپلومام بار. شۇ چاغلاردا بۇ مەكتەپنى پۈتتۈرگەندىن كېيىن ئاسانلا مەن پەن ئامېرىكاندا ئىش تاپالىدىم. پۈتۈن دۇنياغا نەگە كەتسەم، بېلەتلەر مېنى شۇ قەدەر، نەگە يېزىپ كەتسەم كېتىۋېرىتتىم. پۇلسىز. پۇلسىز. ستەندباي دەيدۇ، ئەمما مېنىڭ نومۇر 2، يەنى 2 دېگىنىم بىر نومۇر ئاشۇ پەن ئامېرىكاننىڭ ئاشۇ ئىدارىچىلىرى، بۈيۈكلىرى، ئۇلار بىرىنچى. ئۇلار بەزى مۇشتەرىلەرنى چۈشۈرۈپ، ئۆزى ئولتۇرۇش ھەققى بار. مېنىڭ ئىككى. ئىككى دېگىنىم، ئەگەر شۇلاردىن يەر ئېشىپ قالسا، بوشاپ قالسا، مەن كىرىمەن. كىرگەندىن كېيىن سىز ئىستىسىڭىز، بىرىنچى سىنىپ فىرست كلاسقا تېگىشتۈرەلەيسىز. پۈتۈن بۇ شېراتون ھوتېل، ھىلتون ھوتېلدە پەن ئامېرىكاننىڭ بولغىنى ئۈچۈن ھەممىسى بىكار. كېتىپ مەن شۇ چاغلاردا بىر 6، 8 ھەپتە مەن، 6 ھەپتە ئۆزۈمنىڭ بىر يىل ئالمىغان ئىككىنچى يىلدىكى 6 ھەپتىلىك تەتىل ھەققىمنى قوشاپ، بىزدە يەنە 6 ھەپتە پۇلسىز ئىزىن ئالدىم. شۇ پۇللارنى توپلاپ، 26 مەملىكەتنى شەرقتىن چىقىپ، غەربتىن كەلدىم. يەنى ئايروپىلان ئۇچىدۇ، شەرقتىن چىقىپ، ياپونىيە، تايلاند، بانكوك، ھىندىستان، پاكىستان، ئافغانىستان، شۇسى، بۇسى قىلىپ، ئا تەرەپتىن ئىراندىن چىقىپ، ئىراندىن شۇنداق مېڭىپ، پۈتۈن دۇنيانى ئايلىنىپ، 25 دۆلەتتىن ھەر دۆلەتكە كەلگىنىمدە بىر ھەپتە قالدىم. قېلىپ، ئەشەدە ئۇيغۇر بارمۇ تېپىپ، بولسا گەپلىشىپ، يەنە بىراز جىقراق قېلىپ، شۇنداق قىلىپ ئۇ نېمىنى تاماملىدىم. يەنى يەرنىڭ يۇمىلاقلىقىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم، توغرىسى. شۇنداق بولۇپ، ئەمدى قايتىپ كەلگەندىن كېيىن، نېمە دەيلىك؟ بۇ گەپلەر ئۇزۇن گەپلەر، قېرىندىشىم. مېنىڭ ئاساسىي مەقسىتىم شۇ مىللىي داۋادا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق سەرسان بولۇپ، تېرەكتەك دۇنياغا چېچىلىپ كەتكەنلىرىنى بىرەر-بىرەر تونۇشۇپ، پىكىرلىرىنى ئېلىپ، نېمە قىلىش كېرەك، نېمە، قانداق قىلالايمىز، شۇلارنى تارقىتىپ. غۇلامىدىن ئاكا، سىز مۇشۇ 1992-يىلى ئېچىلغان مىللىي قۇرۇلتايغا قاتناشقان. ئەلۋەتتە. كېيىنكى ۋاقىتلاردىكى دۇنيا ئۇيغۇر ياشلار قۇرۇلتىيى ياكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى ۋە ياكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە كېيىنكى سۈرگۈن ھۆكۈمىتى قۇرۇلدى دېدۇق. مۇشۇ تەشكىلاتلارنىڭ ھەممىسىگە يەنىكى كۆرگەن ياكى ئاڭلىغان، شاھىت بولغاندا بۇلارنىڭكى نېمىسىدە. ئەمدى سىزنىڭ ھازىرقى داۋا ھەققىدە، مۇشۇلارنىڭ ئەمدى سىز تەجرىبىڭىز بار دەيمىز. بىزنىڭ داۋا نەگە كېتىپ بارىدۇ سىزچە؟ قايسى ئىشلارنى ياخشى قىلىۋاتىمىز؟ قەيەرلەردە كەتكۈزۈپ قويۇۋاتىمىز؟ مۇشۇ ھەقتە بىر سىياسىي ئانالىزىڭىزنى مۇشۇ تەجرىبىڭىزگە ئاساسەن، ھازىرقى، بۈگۈنكى ئۇيغۇرلىرىمىز مۇشۇ چەت ئەلدىكى داۋا قانداق كېتىپ بارىدۇ سىزچە؟ مەن ئەۋۋەلا شۇنى دەپ قوياي. مەن شۇ يەھۇدىيلارنىڭ، ئامېرىكا چوڭ يەھۇدىيلارنىڭ، ئىلمىي ساھەدە يېتىشكەن يەھۇدىيلارنىڭ پىكرىنى ئالدىم. سىلەر قانداق بولۇپ شۇ پەلەستىننى قۇتقۇزۇپ، ئۆز مۇستەقىللىقىڭلارغا ئېرىشتىڭلار؟ بىزنىڭ داۋايىمىز مانا مۇشۇندىن ئىبارەت. بىز خىتايدىن ئۈزۈل-كېسىل ئايرىلىپ، مۇستەقىل بولماق ئىستەيمىز. بۇنى قىلدۇرماسلىق ئۈچۈن، خۇسۇسەن بىزنىڭ يېرىمىزدە بايلىق كۆپ بولغىنى ئۈچۈن، خىتايلار بىزنىڭ يۇرتىمىزنى قېنىم، جېنىم، مېنىڭ يۈرىكىم دەيدۇ. بۇ مەملىكەت ئاجرىلىپ، پارچىلىنىپ كەتسە، بىزنىڭ يوقاتقىنىمىز شۇ دەيدۇ. سىزنىڭ پىكرىڭىزچە، ماڭا بېرىدىغان بىر مەسلىھەتىڭىز بارمۇ دەپ سورىدىم مەن شۇلارغا. ئاۋۇ پۇلۇم نېمە؟ پايتەختى، ئىسرائىلنىڭ پايتەختى تەل ئەۋىۋ ئۇنىۋېرسىتېتىنىڭ باش پروفېسسورى، ئۇنىڭ چېيرمېنى، تەتقىقات، ئۇنى مەن دەۋەت قىلىپ، نيۇ يوركنىڭ ئەڭ چوڭ ھوتېلىدە ئۇنىڭ بىلەن مۇلاقات ئۆتكۈزدۈم. ئەۋۋەلمۇ مېنى كۆرگەن ئىدى. بىزنىڭ كۆپ نېمىمىز، توپلاملىرىمىز ئۇنى قىچقىيدۇ. ئۇ ئۆزى ئالىم بولغىنى ئۈچۈن. ئۇ مېنى ياخشى تونۇيتتى. بىر كۈنى ماڭا ئىلتىماس قىلدى. مەن تەل ئەۋىۋ ئۇنىۋېرسىتېتىدا يەتتە تىل بىلىدىغان ئادەم. بۇ تەل ئەۋىۋدە بولسۇن، بۇ ھۆكۈمەتتە بولسۇن، ئۇ مۇشاۋىر، يەنى مەسلىھەتگۇزار. يەنى بۇ ھەقتە، بىزنىڭ ۋەتىنىمىز ھەققىدە پىكىر بېرەلەيدىغان ھۆكۈمەتكە ئادەم. شۇ ئادەم بىلەن ناھايىتى جىق گەپلىشىپ، بىرەر پىكىرلەشتىم. بىز دېدى، كەچكە ئۇيغۇرلار تەل ئەۋىۋگە كېلىپ ئوقۇسىدى. بىز ياخشى ئۇلار مەلۇماتلىق قىلاردۇق دېدى. مېنىڭ سىزنىڭ پۈتۈن ماقالىڭىزنى ئوقۇدۇم دېدى. سىز، بىزنىڭ مەملىكىتىمىز شۇنداق بايكى، يەر ئۈستى، يەر ئاستى بايلىقلىرى شۇنداق. 85 ئېغىز ئالتۇن چىقىدۇ. مۇنچىلىك پېترول چىقىدۇ. ھازىرقى پېترول سەئۇدى ئەرەبىستاننىڭ پېترولىدىن ئىككى مىسلى كۆپ. شۇ، بۇ، تىتانىيۇم بار، ئۇرانىيۇم بار. ھەممىسى بار. دەپ سىز يېزىپسىز. مەن ھەممىنى ئوقۇدۇم. ئەگەر سىز شۇنداق دەپ تەشۋىقات يۈرگۈزسىڭىز، ئەۋۋەلا سورايدىغان مەن سىزگە سورايمەن. بۇ بايلىقلار بار، بۇ بايلىقلارنى كىم كونترول قىلدى، كىمنىڭ قولىدا دەپ سورىسام، سىز دەيسىز، خىتاينىڭ قولىدا دېسىڭىز، مەن سىزنى ئەۋۋەل ئولتۇرغۇزۇپ قويۇپ، خىتاي بىلەن دوست بولىمەن دېدىم. ئۇنىڭ بىلەن ئىش كۆرىمەن دېدى. سىز ئۇنىڭ ئورنىغا بىز قىلغاندەك بىرىنچى ئىشىمىز، ياشلارنى تەربىيەلەيسىز، ئۆزىنىڭ كىملىكىنى تونۇتىسىز، تارىخىنى تونۇتسىڭىز، ئۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ، «ئەي، خىتاي چىق سەندىن»، يا، بۇ دېگىنىڭىز چىقىپ كەتمەيدۇ، ھەرگىز چىقىپ كەتمەيدۇ. بىز 2000 يىل يىغلاپ، تەل ئەۋىۋ بىزنىڭ ئىسرائىلنى قۇتقۇزدۇق. 2000 يىل. تېخى سىلەر يىغلىغىنىڭلارغا 200 يىل بولمىدى. زوزۇڭتاڭ دەۋرىدىن كېيىن سىلەر دەسلەپلا بېسىۋالغان خىتاينىڭ تارىخىغا قارىسىڭىز، 200 يىل بولدى. سىز تېخى ھېچ بولمىسا بىر 1000 يىل يىغلاپ كۆرۈڭ سىز. بىز قانداق يىغلايمىز؟ بىز بالىلىرىمىزنى ئوقۇتىمىز. قۇرئان دەرسىدە، بىز ئوقۇساق، «اقرأ وربك الأكرم الذي علم بالقلم» دەيدۇ. سەن ئوقۇ. ئاللانىڭ ئىسمى بىلەن ئوقۇ. سېنىڭ بىلمىگەنلىرىڭنى قەلەم ئارقىلىق ئۆگەتكەن ئىسىم بىلەن ئوقۇ. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. سىلەرنى بىر قەترە سۇدىن ياراتتۇق. مانا شۇنىڭغا بىنائەن سىلەرگە ئوقۇش، أقيموا الصلاة وآتوا الزكاة. ناماز قىل، روزا تۇت دېگەن ئاللانىڭ قانداق سۆزى بولسا، مۇشۇ ئاللانىڭ، مۇشۇمۇ ئاللانىڭ سۆزى. اقرأ. بىرىنچى قەدەم. شۇنىڭغا سىلەر ئەمەل قىلمىدىڭلار. نامازغىلام تۇرۇۋالدىڭلار. پۇل كەتمەيدىغان روزىغا تۇرۇۋالدىڭلار. ئاۋۇ اقرأ دېگەننى ئۇنتۇپ قالدىڭلار، ھە؟ سىلەر بالىلىرىڭىزنى ئوقۇتۇپ يېتىشتۈرۈڭ. قۇتقۇزىدىغان شۇ ئىلگىرىدە يېتىشكەن سىزنىڭ ياشلىرىڭىز بولىدۇ، دەپ شۇ يەھۇدىي پروفېسسورى ماڭا شۇ مەسلىھەت بەردى. غۇلامدىكى بۈگۈن ناھايىتى ياخشى سۆھبەت ئېلىپ باردۇق. ئاخىرىدا، سىز مۇشۇ ئۇزۇن يىلدىن بۇيان ناھايىتى كۆپ ماتېرىياللارنى توپلاۋاتىسىز. دۇنيانىڭ ھەر قايسى دۆلەتلىرىگە باردىڭىز، پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرىنى كۆردىڭىز. ئۇيغۇرلار بىلەن شۇنداق زىچ ئالاقە ئورنىتىپ، قويۇق مۇناسىۋەتلەرنى ئېلىپ باردىڭىز. ئەلۋەتتە، مۇشۇ ۋەتەننىڭ مۇستەقىللىقى ھەققىدىمۇ ھازىر دەپ ئۆتتىڭىز، مۇشۇ ئوقۇش، بىلىم ئۆگىنىشنى ئالدىنقى قاتارغا قويۇش كېرەك دەپ. ئەمما نۇرغۇن جەھەتلەردە ئۇيغۇرلار ھازىر ھەقىقىي تارىخىي ماتېرىياللارغا ئىگە بولۇشتا بىراز تەس بولاۋاتىدۇ ئەمدى. سىزنىڭ بۇ ھەقتىكى تەۋسىيەلىرىڭىز نېمە، مەسىلەن؟ ۋەتەندە ئەمدى يەنە ئېسىڭىزگە كەپ قالغان، ئەسلەشكە تېگىشلىك ئۇيغۇرلارنى، مەسىلەن، خىتايلارنىڭ تارىخنى ئالدىۋەتكەنلىكى ھەققىدىكى بىر مەلۇماتلىرىڭىز بولسا، بۇ ھەقتە بىر پىكىرلىرىڭىز بولسا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئىنشاللا. مەن رەھمەت دېگىنىڭىز ئۈچۈن. مەن بۇ ئاستا-ئاستا مېنىڭ خاتىرىمگە كەلگەن نەرسىلەر ھەقىقەتەن قارىسام، ناھايىتى مۇھىم نەرسىلەر بار. مەن بۇنىڭ كۆپىنى ئىنشاللا ھازىر بىر ۋېب سايت ئېچىۋاتىمەن. ئىسمى، بىرىنچىسى، ئەمدى ھەممىسىنى ياخشى ئىسىملارنى بىزنىڭ ھەمشەھەرلەر ئەپ بولاپتۇ. مەن بىرسىگە قويدۇم، ئېتىنى ئالتۇن ئوق دەپ. ئۇ ئالتۇن ئوق دېگىنىم سىياسەتكە ئارىلاشمىغان، يالغۇز بىزنىڭ تارىخىي بەزى مۇھىم كىتابلارنى مەن سكەن قىلدۇرۇپ، 8500 ۋاراقنى ھازىر نېمىگە ئالدىم، سكەن قىلدىم. يەنە قولۇمدا بىر 100 دانە كىتاب بار. بۇلارنىڭ ئىچىدە مۇھىم ئىچىدە 22 تارىخ كىتاب بار. كۆپلىرى قول بىلەن يېزىلغان كىتابلار. بىر قىسمى ماڭا ۋەسىيەت قىلىپ كەتكەنلەر، بىز ئۇ دۇنياغا كېتىپ بارىمىز، شۇنى سەن باستۇر دەپ. ئەمدى ئىقتىساد مەسىلىسى ناھايىتى مۇھىم ئىكەن. مېنىڭ ئەۋۋەلدىن ناھايىتى چوڭ تىجارىتىم بار ئىدى. بۇ تىجارەتتە ئامېرىكادا بىر ئىككى كومپانىي سۇنۇۋالدى تىجارەتتە، ئىفلاس ئەتتى. ئۇلار پۇلنى مېنىڭ ھەممە ئىقتىسادىمنى يوقاتتى. شۇنداق بولسا مېنىڭ خۇداغا شۈكۈر، جاندىن بۆلەك مېنىڭ قەرزىم يوق. شۇنىڭ بىلەن ياشاپ كېتىپ بارىمىز، دوستۇم. مېنىڭ تەۋسىيە قىلىدىغىنىم، بۇ مىللىي دەۋانى يۈرگۈزۈش ئۈچۈن ئەڭ ئالدىن بىراز ئىقتىساد لازىم ئىكەن. خىمىيىنىڭ بولۇشى ئۈچۈن خىمىيە تۇرۇش شەرت ئىكەن. بولمىسا پېتى نان بولۇپ قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بىز ئەۋۋەلا بىزنىڭ ئىشىمىز شۇ بالىلىرىمىزنى بىر كەرە، مېنىڭ ئەڭ ئېچىنغان تەرىپىم، مەن مېنىڭ ئوغلۇمنى، قىزىمنى گەرچە تۈركىيەنى كۆرمىگەن بولسىمۇ، ۋەتەننى كۆرمىگەن بولسىمۇ، ئۇلار ماڭا نان دېمىسە بەرمەيتتىم، ئاڭلىمىدۇق بۇ گەپنى دەپ. ئاشۇ ئىنگلىزچە دېسە يا گېرمانچە دېسىكى، ئاش، نان، سۇ، بۇ، شۇنداق باشلىدۇق. ئۆزىمىزچە ئۇيغۇرچە دېمىسە، بىز يا، نېمە دەۋاتىسەن، ئاڭلىمىدۇق دەپ زورلاپ، شۇ بالىلار ھازىر، بىرسى ھازىر دوختۇر بولدى، يېتىشتى. بىرسى ئادۋوكات بولدى، لويېر بولدى، يەنى لويېر دېگەن ئادۋوكات. بۇلار ئۆزىنىڭ تىلىدا گەپ قىلىدۇ. ئۇيغۇرچە گەپ قىلىدۇ، تۈركچە گەپ قىلىدۇ. بىزنىڭ خاتايىمىز بىر، مەن شۇنى دەي ئەۋۋەلا، ئاتا-ئانىلار بالىمىز تېزراق مەكتەپتىن ئۆتەپ، بۇ يا تۈركچىنى، يا ئىنگلىزچىنى ئامېرىكادا بولسا، يا گېرمانىيەدە بولسا گېرمانچىنى ئۆگىنىشى ئۈچۈن بىز ياردەم بېرەيلىك دەپ، ئاتا-ئانىسى ئۆزلىرى پۇچۇق تازا ياخشى بىلمىگەن ئالمانچىسى بىلەن، ئىنگلىزچىسى بىلەن بالىلارغا گەپ قىلىدۇ. ئۆيدە ئولتۇراپ. مەن كۆپلىرىنى كۆردۈم. چوڭ دادىسى كېلىدۇ، كىچىككىنە بالا قولتۇقىدا تۇتۇلۇق، دادىسىغا، دادىسىنىڭ دېگەن گېپىنى تەرجىمە قىلىپ بېرىدۇ، كىچىك بالا. ئەمما بولمىسا ئاڭلىشالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن تەۋسىيە قىلىدىغىنىم بىر، بالىلىرىنى ئانا تىلدا تەربىيەلەش بىر. ئانا تىل بەك مۇھىم. ئانا تىل پۇلدىنمۇ مۇھىم. ئىككىنچىسى، بىز ئەقلىمىزگە قويايلى. شۇ ۋەتىنىمىزنى، مىللىتىمىزنى تونۇتۇش ئۈچۈن ئىلمىي يىغىنلارغا كۆپرەك ئەھمىيەت بېرىپ، ئۇمۇ مۇھىم، نامايىش قىلىپ بايراق كۆتۈرۈپ چىقىش. بىز قانچىلىك بايراق كۆتۈرۈپ چىقىپ نامايىش قىلساقمۇ، چىقىپ كەت دېسە، چىقىپ كەتمەيدۇ ھەرگىز. يەنى ژۇرناللارنى ياخشى چىقىرىش كېرەك دېمەكچىمۇ سىز؟ يوق، شۇ ياخشى چىققان ژۇرناللارنى ئالمايدۇ. ئاپتىكەن، مەن شۇنداق ئېلىپ ئوقۇيمەن دەپ. يەنى 25 دوللارنى بەرمەسلىك ئۈچۈن، ئاۋۇ بوش، بىكارغا دوستىنىڭ كىتابىنى ئوقۇيدۇ. شۇنى ئالسا، شۇلار بىكارغا چىقارمايدۇ قىممەت كىتابنى. شۇنىڭ باھاسىغا ياردەم بېرىش ئۈچۈن 25 دوللارنى بەرسە، شۇنىڭ ئەزا بولسا، ئۆزۈڭ ئوقۇپ بولۇپ باشقىلارغىمۇ بەرسەڭ، شۇ پايدا ئەمەسمۇ؟ بىزدە ئۇنداق ئۆزىمىزنىڭ مىللىي داۋاسىغا يانچۇقتىن چىقىدىغان پۇلدىن ھەممىسى قاچىدىكەن. شۇ، بىزدە شۇ جىنايەت بار. ماڭا قېرىندىشىم، مەن شۇنى دەپ قوياي. يەھۇدىيلارنىڭ بىر مەسىلىسى بولسا، شۇ كۈنى بىر كۈن بىزگە لازىم، كېلىڭلار دېسە، ئىشىنى تاشلاپ ئەشەگە كېلىش ئۇلارنىڭ دىنىي ۋەزىپىسى ئىكەن. كەلمىسە، ئۇنى يوغان رابايلىرى بۇنى لىستىگە ئېلىپ، ئۇنى شەيدىن چىقىرىۋېتىدىكەن، جامائەتچىلىكتىن. ئۇنىڭ ئەڭ كېمىدە ئۇنىڭ جەسىتى ئوچۇقتا قالىدىكەن، كۆمدۈرمەيدىكەن. بىزدە شۇنداق بىر نېمىلەرنى ئېلىپ، ھېچ بولمىسا سەن بىر كۈنى ئۆلۈپ كېتىسەن. ھېچ بولمىسا ساڭا دۇئا قىلىدىغان ئادەم لازىم. ئەگەر سەن مۇشۇ جەمئىيەتكە، مۇشۇ ئورگانىزاتسىيەگە، تەشكىلاتلارغا، رادىيوسىغا ئوخشاش ئەرك تىۋىلىرىگە بىراز ياردەمچى بولسا، ئۆزىنىڭ مىللىتىنى، ئۆزىنىڭ شەرىپىنى كۆتەرگەن بولىدۇ. ھە، ئۇندىن تۇيۇۋالىمەن. ھە، بۇنى كۆرگەنتىم. بۇ سەن ئۇنىڭغا، يەنى ھېسداشلىق قىلمىغانلىقىڭ بۇ. مەن دائىما شۇنى تەشۋىق قىلىمەن. مېنىڭ ئارزۇيۇم، بىر كىتابنى، ئوقۇمىغان كىتابنى ئوغرىلىۋالسا ساۋاب دېگەن بار. يەنى، ئوقۇماي، تاپشۇرۇپ تىزىپ قويغان چىرايلىق كىتاب بولسا، ئۇنى ئوقۇمايدۇ، ئەمما مېھمان كەلسە كۆرسۇن دەپ. ئەمما ھالبۇكى ئۆزى كۆرمىگەن. ھە، شۇنىڭ يېرىگە سەندە يوق كىتابلارنى بىز ئىلگىرىدە مېنىڭ پۈتۈن شۇ نېمەم بىر قىرائەتخانا ئاچساق. مانا، نيۇ يوركتا بىزنىڭ ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتى قارار چىقاردى، پۈتۈن ئۇيغۇرلار توپلىنىپ. غۇلامىدىن پاختا لايبررى، يەنى ئۇنىڭ كۇتۇپخانىسى مېنىڭ نامىمدا قىرائەتخانا ئاچىدىغان بولدى. مېنىمۇ سايلاپ قويدى شۇنىڭغا. مەن پۈتۈن دۇنيادىن ئۇيغۇرلارنىڭ كىتابلىرىنى توپلاپ، شۇ كۇتۇپخانىغا سالىدىغان بولدۇم. مەن ئالدىراپ كېتىپ، ئاشۇ سەئۇدى ئەرەبىستاندا بولسۇن، تۈركىيەدە بولسۇن، كانادادا بولسۇن، گېرمانىيەدە بولسۇن، ئۆيلىرىگە بارسام شۇنداق چىرايلىق كىتابلار بار، تارىخىي كىتابلار. شۇلار ئوقۇمايدۇ. مەن سىزگە دېدىم، ئوقۇمىغان كىتابنى ئوقۇۋالسا ساۋاب بولىدۇ دەۋاتىمەن مەن. شۇ كىتابلىرىنى ئاشۇنداق بىر قىرائەتخانا ئاچساق، شۇ يەرگە توپلىساق ھەممىسىنى، ئۇنى توپلاپ ئەكېلىپ، بىز لىستىسىنى پۈتۈن دۇنيادىكى دەي، ئامېرىكادىكى ئەمەس، پۈتۈن دۇنيا دۆلەتنىڭ ئۇنىۋېرسىتېتلىرىگە تارقاتساق، بىزدە مۇشۇ، مۇشۇ، مۇشۇ كىتابلار بار، ما لىستىسى. ياكى مۇشۇ لىستىدە پالانى، مەسىلەن، مەن ئالتۇن ئوق ياكى مېنىڭ ئىككى دانە نېمەم بار، بىرسى تاڭ شامىلى دېگەن. ھە. شۇنىڭغا سەن مۇراجىئەت قىلساڭ، شۇ يەردە بار، ئىستىسەڭ كۆچۈرۈۋالىسەن. ھە، ناھايىتى، بۇ سكەننېر قىلدۇردۇم بىر يەھۇدىي كومپانىيىسىغا. ناھايىتى ياخشى چىقىرىدىكەن. ھەمدە يوغىنىتىپ چىقىرىدىكەن. ئۆچۈپ كەتكەن خەتنى قوياق قىلىپ چىقىرىدىكەن. شۇنداق ياخشى چىقتى. ھازىر مەن ئۇنى قويالمىدىم. چۈنكى مېنىڭ بۇ ۋېبسايتنى قىلىش نېمەم يوق، تەجرىبەم يوق. بىلمەيمەن قانداق قىلىش. ئەمما ئىسىم قويۇپ قويغان. ئەمما بىر ۋارىقىنى ھازىرلاپ قويدۇم. دېدىككى، يەلپۈنۈپ ئۆتكەن تاڭ شاماللىرى، ئەندەك بولسىمۇ توختاپ ئۆتۈڭىز. تەڭرى تېغىغا بېرىپ يەتكەندە مۇڭلۇق سالامنى ئېيتىپ ئۆتۈڭىز. غۇلامىدىنكا، بۇ ھازىر كىتابلارنى يىغىۋېتىپسىز، تور بەتلەرگىمۇ قويىمەن دېدىڭىز. سىز قايسى كۈنى ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ سۆھبىتىدىن كېيىن بىز ئايرىم كۆرۈشكەن، بەزى پاراڭلارنى قىلغانتىڭىز. بۇ بەزى بىر خاتا بۇرمىلانغان تارىخ كىتابلارنىڭمۇ تارقىلىپ كېتىۋاتقانلىقى ھەققىدە. بۇ قانداق كىتابلار ئەمدى؟ مەسىلەن، كىم تەرىپىدىن قانداق، بىزنىڭ ئۇيغۇر تارىخى قانداق بۇرمىلىنىپ كېتىپ بارىدۇ؟ بۇرمىلانغان تەرەپلىرى ھەقىقىي تەرىپى بىلەن يازمايدىكەن. كۆپلىرىنى، مەسىلەن، پارتىيە كۆزى ئارقىلىق، يەنى قىزىل ئەينەك بىلەن قاراپ يازغان تارىخلاردا، مەسىلەن، بىزنىڭ تارىخىي يېتەكچىلىرىمىزنى تۆۋەن كۆرۈپ يا كەمسىتىپ يازغان گەپلەر بار. بەزىلىرىدە ئۇنداق گەپ يوق. مەسىلەن، مانا بىر ئىككى تارىخچىمىز دېدى، ۋاي، خوجا نىزاجىم ناھايىتى ياخشى ئىشلارنى قىلغان شېكىللىك. بەزىلەر دېدى، يوق، بۇ ئادەم سودىگەر. ھەر شەھەرگە بارسا بىر قىز ئالغان، ئۆيلەنگەن، مىللىي داۋاغا كۆڭۈل بەرمىگەن، ناھايىتى چۈشۈردى، تەنقىد قىلدى. بۇنداق گەپلەرنى مەسىلەن، مۇمكىن بولسا ئۆزىمىزدە قالسا، ھە؟ ئۇ ئۆزىمىزنىڭ ئابرۇيىمىزنى ئۆزىمىز چۈشۈرۈپ، خوتۇنپەرەس شۇنداق كۆرسەتسەك، بۇ توغرىمۇ ئەمدى؟ بەلكى توغرا شۇ. ئەمدى قىلغان ئىشلىرى شۇنداق، بىلمىگەندىكىن. مەسىلەن دەيلىك، بىزنىڭ قەشقەردە بىر تۇڭگان بار. ئۇ تۇڭگان بىرسى كونىراق پۇل بەرگەن ئىكەن. ئۇ كونىراق پۇل بەرگەن ئادەمنى مۇشت ئۇرۇپ، مۇشتلاپ، بىر مۇشتلاپ، بىچارىنىڭ تومۇرىغا تەگكەنمۇ، شۇ يەردە ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ مەھمۇد مۇھىت سىجاڭ كەلگەن چاغدا ئەرز قىپتۇ، بىچارە بولدى. سىزنىڭ ئەسكەرگە يارايدىغان بالىڭىز يوقمۇ دېسە، بار ئىدى دەپ يىغلاپ ساپتۇ. نېمە بۇ يىغلايسىز؟ مۇشۇنداق پۇت بەردى، بىر تۇڭگانى بار. مېنىڭ ئوغلۇمنى مۇشۇنداق مۇشتلاپ ئۆلتۈردى دېگەندە، قىچقىرىپ ئەكەل شۇنى دېگەنكەن. ئاشخانىدىن قىچقىرىپ ئەكېلىپ، ھەي، تۇڭگان خىتاي، سەن نېمانچىلا يوغىناپ كەتتىڭ؟ بىزنىڭ ئۇيغۇرلارنى بىر مۇشت قويۇپ ئۆلتۈرىدىغان پەھلىۋان ئادەم دېگەن، دەپ بولۇپ، ئېچىقىڭ بۇنى. تۆشۈك ئېچىپ كېلىڭلار. يەنى شۇنداق دەيدىكەن. مەسىلەن، تۆشۈك ئېچىپ، مۇنداق ئېتىزلىقنى ئايلاندۇرۇپ كېلىڭلار دېگىنى، ئېتىۋەت بۇنى دېگەن ئىكەن. بىزنىڭ شۇنى تارىخنى شۇنداق يازسا ياخشى بولامدۇ؟ بۇ ھېلىقى، مەسىلەن، رۇسلار تەرىپىدىن ياكى باشقا مىللەتلەر تەرىپىدىن ئۇيغۇر كىتابلىرىنىڭ بىراز بۇرمىلانغانلىقىنى دېگەنتىڭىز. بۇنىڭ بىر قىسقا بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز. بۇرمىلانغانلىقى شۇ. بۇ ئۇيغۇر مىللىتىنى، بىزنى، يەنى قىسقىدىن باشلايدۇ. بۇ ئۇيغۇرلارنى دەيدۇ، ئايرىم بىر، يەنى تۈرك ئىرقلىرىدىن ئايرىم ئۆز ئالدىغا بىر مىللەت بولغان ھالدا كۆرسىتىدۇ. تارىخلىرى شۇنداق يازىدۇ. يەنى ئۆزبەك بىلەن، قىرغىز بىلەن، قازاق بىلەن ئالاقىسى بولغىنىنى يازمايدۇ. ئۇلارنىڭ تىل بىرلىكى، يەنى تىلدە بىرلىك بولغانلىقىنى، چاغاتاي تىلىنىڭ ئەسىل ئۇيغۇر تىلى بولغانلىقىنى يازمايدۇ. مېنىڭ بىر دوستۇم بار ئىدى، ئۆزبەك. ئېتىنى دېمىسەممۇ بولىدۇ. شۇ دوستىمىز بىلەن بىر ئۆينى تۇتۇپ، بىللە ياشىغان مەن 2 يىل ئەۋۋەل. ئۇ بىر ئارا بىزنىڭ يۇرتىمىزدا بولغانلىقىنى، قەشقەردە بولغانلىقىنى، باشقا شەھەرلەردە بولغانلىقىنى ماڭا ئېيتقاندا، مەن ناھايىتى خۇشاللاپ كېتىپ، پېكى، نېمىشقا بارغان؟ سوقۇش ئۈچۈنمۇ، ئۇرۇش ئۈچۈنمۇ بارغان دېسەم، تۇرۇپ كېتىپ، مەن ئۆزۈم بىر تارىخچى. دەسلەپ ئۆزبېكىستاندىن چىققان پروفېسسور ئۇنۋانىم بىلەن مەن خىتاي بىلەن ئورۇسنىڭ ئارخېئولوگىيە دوكتورلىرى ياكى پروفېسسورلىرى بىرلىشىپ بىر قېزىش، تەكشۈرۈش ئىشىغا باشلىغانتى دەيدۇ. شۇ چاغدا مەن ئۆزۈم تارىخچى بولۇش سۈپىتىم بىلەن ئۇلارغا قوشۇلۇپ، ۋەزىپە ئېلىپ، بىز 14چە كىشى، بىز شەرقىي تۈركىستاندىن ئەۋۋەلا باشلاپ قەشقەر، خوتەن، يەكەن، تا تۇرپان، خۇسۇسەن تۇرپان، بۇ تەرەپلەرگە، ئۈرۈمچىگە كېتىپ، بىز كونا مازارلارنى كۆزدىن كەچۈرۈپ، قايسى مازارلارغا جىقراق ئادەم كېلىپ كۆرىدىغان تۇرىستىك يەرلىرىنى بەلگىلىۋېلىپ، ھەر بىر يەرگە شۇ يەرنى قېزىپ، ئۇيغۇرلار ئىلگىرىدە بۇ يەردە جەسەت بار، شۇنى كۆرەيلىك دەپ تەكشۈرىدىغان يەرلىرىگە بىز تا خىتاينىڭ ئاۋۇ كونا كۈمۈش ياكى مىس پۇللىرىنى مىڭ نەسلى، پىڭ نەسلى، بىمە نەسلى دەپ يازغان ئاشۇ قانچە يۈز يىللىق تارىخىي پۇللىرىنى، بەزى چېقىلىپ كەتكەن كوزايۇ، تەخسەيۇ ياكى بىرسىنىڭ چاپىنى ياكى بىرسىنىڭ گىلەم پىلەم، شۇلارنى توپلىۋېلىپ، بىز يەرگە كۆمگەن دەيدۇ. شۇ مازارلىققا، بۇ مازارلىقنىڭ ئاستىغا، بۇ مەچىتنىڭ ئاستىغا، بۇ مەدرىسىنىڭ ئاستىغا كۆمدۇك دەيدۇ. سىز قاراپ تۇرۇپ، مەن ھېلىقى گازۋاي، لامپىۋاي پومپا قىلىپ، ناھايىتى ئېلېكتىرىك كۈچى كۈچلۈك. بىز بۇنى كېچە قىلاتتۇق دەيدۇ. كۆمۈپ كېتىتتۇق دەيدۇ. لېكىن نېمىشقا قىلدى ئۇنى دېسەم، ماڭا ئۇ دوستىمىز دېدىكى، ئىلگىرىدە خىتايلار شۇنى ئىستەيدىكەن، بۇ مەملىكەتتە تا ئەزەلدىن مۇشۇ تارىختىن بېرى خىتاي بار ئىدى. خىتاي ياشىغان. مانا خىتاينىڭ كەشى تۇرۇپتۇ بۇ يەردە. مانا خىتاينىڭ پۇلى تۇرۇپتۇ. دەپ ئۇنى ئىسپات قىلىش ئۈچۈن شۇنداق كۆمۈپ چىققانمىز. بۇ بىر كۈنى، بەلكىم 100 سەنە كېيىن، بەلكى 50 سەنە كېيىن بۇ ئالىملار كېلىپ شەرقنىڭ ئۇنى تەكشۈرۈپ، ئەشەدە قازىدى دەيدۇ. قازىدىغاننىڭ ئادرېسى ئەشۇ موسكۋادا بار دەيدۇ. ئەمما بۇلار ئۇ يەرنى قېزىپ قويۇپ، بىر نېمە چىقمىدى دەپ، ئەشەنى تاپىپ، قېزىپ، مانا مۇشۇ ماتېرىياللار چىقتى. دېمەككى، بۇ يەردە ئۇيغۇرلار ئەمەس، ماۋۇ خان نەسلىنىڭ بىر نېمىسى ياشىغان ئىكەن، ما پۇل مانا ئىسپاتى دەيدۇ، دەپ بىز شۇنداق قىلغان دەيدۇ. بۇنى شۇنداق قىلىدۇ. ئەمما ئۇلار ئاشۇ تارىخىي كىتابلارنىمۇ، ئاشۇ خىلدىكى تارىخىي كىتابلارنىمۇ كۆمگەن يەرلىرىمىز بار دەيدۇ. يا، سىز شۇنى خاتىرىلەمسىز دېسەم، ھازىر ئۇ يەرگە شەھەر ياسالدى، شۇ بولدى، بۇ بولدى. كۆپ ئاشۇ ئۇيغۇر ئىملاسى دەيدۇ. بىزنىڭ تارتقان بەزى قېزىلىرىمىزدە ئۇ يەردە چىققان 3400 يىللىق گىلەملەر بار دەيدۇ. ئەمما تۇتسىڭىز توز بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمما چىرايلىق شۇنداق. ئۇ چاغدا دېمەككى، بىزنىڭ تېخى ئۇ 2-3 مىڭ يىللىق ئەمەس، 4-5 يىللىق گىلەم دەيدۇ، ماۋۇ ئامېرىكانىڭ قۇرۇلۇش تارىخى تېخى 200 مىڭ. ئۇنى ئوتتۇرىغا يەرگە سېلىپ ئولتۇرغان بىزنىڭكىلەر ئۇيغۇرلار، سىزنىڭ ئۇيغۇرلار دەيدۇ. مەسىلەن، شۇلار ئىلگىرىدە بۇنى ئاچىدۇ دەيدۇ. ھەممىسىنى ئوقۇتۇپ، خىتايلار كېلىپ شۇنى تاپالغاندىن كېيىن، پۈتۈن دۇنيادىكى ئارخېئولوگىيە پروفېسسورنى ھەممىسى قىچقىرىپ زىياپەت بولۇپ بارار. بىز ئىسپات قىلىمىز، بۇ يەردە ئۇيغۇرلار ھۆكۈمران بولغان. مانا مانىڭ چاپىنى، يا مانىڭ جىنسى دەپ شۇنى ئىسپات قىلىش ئۈچۈن كۆمگەن. ئۇ كونا قەغەزلەرگە يېڭىدىن بىر خىل ياساش، يېزىپ، تارىخنى يازغانلىقنى دەپ ئۆتكەنتىڭىز. ھە، ئۇ شۇنداق قىلىدىكەن. بەزى كىتابلارنىڭ ئەسلى شۇ رۇسىيەنىڭ، موسكۋانىڭ ناھايىتى ھۆكۈمەتكە مەخپىي ئەسەرلەرنى توپلايدىغان بىر مۇزېيسى بار دەيدۇ. ئۇنى ئاشۇ پرېزىدېنت، باش مىنىستىر ئۇلاردىن ئىزىن بولسا كۆرەلەيدۇ، بولمىسا كۆرەلمەيدۇ. ھېچ كۆرسەتمەيدۇ توغرىسى دېدى. ئەنە شۇ تارىخلارنىڭ ئەسلى كوپىيىسىنى چىقىرىپ، ئۇنى تېگىشتۈرۈپ، ئۇنىڭ ئاساسىي مەتنىنى، مەسىلەن، ئىچىدىكى خەتلەرنى، تارىخنى. ئۆزبېكىستاننى ئەۋۋەل دېگەن بولسا، چار رۇسىيە پادىشاھلىقى بېسىۋالغان دېگەن بولسا، ئىككىنچى يازغاندا ئۇنى كىتابنى يوقىتىۋېتىپ، يېڭىسىنى يازغاندا ئۆز ئىختىيارى بىلەن چار رۇسىيە ھۆكۈمىتىگە قوشۇلغان، پالانى خان، پۇستانى خان. مۇنداق يازىدۇ دەيدۇ. شۇنداق كىتابلار ھۆكۈمەتتە بار دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئامېرىكانىڭ پروفېسسورلىرى شۇلار گۇرۇپپا تەكشۈرۈپ، ھا، مۇنداق ئىكەن دەيدۇ دەيدۇ. مەن ۋىسكونسىن مەدىسون ئۇنىۋېرسىتېتىدا، ناھايىتى چوڭ ئۇنىۋېرسىتېت ئۇ ئامېرىكادا. شۇ ئارخېئولوگلار توپلاندى. ئاشۇ بىرسى دېدى، مەن ئۈرۈمچىدە چوڭ مۇزېينى كۆردۈم. سىلەرنىڭ ئاشۇ 3500 يىللىق كورورېن پرىنسېسسىنىڭ ھەيكىلى بار دېدى. 3500 يىللىق مۇمىيا بار دېدى. ھەممىسىنى ساقلاپتۇ، شۇ داڭلاپ كەتتى، ماختاپ كەتتى. مەن شۇنى كۆردۈم، ھېچبىر دۇنيادا ئۇنداق 3000 قانچە يىللىق مۇمىيا يوق. مىسىرغا كەتسىڭىز، پىرئاۋننىڭ نېمىلىرىدىنمۇ يوق دېدى. دېدى شۇ ئادەم. شۇنى دەيدۇ، بىز بارساق، ئۇنى خىتايلار زور كۆرسىتىدۇ دەيدۇ. تارىخىنى پەقەت بەرمەيدۇ دەيدۇ. شۇنداق بولسىمۇ، ئۇنىڭ مۇمىياسى بار دەيدۇ. شۇلارغا قارىغاندا، ئاشۇ نېمىنىڭكى، كارورېن پرىنسېسسىنىڭ كىيگەن پايپاقلىرىغا تىككەن گۈل، كىيگەن چاپانلىرىغا تىكىلگەن گۈل نەقىشلەر ھېچ بۇزۇلماي شۇنداق تۇرغان دەيدۇ. شۇنى قىلىدىغان ئادەم بولمىغان دەيدۇ. ھازىرغا تارىختا دەيدۇ. شۇنداق قىممەتلىك نەرسىلەر بار دەپ سورىدى. سۆزلەپ كېلىپ، جىقلىرى بار خىتايلار يالغۇز كۆرسىتىپ قويىدۇ. ئۆزى بىلمەيدۇ. سورىساق جاۋاب بەرمەيدۇ دەيدۇ. مۇمكىن بولسا بۇ ئۇيغۇرلارنىڭ يېرى ئەمەس، ئاۋروپادىن كۆچۈپ كەلگەن بۇ مۇھاجىرلار ھەممىسى دەپ مۇزېيدا يازىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە بار دېمەيدۇ دەيدۇ. شۇنداق دەپ كەلگەندىن ئاخىرىدا سوئالىڭىز بارمۇ؟ مەن قول كۆتەردىم شۇ يەردە. مەن مۇشۇ مەسىلىنى ئاچتىم. مانا مۇنداق تېخى ئېچىلمىدى بىرسى. بىرسىنى ئاچتى، مازارلىقنىڭ. ئاۋۇ مەچىتنىڭ ئاستىدا قىرائەتخانىلاردا، يۇ يەردە، بۇ يەردە كۆمگەن نەرسىلەر بار دېدىم. ئۇنىڭ شاھىتلىرى بار ھاياتتا. ھە. ئۇلارنىڭ دېيىشىگە كۆرە، خىتايلار مۇشۇنداق، مۇشۇنداق قىلغان، كېچىسى بېرىپ كۆمگەن دېدى. ئۇنى بىر كۈنى ئاچقاندا، سىلەر ئىشەنمەڭلار دېدىم. ئۇ ھەقىقەتەن، ئۇ بۇ يەردە چىققان نەرسە ئەمەس. ئۇنى تا بېيجىڭدىن، شۇ يەردىن، بۇ يەردىن ئەكېلىپ، ئۆزىنىڭكى ماتېرىياللىرىنى، خىتاينىڭ ماتېرىيالى، ئەمما بۇ يەردە بارتى، شۇ خىتايلار ئەۋۋەلدىن ھۆكۈمران بولغانلىقىنى ئىسپاتلىشى، شۇ كۆمگەن دېدىم بۇ يەردە. ئەھمىيەت بەرمەڭ دېدىم. بىر پروفېسسور بىراز قىزىقتى. ئەمما ئۇ خىتاي قىلالمايدۇ، قىلمىدى دەيدۇ. يەنى شۇنداق ئىشلار مېنىڭ، يەنى دېمەك ئىستىگىنىم، مانا ئۇ دوستىمىز دېگەنلىرىنى، يەنى سىلەرگە دېيىشىمدىكى سەۋەب، سىلەرگە بۇ ئامانەت سۆز. مەن ئۇ دۇنياغا كەتسەممۇ، شۇ غۇلامىدىن دېگەن كىشى شۇنداق بىر پروفېسسور بىلەن، دەسلەپ پروفېسسور بىلەن بىر ئۆيدە ئولتۇرغان ئىكەن، ئىككىنچى قاتتا ئۇ، بىرىنچى قاتتا بۇ. شۇ ماڭا شۇنىڭ، ئۇنىڭ ئۈچۈن مەن رۇسىيەدە يېزىلغان بولشېۋىكلەرنى، ماۋۇ كوممۇنىست، ھازىرقى ھۆكۈمەتتىن ئەۋۋەل يېزىلغان كىتابلارغا ئىشەنمەڭلار دا، دەپ كەتكەن. بۇ ياخشى، ياخشى پاكىتكەن. پاكىتلىق مۇھىم گەپلەر ئىكەن بۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن تېخى ما يېقىنقى گەپنى قىلسام، ئاشۇ ئىككى دانە پۇلنى، بىرسى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى، بىرسى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى. شۇ پۇلنى مەن ئالتۇنغا سېتىۋالدىم بار. مەن، مېنىڭ ھاببى دېسەممۇ بولىدۇ. مەن پەن ئامېرىكان ئېيرلايندا ئىشلىگەن چاغلىرىمدا پۈتۈن دۇنيانى چۆگىلەپ يۈردۈم. ئۇندىن باشقا نەدە كوين كوللېكشن دەيدۇ بۇلار، نۇمىسماتىك ئاسسوسىيېشن دېگەن بار قۇرۇلۇش. پۈتۈن ئەسكى ئەنتىكىلەرنى توپلايدىغان شىركەتتە ئىش بار ئىدىم. شۇ ئۇيغۇر دېدىمۇ، ياكى شەرقىي تۈركىستان دېدىمۇ، نېمە دېسە، ئاشۇ پۇللارنى ئالىتتىم. مەندە ھازىر زەربە ئۈرۈمچى، زەربە تۇرپان، زەربە قۇمۇل، زەربە خوتەن، زەربە قەشقەر، يەنى سوقۇلدى دېگەن بولدى، زەربە دېگەن. شۇ كۈمۈش پۇللارنى ھەممىسىنى توپلىۋالدىم دېدىم. 10 مىڭلارچە دوللار، ئۇ زامانقى دوللار، قۇۋۋەت. شۇنى سېتىۋالدىم دەيمەن. ئۇنى ساقلاش ئۈچۈن مەن بانكىغا، نېمە، سېكيۇرىتى، بۇ ساقلايدىغان ساندۇقى بار. شۇنى ھەر يىل 135 دوللار تۆلەيمەن. ئاشۇ يەردە تۇرىدۇ ئۇ. ئۇنى ئۇ چاغدا مەن ھېسابلىرىمغا كۆرە، ھۆججەتلىرى بار. ئۈچ، بەلكى تۆت ئۆينى، مۇستەقىل ئۆينى، دائىرە ئەمەس، مۇستەقىل ئۆينى سېتىۋالالايتتىم. شۇنچىلىك پۇلغا كەلگەن نەرسىلەر. مەن بالىلىرىمغا دەۋاتىمەن، شۇ پۇللار ھازىر كۆپلىرىنى ئېرىتتى، كۆپلىرىنى نېمە قىلدى، بۇلار نەسلى قالمىدى. ھە؟ شۇندا ھەممىسى كۈمۈش پارا. ھەممىسىدە بەزى ئاي يۇلتۇز بايراقلىرى بار ھەممىسىدە. بۇ ناھايىتى قىممەتلىك. مەن ئىچىمىزدىن بىر ئادەمنى تاپالمىدىمكى، بۇ ئۇيغۇر بولسۇن ئۆزى. شۇنداق نەرسىگە قىممەت بېرىپ، مەن ساقلايمەن، مەن مۇشۇنى تەشرىھ قىلىپ، دۇنياغا تونۇتىمەن دېگەن بىرسىنى كۆرەلمىدىم. ھە، مەن بېرىڭ ساقلاپ قوياي دەيدۇ. كارى يوق، بىر قايلاپ قوياي، شۇنداق. مەن ئاشۇ سۈرەتتە سىز كۆرىسىز. ئاشۇ خىتاينىڭ ئۈچ دانە پروفېسسورى كەلدى تايۋاندىن، فورموزىدىن. بىرسى جۇڭگودىن كەلدى. يوق، بۇنداق ھۆكۈمەتلەر بولمىغان. ھېچبىر يەردە بۇنداق ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ ھۆكۈمىتى، ئۆزىنىڭ دۆلىتى بولمىغان. شۇنداق رەت قىلدى. مەن سۆزۈڭ تۈگىدىمۇ دەپ دەس قوپتۇم ئورنۇمدىن. ئاغاچ كەلگەن ئىكەنمەن. بۇنى شىشە نېمىنىڭ ئىچىگە ئالغانتىم. مانا كۆرۈڭ. ئارقىسى خىتايچە خەتنى ئوقۇڭ. مۇشۇنى شەرقىي تۈركىستاندا قۇرۇلغان مۇستەقىل جۇمھۇرىيەتنىڭ پۇلى مۇشۇ. باسقان. شۇ چاغدا سىز بارمىدىڭىز؟ ماۋۇ بولسا مۇنداق. ھەممىسى ئىسپاتنى كۆرسەتكەندىن كېيىن ئېغىزى خىجالەتلەر شۈك بولۇپ كەتتى. شۈك بولۇپ كەتتى. ھەم مۇشۇنداق ۋەزىيەت. بۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنى ئىسپات قىلىشىمىز ئۈچۈن تارىخىي يادىكارلىقلارغا قىممەت بېرىشىمىز لازىم. مەن بەزى ھەمشەھىرىگە كۆرسىتىمەن، شۇنى ھە، شۇنداقمۇ؟ قويۇپ قويدى. تاشلاپ قويدى. يا مەن ئۇنى ئالتۇنغا سېتىپ كۆرسىتىۋاتسام، تاشلاپ قويدى. ھە، شۇنداقمۇ؟ ھە، بولۇپتىكەن. ھە، شۇ چاغدا بايراق باركەن. يا ئادەم، سەن چۈشىنمەمسەن بۇنى؟ ئاچچىقىم كېلىدۇ بەزىدە. ئەمدى كۆرسەتمەس بولۇپ قالدىم. ھە. يوق، بەزىدە كۆرسەتسەم، بۇزىدۇ باتا. يوقىلىپ كېتىدۇ، تىقىۋالىدۇ. ئاچچىقىم كېلىپ كېتىدۇ، مەندىن يوقىلىپ كەتسە، مۇشۇ سىرىدىكىلەرنىڭ بىرسىنىڭ يانچۇقىدا. بېرىڭ شۇنى. ئەنە ئىزاھ قىلىمەن، ئاران چىقىرىدۇ. ماڭا بەرسۇن، بېرىڭ ماڭا. مەن مۇشۇ ئالتۇنغا سېتىۋالغان، سىز ئېلىڭ ماڭا. سىزگە ساتاي. ئىش بولۇپ قالدى. شۇنداق. رەھمەت، غۇلامىدىنكا. بۈگۈن ياخشى سۆھبەت قىلىۋالدۇق. ئىنشاللا، يەنە بىر داۋامىنى ئايرىم بىر كۈنى يەنە بىر سۆھبەت قىلىشقا نېسىپ بولا. ئاخىرىدا مۇشۇ تېلېۋىزور ئېكرانى ئالدىدىكى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزغا مۇشۇ ئۆزىڭىزنىڭكى يۈرەك سۆزىڭىز سۈپىتىدە، سىز بىلەن بىر ھەمكارلىشىشنى خالامسىز، نېمە ئىش قىلىشنى خالايسىز؟ قىسقا بىر يۈرەك سۆزىڭىزنى ئېيتىپ تۈگەتكەن بولساق. مېنىڭ يۈرەك سۆزۈم شۇ. مېنىڭ يەنە ئۇيغۇر قېرىنداشلىرىمغا بىر تەۋسىيەم بار. دوست قازانماقنىڭ شەرتى شۇ دېدىم. ئەيىبسىز دوستنى ئاختارغان يالغۇز قالىدۇ. بىر. ئىككىنچىسى، دوست قازانماق ئۈچۈن ئىنسانلارنى ئاشۇ بولغىنىدەك قوبۇل قىلىش لازىم. قۇسۇرسىز دوست ئاختارغان يالغۇز قالىدۇ دېدىم سىزگە. مېنىڭ دەيدىغىنىم، يەنى نېمە قىلساڭلار قىلىڭلار، بىر-بىرىڭلارنى ھۆرمەت قىلىپ، كۈچ بىرلىكتە، ئىش ئۆملۈكتە. ئايرىلغان توزار، بىرلەشكەن ئۇزار دېگەن مېنىڭ شوئارىم بار. شۇنىڭ ئارقىسىدىن مېنىڭ دەيدىغىنىم، سىز يۈرەك سۆزىڭىزنى ئېيتىڭ دېدىڭىز، مېنىڭ يۈرەك سۆزۈم، سىز ھەمشەھىرىلەر بىلىدۇ، بۇ نېمىنىڭ، مەن ئېيتسام شۇنى، يۈرەكتە داغى ھەسرەت، دىلدا ئازادلىق تەمەنناسى. كى نەدۇر ئازاد دېسەم، كۆكسۈڭدە بار قۇللۇقنىڭ تامغاسى. ئېلىڭ، يۇرتۇڭ، ئىستىقبالىڭنى قايغۇرماي، قورساق تويغان شۈكرەتسەڭ، بولۇرسەن ھەممىگە ئاسىي. ئۇ بەتبەختلەرنى ئىنساپقا كېلۇر دەپ ئويلىما ھەرگىز. ئۇ بەتبەختلەرنى ئىنساپقا كېلەر دەپ ئويلىما ھەرگىز. كۈرەشمەك بۇ كۈندە بولدى ھەممە ئىشنىڭ ئەلاسى. ئەگەر ئۆلسەڭ شېھىتسىن، تىرىك قالساڭ ئېتىڭ غازى. بۇدۇر ھەقنىڭ كالامى، يەنى ئاللانىڭ سۆزى. بۇدۇر ھەقنىڭ كالامى، نىم شېھىتنىڭ ساڭا ئىماسى، يەنى ئىماسى ئىشارىتى. بىلىسىز، نىم شېھىت كىم؟ مەن بۇ شېئىرنى تەكرار باشقىسىنى ئوقۇسام، يىغلاپ سالىمەن. شۇنىڭ بىلەن پۈتۈن يۇرتداشلىرىمغا يۈرەكتىن مېنىڭ سەۋگى سالاملىرىمنى يوللايمەن. بەلكى مەن ئۇ دۇنياغا كېتىپ قالسام، شۇ سۆزلىرىم بىلەن مېنى خاتىرىلەرسىلەر. خۇدايىمغا ئامانەت، ساق-سالامەت بولۇڭلار. ئاللا ئۇزۇن ئۆمۈر بەرسۇن. ئاللا سالامەت قىلسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ھەممىڭلارنىڭ ئۇزۇن ۋاقتىڭلارنى چىقىرىپ، مۇشۇ پروگراممىنى ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. ھەممەيلەن بىرلىكتە ئاڭلاپ ئۆتتۇق. غۇلامىدىن ئاكىنىڭ ئۆمرىنىڭ ئاساسەن كۆپ قىسمى سەرگەردانلىقتا، چەت ئەلدە ئۆتۈپتۇ. ۋە بۇ ئادەمنىڭ بىزگە بېرىپ ئۆتكەن تارىخىي مېساژلىرى، خەۋەرلىرىنى، مۇمكىن بولسا، مۇ چەت ئەلدە ئۇيغۇرشۇناسلىق بىلەن ياكى تارىخشۇناسلىق بىلەن شۇغۇللىنىۋاتقانلار غۇلامىدىن ئاكىنى ئايرىم ئىزدىسەڭلار، بۇ ئادەمدىن مەخسۇس قولىدىكى خەلققە تارقالمىغان كىتابلار، تارقالمىغان ماقالىلەر، ئۆزىنىڭ ئۆز كۆزى بىلەن كۆرگەن، شاھىتلىق قىلغان تارىخلىرى باركەن. بۇنى قىلىدىغانغا مۇشۇ چەت ئەلدە ياشاۋاتقان، يەنى ئۇيغۇرلىرىمىز ئۆزىمىز قىلىشىمىز كېرەك. ھەممىڭلارغا كۈچ-قۇۋۋەت، خىزمىتىڭلاردا مۇۋەپپەقىيەت تىلەيمەن. خەير خوش، كېلەر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.